ئۇيغۇر ئاياللار بولمىغان بولسا، قىيىن. بۇ ئۇيغۇر ئاياللىرىدىكى پىداكارلىقنى ئەمدى، خاپا بولمايسىلەر، ئەر كىشىلەر بار، ئۆزۈم ئەر كىشى، تاپقىلى بولمايدۇ. بۇنى ئەمدى ئاللا بىر ئانىلىق مېھرىنى بېرىپ قىلمىسا، مۇشۇنداق ۋەھشىي ۋاقىتتا مەن كۆردۈمغۇ، توردىمۇ ئانچە-مۇنچە ئۇچراپ قالدى ۋىدېئولار. ماۋۇ تۈلكە ئۆردەك ھۇجۇم قىلىۋاتىدۇ-دە. ھېلىقى ئۆردەك شۇنداق تۈلكە، تۈلكە ئىتتەك بار بويى. مۇشۇنداق قاناتلىرىنى ئېچىپ، بالىلىرىنى قوغداۋاتقان، مەسىلەن. بۇنداق بىر ۋاقىتتا، مەسىلەن، باشقا بىر نېمىدە كۆرمىدۇق ئەمدى. ئاللانىڭكى ياراتقان بىر مۇبارەك بىر ھېسسىيات ئىكەن بۇ. شۇ بۇ ئاياللارنىڭكى ئاشۇ ئانىلىق فىترەت دەيمىز، تەبىئىتىدىن تۈپەيلىدىن، مەنچە مۇشۇ كۈنگە كەلگۈچە ئۇيغۇرلار ئۈچۈن ئەڭ قاراڭغۇلۇق دۆنەمىمىزدە، ۋاقتىمىزدا مۇشۇ ئەڭ ئالدىدا كۈرەش قىلىۋاتقانلار بىزنىڭ ئاياللىرىمىز، ئانىلىرىمىز. ئانىلارنىڭكى ئانىلار بايرىمى مۇبارەك بولسۇن. ھەم سېيىتكام تۈركىيەدە، دۇنيادا ئۇيغۇرلارنىڭكى ئەڭ ئالدى، ئەڭ سەرخىللىرىمىزنىڭ بىرسى. مۇشۇ كۈنگە كەلگۈچە مىللەت ئۈچۈن خىزمەت قىلىۋاتىدۇ. ئانچە-مۇنچە تۈركىيەدە توغرا گەپ قىلغانلىقى ئۈچۈن زىننەتگۈل تۇرسۇننىڭ ۋەقەسىدىن كېيىن ئۆزۈڭلار بىلىسىلەر، ئانچە-مۇنچە ئېگىز-پەسلەر بولغان، ئەمما ئىنشاللا مانا تۈركىيەدىمۇ ئىچى ئىشلىرى باكانلىقى بولسۇن، باشقىلار بولسۇن، ھەممىسى بىلەن كۆرۈشتى. ئامېرىكىدىمۇ ۋىزىسى، ئۆزۈڭلار بىلىسىلەر، بىر تاقىشىۋاتىدۇ، ئامېرىكىغىمۇ كەلدى. بۇ ئامېرىكىغا كېلەلىشى بىز ئۇيغۇرلار ئۈچۈن چوڭ بىر بەخت، چۈنكى مېنىڭ نەزىرىمدە، ئەگەر سېيىتكام ئامېرىكىدا بولغان بولسا، تېخىمۇ جىق ۋەتەن ئۈچۈن خىزمەت قىلالايتتۇق ھەممىمىز. ئاشۇ دەپ ئويلايمەن. مۇشۇ كۈنگە كەلگۈچە قىلىۋاتقان خىزمەتلىرىگە رەھمەت. ئەمما مۇندا بۇ سېيىتكام بىلەن ئالاقىسى يوق. بىر تورلاردا بىر ئۇچۇرلار چىقىپتۇ، پىتنە-پاساتلار، ئېگىز-پەس گەپلەر. ئەم بۇ يەردە مېنىڭ ھېس قىلغان نەرسەم، سېيىتكام بەلگىلىك بىر ۋاقىتتا سەل نېمە بولغان، ئاۋازى سەل نېمە قىلغان. لېكىن ھازىر قايتا كۆتۈرۈلۈپ چىقىشتەك بىر نەرسىنى كۆرۈۋاتىمىز ھەممىمىز، ئىنشاللا. بۇنى ۋەتىنىمىزگە، مىللىتىمىزگە خەيرلىك بولسۇن دەپ ئويلايمىز، ئىنشاللا. ئەمما پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇرلار شۇنى بىلىپ قېلىش كېرەك. بۇنى ئۆزىمىزنىڭكى ئادىتىمىزگە ئايلاندۇرۇشىمىز كېرەك. بىر ئۇيغۇر كۆتۈرۈلسە، قەددىنى رۇسلىسا، بىر ئۇيغۇرغا قارشى كۆتۈرۈلمەيدۇ. بىر ئۇيغۇر قەددىنى كۆتەرسە، بىر ئۇيغۇر تەشكىلاتىغا قارشى كۆتەرمەيدۇ. مەسىلەن، بىر ئادەم كۆتۈرۈلگەن بولسا، چوقۇملا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا ياكى بولمىسا باشقا يەردە بىر تەشكىلات قۇرىدىغان بولسا، چوقۇملا ئۇيغۇر ئامېرىكا بىرلەشمىسىگە قارشى قىلىنىدىغان ئىش ئەمەس بۇ. بىر ئۇيغۇر كۆتۈرۈلسە، ھەممىمىز قوشۇلۇشىمىز كېرەك. چۈنكى بىر ئۇيغۇر كۆتۈرۈلسە، ئۇيغۇرغا قارشى ئەمەس، ئۇيغۇر تەشكىلاتلىرىغا قارشى ئەمەس، خىتايغا قارشى كۆتۈرۈلىدۇ، ئىنشاللا. مۇشۇنداق بىر مەدەنىيەتنى شەكىللەندۈرگەن ۋاقتىمىزدا، ئانىڭدىن كېيىن بىرلىك، ئىتتىپاقلىقتىن سۆز ئاچالايمىز. مۇشۇنداق بىر ۋاقىتتا خىتاينىڭ ئالدىدا كۈرەش قىلالايمىز. شۇڭا ھازىردىن باشلاپ، ھېلىقى بۇ نېمە چىقىپ بولغۇچە، ۋاي مانا ئەمدى ئانداق قىلىمىز، مۇنداق قىلىمىز دەيدىغان بىر نىيەتلىنىپ قالسا، بىز جامائەت بولۇش سۈپىتىمىزدە ھەممىمىز توختا دەپ، ئاشۇنداق ئوت قۇيرۇق قىلىۋاتقان، ئوت يېقىۋاتقان، ما چىقسا مانىڭغا ئانىڭ سېلىپ، ئا چىقسا مانىڭ پاچىقىغا ئۇردۇرۇپ دەيۋاتقان ئاشۇنداق نىيەتتىكىلەرنى تا ھېلىقى نېمە دەيمىزغۇ ئەمدى؟ بۆشۈكىدىن تۇغۇلماي تۇرۇپ مۇشۇنداق ئىدىيەلەرنى يوقاتقان ۋاقتىمىزدا ئىنشاللا ئۇيغۇرلار تېخىمۇ بىرلىشىدۇ دەپ ئويلايمەن. ئەمدى مەن مەيلى سېيىت تۈمتۈرك ئاكىمىز بولسۇن، مەيلى بۇ دولقۇن ئەيسا ئاكىمىز بولسۇن، مەيلى بۇ رابىيە قادىر ئانىمىز بولسۇن، ھەر قانداق بىزنىڭ چوڭلىرىمىز بولسا، شۇلارنىڭ بايرىقىنىڭ ئاستىغا كىرىپ ئىشلەشكە مەنمۇ تەييار، ھەممىمىزگە تەييار. لېكىن بۇلار بىرلەشكەن ۋاقتىمىزدا پۈتۈن مىللەت بىرلىشىدۇ. شۇ بىرلەشكەننى ئىنشاللا، چوڭلار مۇشۇ كەلگۈچە ئانچە-مۇنچە يىللار ئۆتۈپ كەتتى. خەلقىمىز يۈدۈۋاتىدۇ. خەلق ئانچە-مۇنچە سىزلەر، بىزلەر، بىزگە ئوخشاش پاقىر-پۇقرالار ئاستىدا بىر ئازراق بېسىم قىلمىساق، بۇ ئىشلارمۇ چىقمايدۇ ئەمدى. بىر مۇشۇلارنىڭكى بىرلىكىگە، بارابەرلىكىگە، ئىناقلىقىغا، ئىتتىپاقلىقىغا بىر چاۋاك ئېۋەتەمدۇق؟ ھەرگىز، ھەرگىز يول قويمايمىز ئۇنداق، ئۇنىڭدىن باشقا ئىشقا ئىنشاللا. ئىنشاللا. ئەمدى مەن گەپنى ئۇزىتىۋەتمەي، قايسى كىمگە بېرىمەن ئەمدى؟ ھە، تاھىرنىڭ گەپ قىلغۇسى باركەن. تاھىر مودېراتور قىلغان، ھە. تاھىر قېرىندىشىم، مەن فەتۋاچى بولغاندىن كېيىن سىز مودېراتور قىلىشىڭىز كېرەككەن، سىز ئالدىغا چىقىپ مودېراتور قىلسىڭىز، بىرلا مىكروفون بار بۈگۈن. ئاندىن كېيىن ئىنشاللا ئىمىن ئاكىمىزنى سەھنىگە بىر داغدۇغىلىق قارشى ئالسىڭىز ئىنشاللا. ھەممىڭلارغا رەھمەت. ئەسسالامۇئەلەيكۇم، بارلىق ئەزىز قېرىنداشلار، تۇغقانلار. ھەممىڭلار سېيىتكامنىڭكى قارشى ئېلىش مۇراسىمىغا خوش كەپسىلەر. سېيىتكام، خوش كەپسىز. ئەسسالامۇئەلەيكۇم. ئەمدى ناھايىتى سىزنى ئۇزۇندىن بېرى كۈتۈپ، سىز بىلەن دىدارلىشىشقا، سىز بىلەن سۆھبەتلىشىشكە، ۋەتەن مىللەت خىزمىتى ھەققىدە پىكىر ئالماشتۇرۇشقا ئۇزۇندىن بېرى تەقەززا بولۇپ تۇرۇپتىكەن. بۈگۈن ئاخىرى ئاللاھنىڭ ئىلتىپاتى، ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ ياردىمى بىلەن بۈگۈن شۇ پۇرسەت كەپتۇ. سىزنى قارشى ئالىمىز. رەھمەت، خوش كەپسىز. ئەسسالامۇ ئەلەيكۇم. ھۆرمەتلىك رەئىس، ھۆرمەتلىك ئۇيغۇر ئامېرىكان جەمئىيىتىنىڭكى ئەزالىرى، ھۆرمەتلىك رابىيە قادىر ئانىمىز، ھۆرمەتلىك شەرقىي تۈركىستان خەلقىم، ئەزىز مىللىتىم. ئەمدى ئامېرىكادىكى بۇ جامائەت بىزنىڭ سەرخىللىرىمىز دەپ قارايمەن. چۈنكى ۋەتەندىكى 35 مىليون ئۇيغۇر خەلقىنىڭكى ئاۋازى بولۇپ كېلىۋاتىدۇ. ئۇيغۇر ئامېرىكان جەمئىيىتىمۇ بولۇپمۇ بۇ توغرۇلۇق نۇرغۇن ياخشى پائالىيەتلەرنى ئورۇنلاۋاتىدۇ. مەن خەلقىم نامىدىن سىلەرگە مىننەتدارلىقىمنى بىلدۈرىمەن. بۈگۈن، ئەلۋەتتە، بىزنىڭكى ئامېرىكاغا كىرىشىمىز مەنچە بىر خۇشاللىق ۋە ئۈمىد قىلىمەنكى، يۇقىرىدا قېرىندىشىم دېگەندەك، ئۇيغۇر داۋاسىدا بىرلەشتۈرىدىغان، ئىتتىپاقلاشتۇرىدىغان، ھەرگىز زىددىيەتنى، تارقىلىشنى، رىقابەتنى ئەمەس، مىللىتىمىزنىڭكى تەقەززاسى بولغان بىرلىك، ئىتتىپاقلىققا تۆھپە قوشىدىغان بىر زىيارەت بولدى دەپ قارايمەن. كۆپ رەھمەت، سېيىتكا. سىز بىلەن بۇرۇن بىللە ئىشلىگەن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى رەئىسى، ئۇيغۇر مىللىتىنىڭكى ئانىسى، بۈگۈنكى مۇشۇ سۆھبىتىمىزدە بىزنىڭ ئالدىمىزدا ئولتۇرۇپ، جامائەتچىلىككە ۋەكىللىك قىلىپ تۇرۇۋاتقان خانىمنى، سىز ھەققىدە بىر ئىككى ئېغىز سۆز تەكلىپ قىلىمىز. رابىيە قادىر ئانىمىز، سۆز قىلىپ بەرسىڭىز. ئەسسالامۇئەلەيكۇم ھەممىڭلارغا. ئەسسالامۇئەلەيكۇم دېگەن بىر ئورنۇڭلاردا تۇرسۇن. ئاشۇ ئادەتلەرنى ساقلا. ئەسسالامۇئەلەيكۇم. ھە، ئەمدى ئولتۇرۇڭلار. ۋەئەلەيكۇم ئەسسالام. چۈنكى مەن ئۇزۇن ئۇزۇندىن كۆرۈشۈۋاتىمەن سىلەر بىلەن. يېشىم 78 ياشقا كىردى. بۇنىڭدىن كېيىن سەھنىگە مەن داۋاملىق كەلگۈلۈك ۋاقتىم يوق. چىقىپ سالامۇئەلەيكۇم دېگەن ۋاقىتتا ۋەئەلەيكۇم ئەسسالام دەپ بىر ئورنۇڭلاردا تۇرۇڭلار. چۈنكى ئۇيغۇر خەلقىنىڭ ئەسلىدىكى ئۆرپ-ئادىتىدە چوڭلار كەلگەندە سالامۇئەلەيكۇم دېگەن زامان ئورنىمىزدىن قوپىدىغان بىر ئۆرپ-ئادەت بار. شۇنى ماڭا شەكىللەندۈرۈپ قويۇڭلار، قانچىلىك ئۆمرۈم قالدى، ھە؟ ما بۈگۈن شۇنى دەپ قوياي. مۇشۇنچىلا سېيتىم تۈركنى كۈتۈۋېلىش ئۈچۈن ھەممىڭلارنىڭ يىغىلىپ ئەتىگەندىن بېرى جاپا تارتىپ، تەرەپ-تەرەپتىن كېلىپ، شۇنداق خۇشال بولغانلىقىڭلار ئۈچۈن ھەممىڭلارغا رەھمەت، مىننەتدارمەن. سېيتىم تۈرك 15 يىل مېنىڭ تۈركىيەدە تۇرۇشلۇق تولۇق ۋەكىلىم بولۇپ ئىشلىدى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ قۇرغۇچىلىرىنىڭ بىرى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىمۇ بىز ھەممىمىز بىرلىكتە كۈچ چىقىرىپ قۇرغان بىر تەشكىلات. بۇنىڭ ھەممە رەھبەرلىرى، مەيلى ئادەتتىكى ئادەملىرى ھەممىسى تا مەن چىققاندىن ئەمەس، مەن چىقىشنىڭ ئالدىدىن تارتىپ، ئاشۇ مىللىي قۇرۇلتايدىن تارتىپ ئۇيغۇر خەلقىنىڭ ئازادلىقى ئۈچۈن كۈرەش قىلىپ كەلگەن بىر تەشكىلات. ئەڭ نۇرغۇن ئەھۋاللار، ئەمدى خىتاينىڭ ھەر خىل ئادەملىرى بار، ئۆزۈڭلار بىلىسىلەر، ھادىسىلەر، سىياسىي ئۆزگىرىشلەر، بۇلار ئۆتۈپ كېتىدۇ. خەلقىمىزنىڭ بېشىدىكى كۈلپەتكە سېلىشتۇرغاندا بۇ ھېچنېمە ئەمەس. بىز ئىتتىپاقلىشىمىز. مەيدىمىزنى مەيدىمىزگە تىرەپ، قولىمىزنى قولىمىز بىلەن تۇتۇپ، خىتايغا بىرلىكتە تاقابىل تۇرىمىز. ھەرگىز بۆلۈنىدىغان، نىزاغ سالىدىغانلارنىڭ ئارقىغا كىرمەيمىز. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى ماختاپ كەتتى دەپ ئەتە چىقىپ تىللىسىمۇ پەرۋايىمىزنى ئالمايمىز. چۈنكى بىز مۇشۇ دۇنياغا، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى، مەجلىس، مۇشۇنىڭ ھەممىسىنى مۇشۇ سېيتىم تۈركلەر بىلەن بىرلىكتە، مۇشۇ مەيلى سېيتىم تۈرك بولسۇن، مەيلى دولقۇن ئەيسا بولسۇن، مەيلى باشقىسى بولسۇن، ھەممىمىز بىرلىكتە دۇنياغا ئاڭلاتقان. مانا بۈگۈنكى كۈنلۈكتە سېيتىم تۈرك 7 يىل چەكلەندى ئامېرىكىغا كىرىشتىن. مېنىڭ سەۋەبىم بىلەن مۇشۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدىن چېكىنىپ چىققان نۇرغۇن سەۋەبلەر تۈپەيلى. مۇشۇنىڭ زىيىنىنى تارتتۇق، لېكىن بۈگۈن ئامېرىكا ھەق ناھەقنى ئايرىپ، ئامېرىكا ئۆزىنىڭ ئادالىتى بىلەن سېيتىم تۈرككە ئامېرىكىنىڭ ئىشىكىنى ئاچتى. سېيتىم تۈركنىڭ كىرگەنلىكى بىزنىڭ شەرقىي تۈركىستان مەجلىسى دېگەن تەشكىلاتىمىزنىڭكى قۇرۇلغانلىقىدىن خەۋىرىڭلار بار. مۇشۇ ئامېرىكىدا يەنە شەرقىي تۈركىستان مەجلىسىنىڭكى داۋاملىشىدىغانلىقى، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بىلەن ھەمكارلىشىدىغانلىقى، ئۇيغۇر ئامېرىكا ئۇيۇشمىسى بىلەن ھەمكار، مەيلى سۈرگۈندە ھۆكۈمەت بولسۇن، مەيلى قۇرۇلتاي بولسۇن، مەيلى باشقا تەشكىلاتلار بولسۇن، بۇنىڭدىكى ئوتتۇرىمىزدا نىزاغ يوق. ھەممىمىز بىر-بىرىمىزنى قۇچاقلىيالايمىز. سېپىل يوق. پەقەت بىزنىڭ ئورتاق قارشى چىقىدىغان يېرىمىز خىتاي. باياتىن، نېمە، قۇزات ئەپەندىم دېگەندەك. قوزاق ئەپەندىم دەپ قوياي مەن، نەۋرەم بولسىمۇ. ئەمدى بۈگۈن سېيتىم تۈركنىڭ كەلگىنىگە ھەممىمىز خۇشال بولدۇق. سىزنى قارشى ئالىمىز. بىزنىڭ كەلگۈسىدە بىللە ئىشلەيدىغان ئامېرىكىدا، دۇنيانىڭ ھەممە يېرى، بولۇپمۇ ئىسلام دۇنياسىدا، ئۇيغۇر دۇنياسىدا ئاڭلىتىدىغان قېرىندىشىمىز، بالىمىز، پەرزەنتىمىز، رەھبىرىمىز بۇ يەرگە يېتىپ كەلدى. پۈتۈن دۇنيادىكى تەقەززالىق بىلەن قاراپ تۇرۇۋاتقان، مۇشۇ بىر مىنۇت قاراپ تۇرۇۋاتقان بارلىق بىزنىڭكى سەپداشلىرىمىزغا سەمىمىي سالام، ئالىي ئېھتىرام، رەھمەت سىلەرگە. خانىمغا كۆپتىن كۆپ رەھمەت. بىز ئەمدى ئىككى كىشىلىك سۆھبەتلىشىپ ئولتۇرۇپ، بىر پاراڭلىشىپ، ئاندىن كېيىن ئاستا-ئاستا بىر-بىرىمىزگە كىرىشەيلى، ئاندىن كېيىن جامائەتنىڭ پىكرى بولۇپ قالسا، بىر ئاڭلاپ قىلىشايلى. مەن تۇيۇقسىز سەھنىگە چىقىپ قالدىم. بۇ ئويلىمىغان. شۇڭا بىراز جىددىيلەشكەن بولسام، چۈشىنەرسىلەر. سېيىتكا، ئالدى بىلەن خوش كەلدىڭىز. بىز سىزنىڭكى تۈركىيەدىكى قىلىۋاتقان پائالىيەتلىرىڭىزنى مەنمۇ كۆپچىلىككە ئوخشاش ئىنتېرنېتتىن، تور دۇنياسىدىن كۆرۈپ كەلدۇق. سىز ئامېرىكىغا 8 يىل كىرەلمەپسىز. بۈگۈن 8 يىل كىرىپسىز. قانداق بىر تۇيغۇدا بولۇۋاتىسىز ئەمدى؟ ئەمدى كۆپ رەھمەت، تاھىر ئىنىم. ئەمدى بىر شەخس بولۇش سۈپىتى بىلەن ئامېرىكىغا كىرىپ كىرمەسلىك مەن ئۈچۈن ھېچبىر ئەھمىيىتى يوق. ئەمما بىر ئۇيغۇر داۋاگىرى، بىر ئۇيغۇر جەڭچىسى ياكى ئۇيغۇرنىڭ بىر خىزمەتكارى بولۇش سۈپىتىم بىلەن ئامېرىكاغا كىرەلمەسلىك مېنىڭ خەلقىمنىڭ ئاۋازىغا، خەلقىمنىڭ مىللىي ئىرادىسىگە ۋە شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىق ھەرىكىتىگە بىر توسقۇنچىلىق دەپ قارايتتىم. بۇ سەۋەبتىن بەك مەيۈسلىنەتتىم. نېمە ئۈچۈن مېنىڭ ئالدىم توسۇلىدۇ؟ خىتاي بىزنى دۈشمەن دېسە، خىتاي بىزنى تۈركىيەگە شىكايەت قىلىۋاتسا، خىتاي ھەر يەردە ئالدىمىزنى توساۋاتسا، بىز مىللىتىمىز ئۈچۈن پىداكارلىق قىلىۋاتساق، مىللىتىمىزنى دەپ بەدەل تۆلەۋاتساق، ھەر خىل ھۇجۇملارغا، ھەر خىل سۇيىقەستلەرگە ئۇچراۋاتساق، بۇنداق بىر ھالەتتە ئامېرىكادەك بىزگە ھىمايە قىلىۋاتقان، بىز دوست دەپ بىلىۋاتقان بىر دۆلەتكە كىرەلمەسلىكىم مېنى ئەپسۇسلاندۇراتتى. داۋايىم ئۈچۈن، مىللىتىم ئۈچۈن، ۋەتىنىم ئۈچۈن بۇ توغرۇلۇق ھەقىقەتەن قايغۇلىناتتىم. لېكىن ئاللا تائالا ئېچىۋەتسە ھېچكىم توسالمايدۇ. ئاللا تاقىۋەتسە ھېچكىم ئاچالمايدۇ. مەن بۇنىڭغا ئىشىنىمەن. بۈگۈن ئامېرىكا سىياسەتچىلىرى ياكى ھۆكۈمىتى ئەگەر بىزگە ئامېرىكانىڭكى ئىشىكىنى ئاچقان بولسا، مەن 35 مىليون خەلقىم نامىدىن مىننەتدارلىقىمنى بىلدۈرىمەن ۋە تەشەككۈر ئېيتىمەن. چۈنكى ئامېرىكا بىر جاھانگىر دۆلەت. ئامېرىكا دېموكراتىيەنىڭكى، ھەق ھوقۇقنىڭكى، ئادالەتنىڭكى تەمسىلچىسى، مۇمەسسىلى دەپ قارايمەن. بۇنداق بولغاندىكىن، ئەلۋەتتە، بىزنىڭ بۇ يەرگە كىرىشىمىز بىزنىڭ ئورتاق دۈشمىنىمىز بولغان خىتايغا قارىتا ئىش بىرلىكىمىزنىڭ، كۈچ بىرلىكىمىزنىڭكى ۋە كەلگۈسىدە شەرقىي تۈركىستاننىڭ تەقدىرىگە زىچ مۇناسىۋەتلىك دەپ قارايمەن. مەنچە، بۇنى كېيىن تارىخ يازىدۇ. بەلكىم بۇ يەردە مۇبالىغە قىلىشىم مۇمكىن، ئەمما مەن ئۈمىد قىلىمەنكى، شەرقىي تۈركىستان داۋاسىدا بىر سىياسىي بۇرمىلىنىش، ياخشىغا بىر يۆنىلىش باشلىدى دەپ قارايمەن. رەھمەت. ئەمدى نەچچە يىللاردىن بېرى سىزمۇ خەۋىرىڭىزدە بار، ئۇيغۇر سىياسىي ھەرىكەت ساھەسىدە بىراز جىددىيچىلىك مۇھىت بار. بۇ جىددىيچىلىكنىڭكى نۇرغۇن سەۋەبلىرى بار. ئەمما ئەڭ مۇھىم سەۋەبلەردىن بىرسى، بىر كۆزەتكۈچى بولۇش سۈپىتىم بىلەن دېسەم، چۈنكى مەن سىياسىي تەشكىلاتقا ۋەكىللىك قىلمايمەن. كۆزەتكۈچى بولۇش سۈپىتى بىلەن دېسەم، تەشكىلاتلار ۋە لىدېرلار ئارىسىدىكى كوممۇنىكېيشن، ئۆزئارا ئالاقىنىڭ يېتەرسىزلىكى. ئەمدى سىز تۈركىيەدىكى بىر ئۇيغۇر ھەرىكەتلىرىنىڭ، شەرقىي تۈركىستان داۋاسىنىڭكى مۇھىم يېتەكچىلىرىدىن بىرسى بولۇش سۈپىتىڭىز بىلەن، شۇنداقلا دۇنيادىكى مۇھاجىرەتتىكى ئۇيغۇر ھەرىكىتىدىكى مۇھىم شەخسلەرنىڭ بىرى بولۇش سۈپىتىڭىز بىلەن، مۇشۇ ئوخشىمىغان پىكىرلەر، ئوخشىمىغان تەشكىلاتلار بىلەن ئالاقە قۇرۇش، دوستلۇق ئورنىتىش ۋە دىيالوگ قۇرۇشتا قانداق بىر پىكىرلەرنى، پىلانلارنى ئويلايسىز؟ ئەلۋەتتە، بىز ھەر قانداق بىر تەشكىلات، تەشكىلاتتىن سىرت بىر شەخس، بىر گۇرۇپ، بىر جامائەت ئۇيغۇرغا ۋە ئۇيغۇرنىڭ داۋاسىغا خىزمەت قىلىمەن دېسە، بىز ئۇنى دوستلار سېپىدە قارايمىز. ھېچقانداق بىر داۋاگەرنى ئەسلا ۋە ئەسلا رەقىب ياكى دۈشمەن ياكى ئۇ بىز ئۈچۈن بىر خەتەرلىك دەپ قارىمايمىز. بىزنىڭ بىردىنبىر دۈشمىنىمىز خىتاي، خىتاي كوممۇنىست ھاكىمىيىتى ۋە ۋەتىنىمىزدە قىلىۋاتقان مۇشۇ ئىرقىي قىرغىنچىلىقنىڭكى مۇسەببىبى بولغان خىتاي ھاكىمىيىتى. ئۇيغۇر تەشكىلاتلىرى ۋە ئۇيغۇر داۋاگەرلىرى بىزنىڭ دوستلىرىمىز، بىزنىڭ سەپداشلىرىمىز، بىزنىڭ قېرىنداشلىرىمىز دەپ قارايمىز. لېكىن بۇ كۆز قاراش بىلەن بىرگە ھەر بىر سىياسىي رەھبەرنىڭكى، ھەر بىر سىياسىي يېتەكچىنىڭكى، بىر تەشكىلاتنىڭكى ئوخشاشمىغان ئۇسلۇبتا، ئوخشاشمىغان خاراكتېردە، ئوخشاشمىغان سىياسىي نىشانى ۋە يۆنىلىشى بولىدۇ. بىزنىڭ، شەخسەن بىزنىڭكى شەرقىي تۈركىستان مىللىي مەجلىسىنى قۇرۇشتىكى مەقسىتىمىز ۋە سىياسەتنى ئېلىپ بېرىشتىكى ئۇسلۇبىمىزمۇ ۋەتىنىمىزنىڭ مۇستەقىللىقىنى قولغا ئالماي تۇرۇپ، ھېچقاچان بىز خىتاينىڭكى يوقىتىش ئوبيېكتىپىدىن قۇتۇلالمايدىغانلىقىمىزنى، خىتاينىڭ ھىيلە-مىكرىسىگە، خىتاينىڭكى بۇ سىياسىي سۇيىقەستلىرىگە قۇربان بولىدىغانلىقىمىزنى، بۇنى تونۇپ يەتكەچكە، بىزگە مۇستەقىللىقتىن باشقا بىر يولنىڭكى ئالتېرناتىپ بولمىغانلىقىنى، بىردىنبىر چىقىش يولىنىڭ مۇستەقىللىق بولغانلىقىغا ئىشەنگەنلىكىمىز ئۈچۈن مۇشۇ شوئار بىلەن چىقتۇق ۋە بۇ توغرىلىقمۇ نۇرغۇن بەدەللەر تۆلىدۇق. ئەلۋەتتە، بۇ يول يالغۇز قۇرۇق شوئار بىلەن ئەمەس، يالغۇز بۇ سۆز بىلەن ئەمەس، ئەمەلىيەتتە مۇشۇنداق بولۇشى كېرەك. چۈنكى بىز ئىشىنىمىز، بىزنىڭ ھەم ئېتىقادىمىزدىمۇ شۇ بار، ھەم ئاللاھنىڭ ياراتقان قانۇنىيىتىدىمۇ شۇ بار. زاكات بېرىلگەن مال ھالال بولىدۇ. زاكات بېرىلگەن مال ھالال قانداق بولىدۇ؟ بىر مالنىڭكى 40تىن بىرسىنى سىز زاكاتقا دەپ ئايرىيسىز، قالغان 39% ھالال بولىدۇ. ئاللا بىزگە شۇنداق بۇيرۇغان. مىللىتىمىز بەدەل تۆلەش ئارقىلىق، خىتايدىن قىساس ئېلىش ئارقىلىق ۋەتەننى ئازاد قىلالىسا، قۇربان بېرەلىسە، قالغانلىرى بىز ئۈچۈن ۋەتەننى قولدا ساقلاپ قالالايدىغان، ۋەتەندىكى كۆك بايراقنى لەپىلدىتەلەيدىغان، ۋەتەننى مۇستەقىل قىلالايدىغان روھنى بىزگە تىكلەپ بېرەلەيدۇ. ئەمما باشقا سىياسىي سەپداشلىرىمىز، باشقا داۋاگەرلىرىمىز، باشقا قېرىنداشلىرىمىز، بىز يۇمشاق قول بىلەن، يۇمشاق ئۇسلۇب بىلەن، دېموكراتىيە بىلەن، ئىنسان ھەقلىرى بىلەن، خەلقئارا ۋەزىيەت بىلەن بىز سىياسەت ئېلىپ بارىمىز دېسە، ئەلۋەتتە ئۇنىڭغا ھۆرمەت قىلىمىز. سىزگە بەكلا ئاددىي سوئال، ئۇلۇغۋار گەپ ئەمەس. سىز مۇشۇ روزا ھېيت مۇناسىۋىتى بىلەن ئۇيغۇر سىياسىي ھەرىكەت ساھەسىدىكى قايسى شەخسلەرگە روزا ھېيتىڭىز مۇبارەك بولسۇن دەپ باقتىڭىز، ئۇچۇر يېزىپ باقتىڭىز تېلېفوندا؟ مانداق بىر نەرسە، بىزنىڭكى ئالاھىدىلىكىمىز، باشقىلاردىن ئالاھىدىلىكىمىز، پەرقلىقىمىز ياكى ئۈستىمىزدىكى مەسئۇلىيەت باشقا جەمئىيەتلەردىن پەرقلىنىدۇ. قانداق دېسىڭىز، بىزنىڭ قەيسەرىدە بۇرۇن كەلگەن ئۇيغۇرلار، كېيىن كەلگەن ئۇيغۇرلار ۋە ئوتتۇرىدا ئارىلىقتا كەلگەن ئۇيغۇرلار بولۇپ، تەقرىبەن 3-4 مىڭ ئۇيغۇر بار. بىز بۇ ئۇيغۇرلارنىڭكى ھەممىسىنىڭكى ھېيت ئايەمدىن تارتىپ، ئۇلارنىڭكى دەرد ئەلەملىرى، ياخشى يامانلىرى ھەممىسىگە مەسئۇل دەپ قارايمىز. ھېيتنىڭكى بىرىنچى كۈنى ھېيت نامىزى ئوقۇپ، بىز پەدىگە چىقتۇق، تاھىر. 3 كۈن ھېيت، 3 كۈن ھېيت ئارام ئالماي، بەلكىم ئۆزىمىزنىڭكى بالا-ۋاقىلىرىمىز بىلەن، ئائىلىمىز بىلەن، ئاتا-ئانىمىز بىلەن ھېيتلاشماي تۇرۇپ، پۈتۈن جامائەتنى ھېيت ئوقۇدۇق. ئەمدى گەپنى مۇبالىغە قىلماي، بەلكىم بىر رابىيە خانىمغا، ئۇيغۇرغا، ئۇيغۇرلارنىڭكى ئانىسى بولغاچقا، ئۇيغۇر مىللىتىنىڭكى ئانىسى سۈپىتىدە رابىيە خانىمغا تېلېفون قىلىپ، بىرىنچى كۈنى ھېيتنى مۇبارەكلىدىم. شۇنداق بولدىمۇ، خانىم؟ باشقا ھېچكىمگە مەن تېلېفون قىلىپ، ھېيتىڭىز مۇبارەك بولسۇن دېگىلى پۇرسەت بولمىدى. بۇ ئەگەر كەمچىلىك بولسا، ئەپۇ قىلىشنى سورايمەن. ئەمما ھېيتنىڭ ئۈچىنچى كۈنى فېيسبۇكتا، تىۋىتتېردا، ئىنستاگرامدا بىزنىڭ جىددىيچىلىكىمىز ۋە ئۇيغۇرنىڭكى شەرقىي تۈركىستاندىكى ئۆرپ-ئادەتلىرى بويىچە پۈتۈن ئۇيغۇرنىڭ ئۆيىنى ھېيت كۈنى پەتە ئوقۇيدىغان، ئۆلەم يېتىم بولغان ئۆيلىدە بىز دۇئا تەكبىر ئېيتىدىغان، جامائەتنىڭ ھەممىسىنى، ياخشى يامان، قاتتىق قۇرۇق، يېقىن يىراق دېمەي، ھەممىسىنى پەتە ئوقۇيدىغان ئىش بولغاچقا، بىز ۋاقىت ئاجرىتالمىدۇق، تېلېفونلىرىغىمۇ قارىيالمىدۇق، مېساژلىرىغىمۇ قارىيالمىدۇق. شۇنىڭ ئۈچۈن بىز ھېيتلىشالمىغان كىشىلەر بىزدىن خاپا بولمىسۇن، تېلېفونغا جاۋاب بېرەلمىگەنلەر بىزدىن خاپا بولمىسۇن دەپ ئۇلاردىن ئۆزۈر ئېيتتىم. بەلكىم سىزمۇ كۆرگەن بولۇشىڭىز مۇمكىن. شۇنىڭ ئۈچۈن قالغان سىياسىي سەپداشلىرىمىز ئەگەر بىزگە تېلېفون قىلمىدى، بىزنىڭ ھېيتىمىزنى تەبرىكلىمىدى دەپ خاپا بولغان بولسا، ئۇلاردىمۇ توغرا چۈشىنىشنى ئۈمىد قىلىمەن. رەھمەت. چۈنكى مەن بۇ خىل سوئاللارنى، بىرىنچىدىن، كەسپىمىز بىراز سىياسەت پەنلىرى ھەم ئاخباراتچىلىققا ئالاقىدار بولغاچقا، يەنە بۇنى سورىشىم مۇمكىن داۋاملىق. مۇشۇ خىل تىكەنلىك سوئالنى يەنە داۋاملىق. چۈنكى مەن بۇ يەرگە سىزنى ماختىغىلى چىقمىدىم. ئىككىنچىسى، بىز بۇ ئارقىلىق ھېلىقى ئىلگىرىلەشنى، ھېلىقى ئىشلارنىڭكى راۋاجىنى، كىشىلەرنىڭكى بىزگە ئوخشاش بىلگەن سورۇنغا كېلەلمىگەن نۇرغۇن قېرىنداشلىرىمىز بار. مېنىڭ بىلىشىمچە، ئۇلارنىڭ بەزىلىرى خەۋەر تاپمىدى، يەنە بەزىلىرى ۋاقتى چىقماي كەلمىدى، يەنە بەزىلىرى ئۇ يەرگە بارساق، خۇسۇسەن ماڭا كەلگەن بىر ئۇچۇردا، مەن سەمىمىي بولغاچقا دەۋاتىمەن. بۇ سورۇنغا بېرىپ، سېتتۇم تۈركنىڭكى يىغىنغا قاتنىشىشنىڭ ئۆزى بىر سىياسىي سىگنال، سىياسىي ئۇچۇر بەرگەنلىك، سىياسىي مەيدان ئىپادىلىگەنلىك دېدى ماڭا. خېلىلا پىشقان بىر زىيالىي مېنى ئەكەپ قويۇپ كېتىپ قالدى. ئەمدى مەن بۇ ئۇيغۇر بولغاچقا، باياتىن بىزنىڭكى دوستىمىز قۇزات ئەپەندىم، رابىيە قادىر خانىم، سېيىتكام دېگەنگە ئوخشاش بۈگۈنكى سورۇنغا ھەممىمىز بىر ئۇيغۇرنىڭكى سىياسىي ساھەسىدە ھەرىكەت قىلىۋاتقان سەمىمىي بىر ئىنقىلابچىنى ئامېرىكىغا 8 يىل كېلەلمىگەندىن كېيىنكى كەلگەنلىكىگە بىر ئالقىشلاش، خۇرسەنلىكىمىزنى ئىپادىلەش ئۈچۈن كەلدۇق. بۇ ناھايىتى ئاددىي ۋە سەمىمىي بولغان بىر دۇرۇسلۇق، بىر مەيدانى. بۇ نۇقتىدىن ئالغان چاغدا، مېنىڭ دائىم ئويلايدىغان بىر مەسىلەم، كۆپىنچە تەشكىلاتلار، كۆپىنچە شەخسلەر ئارىسىدا بەك چوڭ ئىدېئولوگىيەلىك پەرق يوق ئەمەلىيەتتە. غايەت زور، سېنىڭكى ئاسماندەك، مېنىڭكى يەردەك توغرا، خاتا دەيدىغان بىر چوڭ نەرسىلەر يوق. ئەمما ئوتتۇرىدىكى مۇناسىۋەت سەۋەبىدىن ئۇ پەرقلەر تېخىمۇ يوغىناپ كېتىپ قالغان ئەھۋاللار بار. مېنىڭ تەكلىپ نۇقتىسىنى ئېيتقان چاغدا، سىز ئەمدى دىپلوماتىيەگە مەن كۆرسەم، مېنىڭ ھېس قىلىشىمچە سىز نۇرغۇن سىياسەتچىلىرىمىزدىن ناھايىتى ئاكتىپ، ناھايىتى ياخشى قىلىدىكەنسىز دىپلوماتىيەنى. بۇ مېنىڭكى تەكلىپىم بولسا، ئۇيغۇرلار بىلەن بولغان دىپلوماتىيەدىمۇ تېخىمۇ بارغانسېرى ئاكتىپ بىر ئالاقىدە بولۇپ بەرسىڭىز، ھېچ بولمىسا سىزنى ۋاسىتە قىلىپ تۇرۇپ، بۈگۈن نۇرغۇن ئوخشىمىغان پىكىردىكى قېرىنداشلار جەم بوپتۇ مۇشۇ سورۇنغا. يەنە سىز يەنە ۋاسىتە بولۇپ، يەنە نۇرغۇن ئوخشىمىغان كىشىلەرنىڭكى ئۇچرىشىشىغا سەۋەب بولۇپ قالسىڭىز، تېخىمۇ ياخشى بولۇشى مۇمكىن دەپ ئويلايمەن. قانداق دېدىم قېرىنداشلار؟ خوش، ئۈچىنچى سوئالىم ئەمدى. بىز بەرىبىر بۈگۈن ئولتۇرغان قېرىنداشلىرىمىزنىڭ ھەممىسى ۋەتەننىڭ، مىللەتنىڭ غېمىنى دەپ كەلدۇق بۇ يەرگە. بۇ يەردە بەك شەخسىي پاراڭلارنى قىلالمايمىز. مەسىلەن، مەن سېيىتكامدىن نەچچە پۇلىڭىز بار سورىمايمەن. بانكىدا قانچە پۇلىڭىز بار سورىمايمەن. مېنىڭ قىزىقىدىغىنىم ھازىر. سېيىتكام 2018-يىلى سېيىتتۇم تۈرك ئەپەندى فرانسىيەدە شەرقىي تۈركىستان مىللىي مەجلىسىنى قۇرغان. ئەمدى مېنىڭ سوئالىم شۇكى، شەرقىي تۈركىستان مىللىي مەجلىسى قۇرۇلغىلى 4 يىل بولدى. بۇ 4 يىل جەريانىدا قانداق ئەمەلىي ئىش قىلدى مىللەت ئۈچۈن؟ بۇ بىرىنچى سوئالىم. ئىككىنچى سوئالىم، شەرقىي تۈركىستان مىللىي مەجلىسىنىڭ كەسپىي تەربىيەلەنگەن، يازالايدىغان، سۆزلىيەلەيدىغان، دىپلوماتىيە ئېلىپ بارالايدىغان، ئاممىۋى مۇناسىۋەت قىلالايدىغان قانچە خىزمەتچىسى بار؟ ئەمەلىي ئىش قىلالايدىغان قانچە خىزمەتچىسى بار؟ رەھمەت. بىرىنچىسى، يۇقىرىدا مەن قىسقىچە ئىزاھ ئەتتىم. شەرقىي تۈركىستان داۋاسىنىڭكى ۋە خەلقىمىزنىڭ تەقەززاسى بىلەن ئوخشاشمىغان بىر ئۇسلۇبتا بىر سىياسىي ھەرىكەتنىڭ باشلىشى كېرەك ئىكەنلىكىنى بۇنى كۆرۈپ، 2018-يىلى 10-ئاينىڭ 1-كۈنى، خىتاي بىزنى بېسىۋالغان كۈنى، فرانسىيەنىڭ پايتەختى پارىستا شەرقىي تۈركىستان مىللىي مەجلىسى قۇردۇق. رابىيە خانىم بولسۇن، باشقا سىياسىي پارتىيەنىڭكى رەھبەرلىرى بولسۇن، تەقرىبەن 200دەك ۋەكىل قاتناشتى. 15 تەشكىلات، 20 دۆلەتتىن كەلگەن مېھمانلار بولدى. 15 تەشكىلات بارتتى. 200دەك ۋەكىل قاتناشتى. بىز بۇ يەردە، مېنىڭ بىر سۆزۈم بارتتى بۇ يىغىندا. شەرقىي تۈركىستان مىللىي مەجلىسىنى بىز بۇ يەردە قۇرۇپ چىقتۇق. ئەڭگە ئالدۇردۇق. ئەڭگە ئېلىنىش بىلەن بىرگە، بۇ بىر NGO ياكى بىر تەشكىلات سۈپىتىدە ئەمەس، بۇ فرانسىيە ھۆكۈمىتىنىڭ، فرانسىيە دۆلىتىنىڭكى تەستىقى بىلەن بىر مىللىي مەجلىس سۈپىتىدە ئەڭگە ئېلىندى. بۇنى ئىنشائاللا ۋاقتى كەلگەندە بۇنىڭ رەسمىيەتلىرىنىمۇ سىلەرگە كۆرسىتەلەيمەن. يەنى بىر تەشكىلات ئەمەس بۇ. رەسمىي شەرقىي تۈركىستان مىللىي مەجلىسى سۈپىتى بىلەن قۇرۇلدى. بىز ئۇلۇغۋار بىر غايە بىلەن، ھەقىقەتەن ياخشى نىيەت ۋە سەمىمىيەت بىلەن بۇنى قۇردۇق. لېكىن سىلەر بىلىسىلەر، تۈركىيەدە 2015، 2016دىن تارتىپ مۇشۇ خىتاينىڭ لاگېرلىرى، ئۇيغۇرغا قىلىۋاتقان قىرغىنچىلىقلىرى، بۇ سىياسەتكە قارىتا ئېنىق بىر ئىپادە بىلدۈرۈلمىگەن. بىز 2018-يىلى بۇ پارىستىكى قۇرغان مەجلىستىن كېيىن تۈركىيەدە بىر يىل پائالىيەت ئېلىپ باردۇق. تۈرك خەلقىنى قوزغايمىز، تۈرك سىياسەتچىلىرىنى قوزغايمىز، تۈرك مىللىتىنى قوزغاش ئارقىلىق تۈركىيە خىتايغا ئىنكاس قايتۇرىدىغان بىر ۋەزىيەتنى شەكىللەندۈرىمىز دېدۇق. بىزنىڭ تەشكىلىي قۇرۇلمىمىزنى بۇ مەجلىستە قۇردۇق، لېكىن بۇنىڭكى رەھبەرلىك ھەيئىتى، بۇنىڭكى كادروسى، بۇنى ھازىر ئېلان قىلمايمىز، بۇنىڭغا بىراز ۋاقىت كېتىدۇ دېدۇق. چۈنكى مەن بىلىمەنكى، بۇنىڭغا بىر قىسىم ئامىللار، توسالغۇلار، بىر قىسىم بىزنىڭ ئالدىمىزدا سەلبىي تەسىرلەر بولۇپتۇ. دەل دېگەندەك، بىر يىل تۈركىيەدە سىياسەتنى، مەتبۇئاتنى ۋە خەلقئارانى قوزغايدىغان پائالىيەت ئېلىپ باردۇق. نۇرغۇن 50دەك ۋىلايەتتە بىز نامايىش، مەتبۇئات يىغىنى، ھەر خىل سىياسىي پائالىيەتنى ئېلىپ باردۇق ۋە تۈركىيەدە ياخشى بىر ۋەزىيەت شەكىللەندى. 2019 يىلى تۈركىيە دەۋلىتى خىتاي شەرقىي تۈركىستاندا 1 مىليوندىن ئارتۇق ئۇيغۇرنى كامپتا، لاگېردا، تۈرمىدە تەن جازاسىغا تۇتۇۋاتىدۇ. بىرلەشمىش مىللەتلەرنىڭ بەرگەن راپورى مۇشۇ. ئابدۇرېھىم ھېيتنىڭ ئۆلگەنلىكى خەۋىرى كېلىۋاتىدۇ، ھاياتمۇ ئەمەسمۇ، بۇنىڭغا خىتاي جاۋاب بەرسۇن دەپ بىر ئىنكاس قايتۇردى. بىر يىللىق پائالىيەتنىڭ نەتىجىسى بولغان ئىش بۇ. بۇنى بىز قىلدۇق دېمەيمىز، لېكىن ۋەزىيەت شۇ ئەمدى. چۈنكى تۈركىيەدە خىتايغا قارىتا بىر سۈكۈت بار ئىدى. كېيىن تۈركىيەدىمۇ بىر قىسىم ئىنكاسلار بولدى، لېكىن 2019-يىلى خىتاينىڭ ۋىرۇسى يالغۇز خىتايدا ئەمەس، تۈركىيە باشتا پۈتۈن دۇنيادا ئەۋجىگە ئالدى. 2 يىل بىزنىڭكى سىياسىي پائالىيەت، ئىجتىمائىي پائالىيەت، بىر يەرگە يىغىلىش، ھېچبىر ھەرىكىتىمىزنىڭكى مۇمكىن بولمىغانلىقىنى كۆردۇق. 2 يىل شۇنىڭ بىلەن كەتتى. 2021، بۇ يىل ئەمدى ۋىرۇس پەسلەۋاتىدۇ، ۋىرۇس نورماللىشىۋاتىدۇ. ئىنشائاللا بىز مۇشۇ قۇرغان شەرقىي تۈركىستان مىللىي مەجلىسىنى، بىز بىلمەيمىز، بەلكىم ئامېرىكادا ئىككىنچى نۆۋەتلىك شەرقىي تۈركىستان مىللىي مەجلىسىنى، پۈتۈن خەلقىمىزنى، پۈتۈن تەشكىلاتلىرىمىزنى بىز، مېنىڭ ئادىمىم، مېنىڭ تەرەپدارىم ياكى ماڭا ئاۋاز بېرىدىغان كىشىلەر دېمەي، مەجلىسنى مۇشۇنداق چاقىرغانمىز. قۇرۇلتايغا، مائارىپ جەمئىيىتىگە، سۈرگۈندە ھۆكۈمەتكە، ھەممىسىگە ئوخشاش چاقىرىق بىلەن، مەن ئۇيغۇر دېگەن خائىن، مۇناپىق بولمىغان ھەر قانداق بىر ئۇيغۇر شەرقىي تۈركىستان مىللىي مەجلىسىنىڭكى يىغىنىغا قاتنىشالايدۇ، ئاۋاز بېرەلەيدۇ، ئۆزىنى ھەم رەئىسلىككە نامزات كۆرسىتەلەيدۇ دېگەن ئوچۇق بىر تەكلىپنامە قىلغان. ئاللا بۇيرۇسا، يەنە بەلكىم بىز شەرقىي تۈركىستان مىللىي مەجلىسىنىڭكى رەھبەرلىك ھەيئىتىنى، نىزامنامىسىنىمۇ بىرگە كۆزدىن كەچۈرۈپ، ئۇنى رېۋىزىيە قىلىدىغان، ئوڭشايدىغان ئىشنى كۆزدىن كەچۈرۈپ، يېڭى بىر ئىستراتېگىيەنى ئوتتۇرىغا قويۇشىمىز كېرەك. بەلكىم بۇنىڭ مۇمكىنچىلىكى بولۇشى مۇمكىن. چۈنكى دۇنيادىكى ۋەزىيەت، خەلقئارادىكى ۋەزىيەت تېز ئۆزگىرىۋاتىدۇ. ھازىر ئورۇس 2 كۈندە كىيېۋنى، بىر ھەپتىدە ئۇكرائىنانى فەتھ قىلىمەن دەپ كېلىپ، 65-70 كۈندە خۇددى 30 يىل ئەۋۋەل سوۋېت ئىتتىپاقى قانداق ۋەيران بولغان بولسا، رۇسىيە فېدېراتسىيونىمۇ ھازىر يىمىراش، بەلكىم رۇسىيە فېدېراتسىيونىنىڭكى پارچىلىنىش دەۋرىنى بىز كۆرىدىغاندەك بىر سىياسىي ۋەزىيەت شەكىللىنىۋاتىدۇ. ئەمدى بۇ ئەھۋال ئۈستىدە خىتاينىڭكى 60 كۈن، مەن ئورۇسنى قوللىمايمەن، مەن ئورۇسنىڭ ئارقىسىدا يوق، ئورۇس خاتا قىلدى دەپ تۇرۇپ، ئەڭ ئاخىر 2-3 ھەپتە ئەۋۋەل بريۇكسېلدە ناتو تاشقى ئىشلار مىنىستىرلىرىنىڭكى زىرۋىسىدە، يەنى ئۇچرىشىشىدا ياپونىيە، كورېيە، يېڭى زېلاندىيە، ئاۋسترالىيە تاشقى ئىشلار مىنىستىرلىرىنىڭكى تەكلىپ قىلىنىشى، بۇلار ناتونىڭكى ئەزاسى ئەمەس. بۇلارنىڭكى بىر ئورتاق نۇقتىسى خىتايغا چېگراداش. ناتو بىر يىل ئەۋۋەل ترامپنىڭكى تاشقى ئىشلار مىنىستىرى پومپېئو بريۇكسېلدە ناتو گېنېرال سېكرېتارى ستولتېنبېرگكە بىر نەرسە دېگەنتى، ئېسىڭىزدە بولۇشى مۇمكىن بەلكى. ناتو بۇندىن كېيىن خىتاينىڭكى بۇ جاھانگارلىقىغا، خىتاينىڭكى بۇ زوراۋانلىقىغا تەدبىر ئالىدىغان بىر سىياسىي ئۇسلۇبنى ئوتتۇرىغا قويۇپ، بىزگىمۇ رەھبەرلىك قىلىش كېرەك دېگەن بىر شوئارنى توۋلىغان. ئەمدى ھازىر بىر يىل ئۆتمەي تۇرۇپ، ناتونىڭكى يىغىنىدا خىتايغا چېگراداش دۆلەتلەر كېلىۋاتىدۇ. بۇنىڭدىن بىر ھەپتە كېيىن ئامېرىكانىڭ ئالتە كونگرېس ئەزاسى تەيۋەنگە بېرىپ، تەيۋەندە خىتايغا قاتتىق بەدەل تۆلىتىمىز دېگەن بىر باياناتنى بەردى. بۇنىڭدىن خەۋىرىڭلار بار ئاچان؟ تەيۋەندە بولغان گەپ. بۇنىڭ سەۋەبى نېمە دېگەندە، خىتاينىڭكى ئورۇسقا قورال-ياراغ بەرگەنلىكى، بىر قىسىم بويكوتلارنى خىتاينىڭ بۇنى ئەمەلدىن قالدۇرغانلىقى، مەخپىي ئورۇسقا ياردەم بەرگەنلىكى پاش بولغاندىن كېيىن، ئامېرىكا خىتايغا قاتتىق بەدەل تۆلىتىمىز دېدى. ئوخشاش كۈن خىتاينىڭكى باياناتچىسى، بىز ئورۇس بىلەن ھېچقانداق بىر بىزنىڭكى مەسىلىمىز يوق، بىز ئاخىرغىچە ئىستراتېگىيەلىك دوست ئورنىتىمىز، ئورۇسنىڭ ئارقىسىدا بىز بار دېگەن باياناتنى بەردى. دېمەك، خەلقئارادا سىياسەت بەك تېز ئۆزگىرىۋاتىدۇ. شۇنى دېمەكچىمەن. بىزنىڭ شەرقىي تۈركىستان مەسىلىسىدىمۇ NGO، كىشىلىك ھوقۇق، دېموكراتىيە، ئۇ، بۇ دېگەن سىياسەت بىلەن ئىش ئېلىپ بېرىش ئەلۋەتتە لازىم. لېكىن ۋەزىيەتنىڭ، خەلقئارا سىياسەتنىڭ بىزگە قانچىلىك تېز ۋاقىتتا يېڭى پۇرسەتلەر ئەكېلىدىغانلىقىنىمۇ ئويلاش كېرەك. ئەگەر بىزگە ئاللا تائالا بىر نۇسرەت بېرىپ، خىتايغا بىر بالايىئاپەت بېرىپ قالسا، خىتاي پارچىلىنىپ قالسا، بىز توختاپ تۇراي، خىتاي 5 يىل تەييارلىق قىلىۋالدۇق ياكى 2 يىل يەنە بىز توختاپ تۇرۇن دەيدىغانغا بىز ئۈلگۈرەلمەيمىز. شۇنىڭ ئۈچۈن شەرقىي تۈركىستان مىللىي مەجلىسى خىتايدىن شەرقىي تۈركىستاننى ئازاد قىلىدىغان مۇستەقىللىققا ھەر خىل تەييارلىقنى جاكارلايدىغان بىر سىياسىي ئورگان. ئىنشائاللا، بۇنىڭ خىزمەتلىرىنىمۇ ھەرقايسىڭلار بىلەن، خەلقىمىز بىلەن بىرگە ئورتاقلىشىمىز. سىز كۆرۈۋاتىسىز، ماقۇل. ئەمدى مۇنداق بىر رېئاللىق بار ھازىر. مەسىلەن، دوستىمىز قۇزات، ئامېرىكا ئۇيغۇر بىرلەشمىسىنىڭكى رەئىسى، ئامېرىكىدىكى ئۇيغۇر جامائىتى قۇزات ئەپەندىنى مۇشۇ ئامېرىكا ئۇيغۇرلىرىغا يېتەكچىلىك قىلسا بولىدۇ دەپ، 4 يىلنىڭ ئالدىدا سايلىغان. بىز ھەممىمىز شۇ قۇزات ئەپەندىنى بىزنىڭ رەئىسىمىز دەپ تونۇيمىز. ئەمدى قۇزات ئەپەندى ئۆزىنىڭكى ئامېرىكا ئۇيغۇر بىرلەشمىسىنىڭكى سىياسىي خىزمەتلىرىدىن باشقا كارخانىچىلىق ئىشلىرىنى قىلىپ، بالىلارنى ئوقۇتىدۇ. مۇشۇ مەركەزمۇ مۇشۇ ئورۇننىڭكى بىر يېرى. مېنىڭ سوئالىم نېمە دېسە، ئەمدى بىز، مەن بىلىدىغان، ئامېرىكىدا بىلىدىغان ھەر بىر ئۇيغۇر تۈركىيەگە قارىتا بىر خىل ھۆرمەت بار، بىر خىل مېھىر-مۇھەببەت بار، بىر خىل كوننېكشن بار بىزدە. يەنى تۈركىيەنى ھۆرمەت قىلىمىز. تۈركىيە بىزنىڭكى مۇھىم ئانا يۇرتلىرىمىزدىن بىرسى ياكى تۈركىيە تۈركلىرىنى، بىزنىڭكى ھەم تارىخىي، ھەم تىل، ھەم سىياسىي باغلانتىمىز بار دەپ قارايمىز. ۋاھالەنكى، بىر قىسىم تۈركىيەدىكى بىر قىسىم مېدىيالار ئامېرىكىدىكى ئۇيغۇرلار تۈركىيەگە نەپرەت بىلدۈرىدۇ، تۈركىيەگە ئۆچمەنلىك قىلىدۇ دەپ قارايدۇ. ئاراڭلاردا تۈركىيەگە ئۆچمەنلىك قىلىدىغان بىر ئادەم بارمۇ؟ مۇشۇنىڭغا جاۋاب بېرىڭلار. بارمۇ ئاراڭلاردا؟ يوق. يوقكەن. سىز ئۆزىڭىز كۆردىڭىز. بۇ سىز تۈركىيە ئادەملىرى بىلەن، تۈركىيە دۆلەت ئەربابلىرى ئۇچرىشىپ قالغان ۋاقتىڭىزدا دەيدىغان مۇھىم بىر پاكىتلارنىڭ بىرسى. ئامېرىكا ئۇيغۇرلىرىنىڭ ئىچىدە، خۇسۇسەن مەن تۈركىيەنى قاتتىق ياخشى كۆرىمەن. ئەمما مېنىمۇ ئۆز ئىچىگە ئالغان بىر قىسىم ئۇيغۇرلىرىمىزنى، بىر قىسىم تۈركىيەدىكى، بىز ئۇنىڭكى ئۇچۇرنىڭ نەدىن كەلگەنلىكىنى بىلمەيمىز. ئەمما ئامېرىكا ئۇيغۇرلىرىنى تۈركىيەگە قارشى دۈشمەن قاتارىدا ئىشلەۋاتقان بىر ئەھۋال ئۇچراۋاتىدۇ. سىز بۇنىڭغا قانداق قارايسىز؟ بۇ پۈتۈن بىر تۆھمەت ئامېرىكادىكى ئۇيغۇرلارغا، ئۇيغۇر ئامېرىكان جەمئىيىتىگە، ئەلۋەتتە بىر تۆھمەت دەپ قارايمەن. چۈنكى بۇنىڭ تىپىك بىر ئۆرنەك بېرىدىغان بولسام، مەن تۈركىيەدە ياشاۋاتىمەن. مەن تۈركىيەدە ھەربىيلىك قىلدىم. تۈركىيەدە مەمۇرلۇق قىلدىم، پېنسىيەگە چىقتىم. پېنسىيەگە چىقىشىممۇ خىتاي تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى كەلگەندە، ئانقارادىكى ئەلچىخانىدا نامايىش قىلىمىز دېسەك، پېنسىيەگە چىقىشىمىزغا سەۋەب بولدى. شۇنچىلىك دەيمەن. مېنىڭ ئۈستۈمدە بۇ تۈركىيە دۈشمىنى، تۈرك دۆلىتىنىڭ دۈشمىنى، بۇ ئاق پارتىيىنىڭ دۈشمىنى دەيدىغان ئىغۋالار مۇشۇ تۈركىيەدىكى ماۋچىلار، تۈركىيەدىكى كوممۇنىستلارنىڭكى ئاغزىدا بار. بۇ توغرىلىق مېنى سوتقا بەردى يا. بەش قېتىم سوتقا بېرىلدىم. ئىككى قېتىم جازا ئالدىم. مەن ئۈچۈن شەرەپ. ماڭا تۈركىيەدە ئەسكەرلىك قىلغان، تۈرك ئەسكىرىنىڭكى قوراللىرىنى ئېلىپ دۈشمەنگە ئوق ئاتىمىز دېگەن بىر ئادەمگە تۈركىيەگە دۈشمەنلىك قىلىۋاتىدۇ، بۇ ئامېرىكانىڭ ئادىمى، بۇ سىياينىڭ ئادىمى دەپ ماڭا تۆھمەت توقۇغان يەردە، بۇ ئۇيغۇر ئامېرىكان جەمئىيىتىگە، ئۇيغۇرلارغا بۇ يەردە تۆھمەت توقۇسا، بۇ نورمال ئىش بۇلار. ئەمما مەن بۇنىڭغا ئىشەنمەيمەن. بۇنىڭ توغرا بولمىغانلىقىنى بىز بىلىمىز. بۇنى ھەر بىر پۇرسەتتە تۈركىيەدىكى سىياسەتچىلەرگە، تۈركىيەدىكى رەھبەرلەرگە، تۈرك دوستلىرىمىزغا بۇنى چۈشەندۈرگۈلۈك. لېكىن ئەلۋەتتە خىتاي بوش ياتمايدۇ. تاھىر، مەن سىزگە دەي، خىتاي تاشقى ئىشلار مىنىستىرى كەلگەندە تۈركىيەدە 50 تەشكىلات بار، قېرىندىشىم. 50 تەشكىلاتنىڭ ھەممىسىنىڭ قولىغا بايراقنى بېرىپ، خىتاي بايراقلىرىغا تۈكۈرگۈزۈپ، نامايىش تولدۇرۇپ، مېنى 12 كۈن ساختا كارانتىنا بىلەن ئۆيدە گۆرۈگە ئاپ قويدى. مەن تۈركىيەنىڭ دۈشمىنى ئەمەس، مەن تۈركىيەنىڭ ئەڭ يېقىن دوستى، مەن تۈركىيەنىڭ ئەۋلادى. ئەمما ئەينى ۋاقىتتا شەرقىي تۈركىستانلىقنىڭ بىر ئەۋلادى ۋە شەرقىي تۈركىستانلىق. مەن ھېچقاچان بىرسى بىرسىدىن ئايرىمايمەن. بىرسىگە دوستلۇق قىلدىم دەپ بىرسىگە خىيانەت قىلمايمەن. قىلمىدىم. باشقا مەسىلىلەرنى بىلىسىلەر. مىسال، بىر سىڭلىمىزنىڭ مەسىلىسىنى بىلىسىلەر. ئىسمىنى ئاتىمايمەن. ئاشۇ سىڭلىمىزنى قۇربان قىلىنغان ۋاقتىدا مەندىن باشقا 50 تەشكىلات بار. نېمىشقا ئۇلار ئاشكارا قىلمايدۇ؟ مەن ھۆكۈمەت بىلەن، دۆلەت بىلەن ئەڭ يېقىن، ئەڭ قويۇق ئالاقىسى بار سېيىت تۈمتۈرك. لېكىن ئاشۇ ئالاقىلىرىمنى، شۇ ئىمتىيازنىڭ ھەممىسىنى قولۇمنىڭ تەتۈرى بىلەن ئىشلىتىۋېتىپ، بىرگە ۋاپا، مىڭگە ۋاپا، بىرگە جاپا، مىڭگە جاپا دەيدىغان بىزنىڭ ئۇيغۇر ئاتا سۆزىنى مۇشۇنى جارى قىلىش ئارقىلىق، بەلكىم ئۇندىن كېيىنكى ئۇيغۇرلارغا كېلىدىغان مۇسىبەتنىڭ ئالدىنى توستۇم. بۇ سۆزىمىزنىڭ خۇلاسىسى شۇكى، ئامېرىكىدىكى ئۇيغۇر جەمئىيىتى، ئامېرىكىدىكى ئۇيغۇرلار تۈرك دۆلىتىنى ئۆچ كۆرمەيدۇ. تۈرك خەلقىنى ئۆچ كۆرمەيدۇ. تۈرك مەدەنىيىتىنى ئۆچ كۆرمەيدۇ. ئۇ بىر تۆھمەت. ئامېرىكىدىكى ئۇيغۇرلار تۈركىيەنىڭ گۈللىنىشىنى، تەرەققىي قىلىشىنى ئۈمىد قىلىدۇ. شۇنداقلا تۈركىيە ھۆكۈمىتى ۋە تۈركىيە دۆلىتىنىڭ ئۇيغۇر خەلقى ئۈچۈن، ئۆزىنىڭ قېرىنداشلىرى ئۈچۈن، شەرقىي تۈركىستان ئۈچۈن سۆزلىشىنى، ھەقتە تۇرۇشىنى ئۈمىد قىلىدۇ. مۇشۇنداق دېسەك بولامدۇ، قېرىنداشلار؟ ئۈمىدىمەن. ئامېرىكىدىن ئالغان مۇھىم ئۇچۇرلىرىم بىرسى، بەلكىم سىز بىلەن بىر قىسىم تۈركىيە ھۆكۈمەت ئەمەلدارى ئۇچرىشىشى مۇمكىن، مېدىيالار سۆھبەتلىشىشى مۇمكىن. بۇنىڭدىكى ئۇچرىشىشىڭىزدا ئەمدى مىللىي مەجلىسمۇ تېخىمۇ كۈچلۈك تەرەققىي قىلىدۇ دەپ دېدىڭىز. شۇ مەزگىلدە بىز ئۇيغۇرلار خەلقئارادا قانچە كۆپ بولسا، شۇنچە كۆپ ئىتتىپاقداشقا موھتاج. ھەرگىزمۇ بىز ئۆزىمىزگە ئەتەي بىر دۈشمەن تاپمايمىز. تاپقىمىزمۇ يوق، تاپقۇدەك ھالىمىزمۇ يوق. بىزگە ئۆزىمىزنىڭ قېرىندىشىمىز بولغان، بىزنىڭ بېشىمىزنى سىلىغان تۈركىيەدەك بۇنداق بىر دۆلەت ئۈچۈن بىز ئەلۋەتتە ئۇنداق ئويلىمايمىز. خۇسۇسەن، مېنىڭ ھەققىمدە شىكايەتنى مەنمۇ 2019-يىلى بىر ئىمەيلدىن تاپشۇرۇپ ئالدىم. تۈركىيە ھۆكۈمەت تەرەپىدىن كەلگەن ئۇچۇركەن. شۇنىڭدىمۇ بىز ئۇيغۇر ئاگېنتلىقى تۈركىيەنى تەنقىد قىلىدىغان خەۋەرلەرنى ئېلان قىلىدىكەنسىلەر دېگەندەك پىكىرلەرنى بەردى. كەينىدىن ئاندىن كېيىن بىزنىڭكى تۈركىيەدىكى خىزمەتچى خادىملىرىمىزدىن بىر نەچچىسى خىزمەت قىلىشتىن مەھرۇم قالدۇرۇلدى. ما يېقىندا بىر نەچچە خىزمەتچىلىرىمىز ياۋروپاغا كەتتى. نېمە سەۋەبتىن؟ چۈنكى ئۇلار تۈركىيە ھۆكۈمىتى ئۇيغۇرلار ھەققىدە گەپ قىلىشى كېرەك دەپ ماقالە يازغانلىقى ئۈچۈن. يەنى تۈركىيە ھۆكۈمىتى BDTدا ئۇيغۇرلار ھەققىدە سۆزلىمىدى، ئەسلى سۆزلىشىشنى ئۈمىد قىلاتتۇق دەپ ئارزۇسىنى بىلدۈرگەنلىكى ئۈچۈن. بۇ تۈركىيەگە بولغان ئۆچمەنلىكنى بىلدۈرمەيدۇ. ئەمدى بۇ سوئالىم، نۆۋەتتىكى سوئالىم بىراز شەخسىي سوئال. سىزنى كۆپىنچە كىشىلەر، مەن كېلىشتىن بۇرۇن سىدتىم تۈرككە قانداق قارايسىلەر دېگەن كىشىلەردىن سورىدىم. ئۇنىڭ ھەممىسىنىڭ ئورتاق باھاسى سىدتىم تۈركنى ماۋۇ ئۈچ خىل جەھەتتىن ياخشى دەپ باھا بېرىدىكەن. بىرسى، سىز باياتىن دېگەندەك دىپلوماتىيەگە راۋان، دىپلوماتىيەگە ياخشى، ھەرىكىتى، تۇرقى، گەپ سۆزى بىراز دىپلوماتلارغا يارىشىدۇ دەپ دېدى بىر دوستۇمنىڭ سۆزى بۇ. ئىككىنچى خىل باھاسى، سىدتىم تۈرك ياخشى ناتىق، ناھايىتى ئۇيغۇر مەسىلىسىنى تۈرك تىلىدا بولسۇن، ئۇيغۇر تىلىدا بولسۇن، ئوبرازلىق ئىپادىلەپ بېرىدۇ، ياخشى ناتىق دېدى. ئۈچىنچى ئەۋزەللىكىڭىزنى ئۇنتۇپ قالدىم، ئەمما ئېسىمدە قالغان. ئەمما يامان گەپ قىلمىسام جىق ئاڭلىدىم لېكىن. لېكىن بۈگۈن سىز مېھمان بولغاچقا، بۈگۈن دېمەي، ئالدىرىماي دېيىشىۋالايلى. دەۋر، مەن قاراڭلار، مەن دەيمەن. بىز ئەڭ نىھايەتتە ئىنسان. ئىنسان دېگەننىڭكى كەلىمە مەناسى نۇقسان، خاتالاشقاق، ئۇنتۇلغاق دەيدىغان مەنادىن چىقىدۇ ئىنسان كەلىمىسى. شۇڭا بىزدە خاتالىق بولسا، بىزنى تۈزىتىشىڭلارنى ئۈمىد قىلىمەن. چۈنكى بىز ئەلۋەتتە خاتالىشىمىز، توغرا قىلىمىز. ئىشنى جىقراق قىلغان ئادەم خاتانىمۇ جىقراق قىلىشى مۇمكىن. ئەمما مانا بىلىڭلار قېرىنداشلار، پۈتۈن ھەممىڭلارغا مەن ما ئوچۇق ۋەدە قىلالايمەن. ھېچقاچان ۋەتىنىمگە، مىللىتىمگە يۈز كېلەلمىگۈدەك قەستەن بىر خاتالىق قىلغىنىم يوق. ئەمما سەۋەن قىلغان بولسام، ئاللا كەچۈرىدۇ، سىلەرمۇ ئەپۇ قىلىڭلار. سىزنىڭ خاتالىقلىرىڭىز ھەققىدە بىز پات-پات ئامېرىكىغا بىر نەچچە نۆۋەت كېلىڭ. ئۇنىڭدىن كېيىن مۇشۇ يەردە جامائەت يۈزمۇ بەرمەي، خۇددى بۇرۇنقى دولقۇن ئەيسا مۇشۇ يەردە ئولتۇرۇپ، خەلقنىڭكى سوئاللىرىغا، كەسكىن سوئاللارغا جاۋاب بېرىپتىغۇ، مەن كېلەلمىگەن ئاغرىق بىلەن. يەنە بۇنىڭدىن كېيىن كەلسىڭىز، يەنە بىزمۇ مۇشۇ يەردە ئولتۇرۇپ، يەنە مۇشۇ يەردە ئوچۇق سۈرەتتە ئولتۇرۇپ، يەنە سىزدىن ما ئىشنى توغرا قىپسىز، ما ئىشنى خاتا قىپسىز دەپ دېيەلەيمىز. قانداق دېمىدى؟ بۈگۈن ئازراق يۈز بېرەيلى، سىز مېھمان. بىز ئۇيغۇر خەلقى بىراز مېھماندوست، ئازراق ئاۋايلايمىز، شۇنداقمۇ ئەمەسمۇ؟ ئەمما بىر خانىمغا ئارقا مۇئامىلە قىلمايمىز، ئوتتۇرىغا چىقىپ تەنقىد قىلىدىغان ئىشلار قىلمايمىز. ئەمما ئۇنىڭ باشقىلىرىغا. بولمىغاندا قىزىڭلار بىلەن جاۋابىنى بېرىڭ، يالغان بولسا يالغان، راست بولسا راست دەپ. تاھىر، بىر نەرسە دەيمەن مەن تاھىرگە. تۈنۈگۈن ئىستانبۇلدا بىزنىڭ شەرقىي تۈركىستانلىق جامائەت ئەربابلىرى بىلەن، ۋەتەنپەرۋەر قېرىنداشلىرىمىز بىلەن، ئۇستازلىرىمىز بىلەن، سەپداشلىرىمىز بىلەن ئايرىم-ئايرىم، بەلكىم بەش-ئالتە يەردە گۇرۇپ-گۇرۇپ ئوخشاشمىغان كۆز قاراشتىكى قېرىنداشلىرىمىز ھەممىسى بىر يۈرەك سۆزىمىز بار سىلىگە دەپ ئايرىم سۆھبەتتە بولدۇق. تەقرىبەن 10 سائەتتەك يىغىندا بولدۇق. 1 سائەت، 2 سائەتتىن. ئىشىنىڭلار، مىللىتىمىزنىڭ سەمىمىيىتى ۋە بىزدىن كۈتكەن بىزنىڭ مەسئۇلىيەتلىرىمىز مېنىڭ مۇشۇ ئامېرىكاغا بولغان سەپىرىمدە مېنىڭ مۈرەمگە، بېشىمغا تاغدەك بىر يۈكنىڭكى يۈكلەنگەنلىكىنى ھېس قىلدىم. چۈنكى ھەقىقەتەن مىللىتىمىز نۇرغۇن ئۈمىدلەرنى كۈتۈۋاتىدۇ. ئاللا شۇلارنىڭ ئۈمىدلىرىنى، بولۇپمۇ ۋەتەندىكى، تۈرمىدىكى، لاگېردىكى، خىتاينىڭ كۆزىگە مۇنداق قارىيالمىغان، ئۇ خىتايغا تاقابىل تۇرۇش ئەمەس، خىتاينىڭ كۆزىگە قارىيالمىغان، ئاچچىقىنى ئۆزى بىلىدىغان، دەردىنى ئۆزى بىلىدىغان، ئاللاھقا دۇئا قىلىشتىن باشقا ھېچبىر قولدا ئىمكانى يوق قېرىنداشلىرىمىزنىڭ ئۈمىدىگە ئاللا بىزنى، ھەممىمىزنى سەپەرۋەر قىلسۇن، بىزنى شۇ خىزمەتتە قىلسۇن. مەن تۈنۈگۈن شۇ قېرىنداشلىرىمغا شۇ گەپنى قىلدىم. ھازىر بىزنى كۆرۈۋاتقان بولسا، ئۇلارمۇ ئاڭلاۋاتىدىغاندۇ. قېرىنداشلىرىم، مەن سېيىت تۈنتۈرك ئەمەس. مەن مىللەتنىڭكى بىر خىزمەتكارى. ھەممىڭلارنىڭكى ئورتاق بىر قېرىندىشىڭلار. سىلەردىن بىر ئالاھىدىلىكىمىز يوق. ئەگەر ھەقىقەتەن مېنى ياخشى كۆرىدىغان بولساڭلار، ھەقىقەتەن ۋەتەننى ۋە مىللەتنى ياخشى كۆرىدىغان بولساڭلار، مەندە خاتالىق بولسا ئەگەر، كى بولۇشى مۇمكىن، يالغۇز يەرگە تارتىپ، يالغۇز يەردە ماڭا نەسىھەت قىلىڭلار. بۇنى سەمىمىي دەيمەن، ئۆتۈنىمەن. ئەگەر مۇشۇ خاتالىقتىن مەن ۋاز كەچمىسەم، ئۆزۈمنى ئوڭشىمىسام، ئادەم بار يەردە مۇشۇ خاتالىقىمنى يۈزۈمگە دەپ مېنى ئوڭشاڭلار دېدىم. تۈنۈگۈن، تېخى تۈنۈگۈن. شۇنىڭ ئۈچۈن تاھىر ئىنىم بىرىنچى قېتىم بىزگە خاتىرە قىلدى، رەھمەت، ئاللا رازى بولسۇن. 6 يىلدا ئاران كەلدۇق، 7-8 يىلدا. ئەلۋەتتە، دوست ئاغرىتىپ دەيدىغان بىر گەپ بار بىزدە، تەمسىل ماقال. دۈشمەن كۈلدۈرۈپ دەيدۇ. ھەقىقىي ماڭا دوست بولغانلار، مىللىتىگە دوست بولغانلار ئاغرىتسىمۇ، راستنى دېسە، بىز خاتانى ئازراق، توغرىنى جىقراق قىلىمىز. مېنىڭكى سورىغان جىددىي سوئاللىرىم تۈگىدى. قالغان سوئاللىرىم بار، ئەمما بەك ھېلىقى دېسەم جىددىي ھەم ھېلىقى تاتىلايدىغان سوئال ئىدى. ئۇنى ئايرىم سورىۋالاي. بۈگۈن يۈز خاتىرە قىلاي، يەنە مېھمان ئەمەسمۇ، ئۇيغۇر. ئۇيغۇر ئازراق بىر يۈز خاتىرە قىلىش كېرەك. شۇڭا بىر قېرىنداشنىڭكى ئاراڭدا بىر پىكرى بار ياكى سوئالى بار قېرىنداش بولسا، بىر باراۋەر شەكىلدە پىكىر ئالماشتۇرۇپ قىلساڭلار بولىدۇ. سەھنە، مىكروفون ئوچۇق. بىز ئۆز، يەنى بىزدىن مانداق دېسەم خاپا بولارمىكى، يا مانداق دېسەم سەت تۇرارمىكى دەيدىغان ئىش يوق، چۈنكى بىزنىڭ ئارىمىزدا ھېچقانداق بىر پەرق يوق. خوش. مەن باشلاپ بېرەي. بەك بەزى ۋاقىتتا جامائەت چاتاقنى چاپچان. ئەمدى سىز، مەسىلەن، تۈركىيەدىكى بىر مەھەللىنىڭكى مۇدىرى ياكى بولمىسا بىر جەمئىيەتنىڭ رەئىسى بولغان بولسىڭىز، بۇ سوئالنى سورىمايتتۇق. مۇشۇ يەرگە ئامېرىكىدا كەلدىڭىز. ئامېرىكا دېگەن پۇل دېگەن ۋاقىت، بۇ يەردە خەقلەر شۇنداق مۇھىم ئادەملەر يۈگرەپ كەپتۇ. كېلىشىنىڭ سەۋەبى سىزنى تۈركىيەنىڭكى بىر ۋەكىلى ئەمەس، سىزنى دۇنيادىكى ئۇيغۇرلارغا ۋەكىللىك قىلالايدىغان بىر لىدېر دەپ ئۈمىد كۈتۈپ كەلگەن خەق. شۇنداق ئەمەسمۇ؟ رەھمەت. بىزنىڭ ئۈمىدىمىز بار سىزدىن. ئانداق بولغاندىن كېيىن ئەمدى بۇ سىزنىڭكى قىلىۋاتقان ئىشلىرىڭىزمۇ، تۇرۇۋاتقان مەيدانىڭىزمۇ چوقۇم دۇنيادىكى ئۇيغۇر تەشكىلاتلىرىنىڭكى خىتايغا قارشى قىلىۋاتقان كۈرەشلىرىمىزنىڭكى، شۇنداقلا بىزنىڭكى مۇستەقىللىققا بارىدىغان يولىمىزدىكى ئاساسىي ئىنسانلارنىڭ بىرسى بولغانلىقى ئۈچۈن بىز مانا ئۈمىد كۈتۈپ سىزدىن سورايمىز ئەمدى. خاتا چۈشەنمەڭ. ئەمدى مېنىڭكى سوئالىم شۇ. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى، مەسىلەن. چۈشتىن بۇرۇن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بىر سايلاملاردا ئانچە-مۇنچە نېمە قىلىپ، ماڭىمۇ قارشى ئاشۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئىچىدىكى ئىنسانلار جان-جەھلى بىلەن ماڭا قارشىلىق قىلغان. ئاندىن كېيىن مەن كەلگەندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ ئىشلار تۈگەپ كەتتى. چۈنكى ۋەتەن مىللەتنىڭ يولىدا ئەگەر ئارىمىزدىكى چۈشەنمەسلىك، ئۇقۇشماسلىق بولسا، بۇنى بىر تەرەپ قىلىپ بولمايدىغان ئىش يوقكەن. ئەمدى بۇ، بىز ئېتىراپ قىلساقمۇ، قىلمىساقمۇ، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئىككى تەرىپى بار. بىرىنچىسى، ھازىر ئۆزىمىز توردا كۆرۈۋاتقاندەك، پۈتۈن خىتاينىڭ قولچوماقچىلىرى تىللاۋاتىدۇ. ھېلىقى شەيتان قىلما دېگەن ئىش چوقۇم ياخشى ئىش. شەيتان ناماز قىلما دېگەن بولسا، چوقۇم ناماز قىلىش كېرەك مەنچە. بەزى reverse engineering دەيمىز بۇنى، نېمىدە، تېخنىكىدا. ئەمدى بۇ بىرىنچىسى ئۇلار تىللاۋاتىدۇ. تىللاۋاتقان قاراپ تۇرۇپ ئويلاپ قالغان بىرسى، دۇنيا ئۇيغۇر ئوبدان ئىش قىلىپتۇ دەپ ئويلاپ قالدىم. ئىككىنچىسى، بۇ دۇنيادىكى ئۇيغۇرلارنى ھەقىقەتەن بۇ مەيلى بىز ماركىمىز بولسۇن، بۇنىڭ ماركا قىممىتى بار. ئامېرىكا بولسۇن، ياكى بولمىسا ياۋروپا ئىتتىپاقى بولسۇن، پۈتۈن دۆلەتلەردە ئېتىراپ قىلىنغان بىر تەشكىلات ئەمدى. بۇنى بىز بېشىمىزغا قۇم تىقىۋالساقمۇ ياكى بولمىسا ئاشۇنىڭ ئىچىدىكى بەزى شەخسلەرنىڭكى سىياسىي مەيدانى قىلغان خاتالىقىنى قوبۇل قىلمىساقمۇ، بېشىمىزغا قۇم تىقىۋالساقمۇ، بۇنى ئېتىراپ قىلماي تۇرالمايمىز ئەمدى. ئەمدى ۋەتىنىمىزنىڭكى كېلەچىكى ئۈچۈن، مەسىلەن، بۇ شەرقىي تۈركىستان مىللىي مەجلىسى شۇنداقلا ئۆزىڭىزنىڭكى بىر دولقۇن ئەيسا ئەپەندى بىلەن ياخشى چىقىشىپ ئۆتۈش، بۇنىڭدىن كېيىن بىر ۋەتەن مىللەتنىڭ يولىدا مۈرىنى مۈرىگە تىرەپ كۈرەش قىلىشتەك مۇشۇنداق بىر، بۇ بولامدۇ بولمامدۇ، بۇ بىرىنچى، ئىككىنچى مەسىلە، ئەمما نىيەت مۇھىمچۇ. ئەڭ ئاۋۋال بىز ئۆزىمىزنىڭ نىيىتىمىزنى، مەسىلەن، بىز دۆلەت قۇرالامدۇق، قۇرالمامدۇق، بۇنى ئاللا بىلىدۇ، لېكىن بىز دۆلەت قۇرغۇمىز بار. شۇنىڭغا ئوخشىغان بىر نەرسە. مۇشۇنداق بىر نىيىتىڭىز بارمۇ دېگەن سوئالنى مەن ئوچۇقلا سوراي، ئىنشاللا. بۇ سوئالغا جاۋاب بەردىمغۇ مەن قىزىل باشتا. يا، مەن چۈنكى دولقۇن ئەيسا ئەپەندىمنىڭ ئاۋازىنى چىقار، ئىسمىنى چىقارمىدىم. ئوچۇقلا دولقۇن ئەيسا ئەپەندىم ھازىر، مەسىلەن، بىر ئىككى يىل بار. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بار. بۇنىڭ ئۈچۈن، مەسىلەن، قىلىمىز ئەمەس، ئۇ چوقۇم بۇ سەھنىدە گەپ قىلىش بەك ئاسان بولىدۇ. مەسىلەن، بولۇپمۇ ئامېرىكىلىق سىياسىيلارنىڭكى our thoughts and prayers we're concerned about دەپ قويۇشلىرى بار مەسىلەن. مەن سىزگە كونكرېت بىر نەرسە دەي. ھە، كونكرېت. ئەمەلىي بىر نەرسە دەيمەن. ھە. مانا قاراڭ. مەن ھەرقانداق بىر ئۇيغۇر تەشكىلاتىنىڭكى مېنى چاقىرغان ھەرقانداق بىر يىغىنىغا، نامايىشىغا ياكى بىر پائالىيىتىگە باردىم. بۇ سىزنىڭكى تەلەپ قىلغان سەمىمىيىتىڭىزنى ئىپادە قىلىڭ. مەيلى قۇرۇلتاي، مەيلى مائارىپ جەمئىيىتى، مەيلى باشقا جەمئىيەتلەر، ھەرقانداق بىر مىللەت ئۈچۈن، ۋەتەن ئۈچۈن بىر ئىش قىلىمەن، خىزمەت قىلىمەن، سېيىت ئەپەندىم كەلسۇن دېسە، مەن شۇ يەردە بار. بۇنى كۆردۈڭمۇ، كۆرمىدىڭمۇ؟ كۆردۈم. ھە، بۇ بىر. ئىككىنچىسى، مەن شەرقىي تۈركىستان مىللىي مەجلىسىنى قۇرغان ۋاقتىمدا، رابىيە خانىم قالغان ھەممەيلەن، پۈتۈن تەشكىلاتلىرىمىزغا ئوچۇق مەن تېلېفون قىلىپ ھەممىسىگە، سىز يۇقىرىدا ئىسمىنى ئاتىغان دولقۇن ئەيساغا، ھىدايەتۇللا ئاخۇنغا، ئۇندىن كېيىن ئالىمجانغا، ئاتاللا شايارغا، ھەممىسىگە، سۈرگۈن ھۆكۈمەتتىكى، ئۇ نەچچە پارچە سۈرگۈن ھۆكۈمەتتىكى ھەممىسىگە تېلېفون قىلىپ، قېرىنداشلار، بۇ مەجلىس سېيىت تۈمتۈكنىڭ مەجلىسى ئەمەس. ئەگەر بىز سىياسەتنى ئۇقىدىغان بولساق، سىياسىي سەۋىيەمىز بولىدىغان بولسا، بىزمۇ ئاممىۋى تەشكىلاتلاردىن ما مىللەتنى بىرلەشتۈرىدىغان، ۋەتەن مۇستەقىل بولۇپ قالسىمۇ، بۇ سۈرگۈندە ھۆكۈمەتنىمۇ ئىچىگە ئالىدىغان، پارلامېنتنىمۇ ئىچىگە ئالىدىغان، سىياسىي پارتىيەنىمۇ ئىچىگە ئالىدىغان، مىللەتنىڭ ئىرادىسىنى تەجەللى قىلىدىغان بۇ مەجلىسكە بىزنىڭ ئېھتىياجىمىز بار. بۇنى ھەممىمىز بىرگە قىلايلۇق. شۇ يەردە پۈتۈن خەلقىمىزنىڭ ئاۋازى بىلەن بىر رەھبەرلىك ھەيئىتىنى سايلايلۇق. مەن سايلىنىمەن دەيدىغان ئىش يوق ئۇ يەردە. مىللەت كىمنى سايلىسا شۇ بولىدۇ. مېنىڭ سەپدىشىم، مېنىڭ يۇرتلۇقۇم، مېنىڭكى دوستۇم، ئاغىنەم ئەمەس. مىللەتنىڭ ئاۋازى بىلەن. بىر شەرتلا خائىن مۇناپىق بولمايدۇ بۇنىڭ ئىچىدە. قالغان ھەر ئىنسان ئاۋاز بېرەلەيدۇ. قالغانلارغا سوراڭ، كەلدىمۇ كەلمىدىمۇ؟ مەن ھەر بىر تەشكىلاتنىڭكى سايلىمى، چاقىرسا سايلىمىغا بارىمەن. ھەتتا مېنى سايلامغا سىز كەلمىسىڭىز، كەلمەيسىز دېيىلگەنلەر بولدى. سىز ئىسمىنى دېگەن كىشىلەر. مەن بۇ يەردە ئىسمىنى ئاتىمايمەن. سىز ۋە ئەتراپىڭىزدىكىلەر سايلامغا كەلسىڭىز، بۇ يەردە جېدەل بولىدۇ دېيىلدى. خىتايغا تاماشا بولمىسۇن دەپ مەن بارمىدىم. بولمىسا بېرىپ سايلامدا ئۆزۈمنى كۆرسەتكۈدەك ئۆزۈمگە ئىرادەم بار، ئىشەنچىم بار، مىللىتىمگە ئىشەنچىم بار، ئاللاھقا ئىشەنچىم بار. شۇڭا يەنە بۇنى گۈلزات، بىز ئاز بولسۇن مېنىڭ يونچۇقۇمدا بولسۇن، ئاز بولسۇن مېنىڭ كونتروللۇقۇمدا بولسۇن، بۇ مونوپوللۇقتىن قۇتۇلۇشىمىز كېرەك. ۋەتەن مۇستەقىل بولۇشىغا يېقىن بىر دەۋر ياشاۋاتىمىز، گۈلزات. مانا ئوچۇق دەي سىزگە. مانا قاراڭ، ما ئىشقا قاراڭ. ھېچكىم ئورۇسنىڭكى، رۇسىيە فېدېراتسىيونىنىڭكى ئۇكرائىناغا كىرىپ، مانداق پارالىچ ھالەتكە چۈشىدىغانلىقىنى، قەغەز يولۋاس بولغانلىقىنىڭكى پاش بولىدىغانلىقىنى ھېچكىم تەسەۋۋۇر قىلالمايتتى. بەك ئاز كىشىلەر تەسەۋۋۇر قىلىپتۇ بۇنى. بۇنى تەسەۋۋۇر قىلالمىغانلار نېمە دەيدۇ بىلەمسىز؟ بۇ مۇستەقىللىق دېگەنلەر قۇرۇق شوئار دەيدۇ. قۇرۇق شوئار گەپ قىلىدۇ. بۇ مۇستەقىللىق دېسىلەم ئاسان بۇ ئىش. بىز مۇستەقىللىق دېگەن بىلەن بىللە بۇنى ئەمەلىيەتكىمۇ بەدەل تۈردۇق، گۈلزات. چۈشەندىڭىزمۇ؟ تۈركىيەدە بىز خىتاي ئەلچىخانىسى ئالدىغا بېرىپ تاياق يېدۇق. كۆرگەنسىلەر شۇنى. گاز يېدۇق، لازا يېدۇق، ئاچا سىڭىللىرىمىز بىلەن بىللە باردۇق. بىر پۇشتەك بىلەن 4-5 مىڭ ئادەمنى ئانقاراغا يىغدۇق بىز. ئۇ شەرقىي تۈركىستان خەلقىنىڭكى نامۇس ئىپپەتلىرى ئۈچۈن بەدەل تۆلىيەلەيدىغان گۇرۇپ. مۇشۇ گۇرۇپ ئەگەر ئالدىدا، خىتاي ئەلچىخانىسى ئالدىدا ساقچىلار گۆشتىن بىر تام سېپىل ئۆرمىگەن بولسا، ساقچىخانىغا مەن باس دېگەن بولسام، ساقچىخانىنى كۇمبۇر-كۇم قىلىپ، ئاللىقاچان ۋەيران قىلىپ بولاتتى. شۇ ئىرادە بار بىزدە. مۇشۇ ئىرادە مۇستەقىل قىلىدۇ، گۈلزات، مەن سىزگە دەيۋاتىمەن. ھەرگىز بۇ بىزنى مىللەتنى ئالداش، باشقىلارغا ئوخشاش ئەمەس. بىز شەرقىي تۈركىستاننى مۇستەقىل قىلىمىز يا ھۆكۈمەت دېگەن ئىسىم بىلەن بىز ما مىللەتنى ئالداپ بىر نەرسە قىلىمىز دەيدىغان مۇنداق شوئارىمىز يوق بىزنىڭكى. ئەمەلىيەتتىمۇ قىلغان ئىشىمىز شۇنىڭغا ئوخشايدۇ، شوئارىمىز شۇنىڭغا ئوخشايدۇ. بىز ياشاۋاتقان دۆلەتتىكى سىياسىي رەھبەرلەر ئۇيغۇرغا خاتالىق قىلىپ، ئۇيغۇرنى قىيىن ئەھۋالغا چۈشۈرگەن ۋاقىتتا، توختا، ما خىيانەتنى قىلمىغىن دېيەلىگەن ئادەم. ما ئىرادىمىز. تۈركىيەدە قايسى ھالغا چۈشۈپ قالدۇق بىز؟ ئەڭ ئىمتىيازلىق، سىياسەتچىلەر بىلەن ئەڭ يېقىن ئالاقىدە بولغان بۇ ئادەم ئۇيغۇرنىڭ مەنپەئەتىنى قوغدايمىز دەپ يېتىم قالدۇرۇلدۇق. ئەمما بىز ئۈچۈن شەرەپ. مىللەت يېتىم قويمىدى. مىللەت ئۇيغۇر ئامېرىكان جەمئىيىتىگە بەلكىم تۈنۈگۈن خەۋەر قىلدىڭلار. يا بىر كۈن ئەۋۋەل خەۋەر قىلدىڭلار. ئالاھىدە بىر مېھمان ئەمەسمەن. ئەمما مىللەتنىڭكى يۈرىكىدە مۇستەقىللىققا بولغان، ۋەتىنىگە بولغان، مىللىتىگە بولغان بىر ساداقەت بار. بىزگىمۇ ئازراق بىر مۇھەببەت بار دەپ ئىشىنىمەن. بىزگىمۇ ئازراق بىر ئىشەنچ بولغاچقا، بۈگۈن زالىڭنى توشاپتۇ، باكا ئورنى قالمىدى ئەينى گۈلزات. شۇنداقمۇ ئۇكا؟ يەنە بىرسى سىز توغرۇلۇق سورىدى، مەن تايىر ئۇ گەپكىمۇ توختىلاي. سىز توغرۇلۇق نۇرغۇن كىشىلەر بۇ فەتۆچى، ئۇچى، بۇچى، بۇ دېگەن گەپلەرنى قىلدى. مىسال، مۇشۇ ئۇيغۇر ئامېرىكان جەمئىيىتىنىڭكى تۈركىيەگە قارشى ياكى تۈركىيەگە بىر خىل كاللىسىدا غۇم بار دەيدىغان بىر سوئال بار. مەن سىزگە تېلېفون قىلدىم. كۈزەت، ماڭا راست گەپ قىل ئۇكام دېدىم. سېنىڭ ئاشۇلار بىلەن بىر ئالاقەڭ بارمۇ دېسەم، سەن ئۆزۈڭ ماڭا دېدىڭ. مەن سېنىڭ سۆزۈڭگە ئىشىنىمەن. سېنىڭ لەۋزىڭگە ئىشىنىمەن. چۈنكى ئەمەلىيەتتە مەن بىر نەرسىنى كۆرمىگەچكە. سېيىتكا، مېنىڭ ئۇلار بىلەن بىر ئالاقەم يوق. بۇرۇن ئۇلارنىڭ مەكتىپىدە ئوقۇغانتىم. راست. بۇرۇن ئۇلار بىلەن ئالاقەم بارتى، لېكىن بۇ ئىشلاردا مېنىڭ ھېچقانداق بىر مېنىڭ مۇناسىۋىتىم يوق. مەن ئۇلار بىلەن ھېچقانداق بىر يېقىنچىلىقىم يوق دېدىم. بولدى، شۇ ماڭا خالاس، شۇ يېتەرلىك. مەن شۇ گېپىمنى نۇرغۇن تۈركىيەدىكى سىياسەتچىلەرگە دېدىم. ئەگەر تۈركىيەدىكى سىياسەتچىلەر سېنىڭ ئاشۇ ئۈستۈڭدىكى پىتنە، ئىغۋا، تۆھمەت توغرۇلۇق سەن ئارقىلىق مۇشۇ ئۇيغۇر جەمئىيىتىنى، ئۇيغۇر ئامېرىكان جەمئىيىتىنى ۋە ئامېرىكادىكى ئۇيغۇرلارنى ئۇچى بۇچى دەپ قارىلاۋاتقان بولسا، ئۇلار خاتا قىلىۋاتىدۇ. لېكىن خاپا بولمىغىن، ماڭىمۇ دەۋاتىدۇ گەپ. پەرىنچەكنىڭ دېگەن گېپى بار ماڭا. ساڭا ئاتقان قالپاقنىڭ نەچچە ھەسسە ئوغۇننى ماڭا ئاتىقلىق. ئۇنىڭ بىلەن ھۇزۇرلانماي، يەنە 20 ئاي مېنى تۈرمە جازاسى بىلەن، مۇشۇنىڭ بىلەن جازالىغۇلۇق. دېمەك، بىز ھەق يولدا ماڭىدىكەنمىز. ئازراق ۋەتەندىكىلەرنىڭكى تارتقان جاپا مەشەققەتنىڭ مىليوندا بىرىنى تارتماي، مىليوندا بىر بەدەل تۆلىمەي، بىز بۇ يولدا، ھەق يولدا ماڭدۇق دېيەلمەيمىز. شۇنىڭ ئۈچۈن سەنمۇ ئۆزۈڭنى، مەن راۋۇرۇس ئوغۇلۋالدەك مېڭىپتىمەن دېيەلىسەڭ بولىدۇ. بىز مۇشۇنداق دەپ مېڭىۋاتىمىز. ئەمما تۈركىيە بىزنىڭ، بىز تۈركىيە خەلقىنىڭ، تۈرك دۆلىتىنىڭ، تۈرك مىللىتىنىڭكى ئەڭ مېھرىبان، ئەڭ سۆيۈملۈك ۋەتەنداشلىرى. بۇنى تۈركىيە خەلقىمۇ بىلىدۇ، تۈرك دۆلىتىمۇ بىلىدۇ. ھازىر خىتاي بىلەن سىياسەتنى ياخشىلاش ئۈچۈن بىزگە قالپاق كىيدۈرۈپ، دوۋا پەرىنچەكنى ئۇنى بىر لالمىدەك ئالدىمىزغا سۈرۈپ، بىزگە ھەر خىل بەدەل تۆلەتكەن بىلەن، ۋاقتى كەلگەندە ئۇ بىر بۇلۇڭغا كىرىپ قالىدۇ. يەنە تۈركىيە دۆلىتى بىلەن، تۈرك مىللىتى بىلەن بىز مۈرىنى مۈرىگە كۆتۈرۈپ، ئىنشائاللا، شەرقىي تۈركىستان داۋاسىدىمۇ بىر سەپتە، بىر مەيداندا خىتايدىن قىساس ئالىدىغان ئىشنى بىز قىلىمىز. چۈنكى تۈرك مىللىتىنىڭ بىزگە بەرگەن ۋەدىسى، تۈرك مىللىتىنىڭ سەمىمىيىتى مۇشۇ. ئاخشىمىڭىزنىڭ بىر سوئالى بار. ئۆزلىرى سورايدىغان شۇ، ئادەتتە بۇنداق كىشىلەر كەلمەيدۇ. بۈگۈن سىزنىڭ ئۇيغۇر سەنتىرى كۆرگىنىڭىزنى بىلمەي. ئاۋازىڭىز بەك ئاز چىقتى سىڭلىم. مەن ھازىر ئەيروپىلانغا كەلگەچە قۇلاقلىرىم پەقەتلا. ئۆزۈر سورايمەن. ھە. مەن تۇمار سالماس. چۈنكى مەن بۇنداق كەلمەيتتىم ئادەتتە. مېنىڭ ئۇيغۇرلار بۇنداق كۆرۈپ باقمىغان. سىزنى بىز تۈركىيەدە بىر لىدېرشىپ پوزىشن، يەنى رەھبەرلىك بىر ئورۇندا كۆرىمىز. مەيلى سىز قايسى بىر تەشكىلاتتا بولۇڭ. ئانىڭدىن كېيىن سىزنىڭ بۇنداق قابىلىيىتىڭىز بار، ئەلۋەتتە، ھەممىسى دېگەن. ئۇنىڭدىن كېيىن سىزدە بىر دىپلوماتىك بىر سكىل دەمدۇق، باركەن، ئۇنى كۆردۇق. ماشائاللا، كۆز تەگمىسۇن. ئەمدى مېنىڭ سورايدىغان سوئالىم، مۇشۇ يەردىكى قېرىنداشلىرىمىزنىڭ ھەممىسى قىزىقىۋاتقان بىر سوئال بار. ئىمام ئۆزىڭىزمۇ دەپ ئۆتۈپ كەتتىڭىز، ئامېرىكىغا سىز كېلەلمىگىلى 6 يىل بولدى. بىر ۋاقىتتا پىدائىيلارنىڭكى ئېكراندىمۇ ئەيتتىڭىز، ئۆزىڭىز بىر چىقىپ سۆزلىگەن ۋاقتىڭىزدا مۇشۇنىڭ سەۋەبىنى سۈرۈشتۈرىمەن دېگەن بىر گەپنى قىلغانتىڭىز. بۇ قېتىم كېلىشىڭىزدىكى ئاساسلىق سەۋەب نېمە ئۈچۈن مۇشۇ يەرگە سىزگە ۋىزا بېرىلمەيدۇ دېگەنلىكىنى سۈرۈشتۈرۈشمۇ؟ ياكى ئۆزىڭىزنىڭ قەلبىدە، ياكى ئۆزىڭىزنىڭكى ئۇچۇرلىرىغا ئاساسلانغاندا، سىزنىڭكى بۇ يەرگە كىرەلمەسلىكىڭىز بىر سەۋەبلەر بار. مۇشۇنى بىلگۈمىز بار. چۈنكى سىز كەلگەن ۋاقتىدا نۇرغۇنلىغان فېيسبۇكلاردا نۇرغۇنلىغان گەپ سۆزلەر چىقتى، نۇرغۇن سوئاللار چىقتى. ھەممىمىزنىڭ بىر كاللىسىدا بىر سىزدىكى بىر ھەقىقەتنى ئاڭلىغان، ئۆزىڭىزنىڭ بىر ھەقىقەتنى ئاڭلىغان بولسا، باشقىلار دېگەن گەپلەرنى ئۇچۇپ كەتسە ئۆزگىرەيدىكەن، شۇ توغرىدا بىر سوئالىم بار. رەھمەت، سىڭلىم تۇمارىس. ئەمدى سىز بىزگە تۇرغۇن ئالماسنىڭكى بىر خاتىرىسى. تۇرغۇن ئالماس بىزنىڭ شەرقىي تۈركىستان تارىخىدا ئۆچمەس ئىز قالدۇرغان بىر تارىخشۇناس، بىر چوڭىمىز، ئاللا رەھمەت قىلسۇن. سىز شۇنىڭ ئەۋلادى بولۇش سۈپىتى بىلەن ياخشى بىر سوئال سورىدىڭىز. مەن بۇ توغرىلىق قولامدا كونكرېت مەلۇمات يوق، لېكىن مانداق گۇمان قىلىمەن. لېكىن گاھى ئاڭلىغان گەپلىرىمنىمۇ بۇنىڭغا دەستەكلىيەلەيمەن. ھەممىڭلار بىلىسىلەر، شەرقىي تۈركىستاندىكى خىتاينىڭكى ئىرقىي قىرغىنچىلىقى، قەتلىئامغا ئايلانغان بۇ زوراۋانلىقى سەۋەبىدىن 2015 يىلى نۇرغۇن شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلىرىمىز، بۇ يەكەن، ئېلىشقۇ ۋەقەسى بولسۇن، مەيلى باشقا ۋەقەلەر بولسۇن، بۇنىڭ سەۋەبى بىلەن ۋەتەندىن قېچىشقا مەجبۇر بولدى. بىلىسىلەر بۇنى. ئوتتۇرا ئاسىياغا قاچالمايدۇ، چۈنكى شاڭخەي ئىتتىپاقى سەۋەبى بىلەن ئوتتۇرا ئاسىياغا چىقىش يولىمىز توسالدى. بۇ قېرىنداشلىرىمىز شەرقىي جەنۇبىي ئاسىياغا، مالىزىيە، تايلاند، ئىندونېزىيە، ۋيېتنام، كامبودژا قاتارلىق بۇ دۆلەتلەرگە قاچتى. بۇ قېرىنداشلىرىمىزنىڭكى، مەن چىققاندىن خەۋەر ئالدىم. ئۇنىڭدىن ئەۋۋەلمۇ، بۇ 2015تىن بۇرۇنمۇ يەنە بىر قىسىم قېرىنداشلىرىمىز مالىزىيە ئارقىلىق كېلىپ، بىز ئۇلارغا، ئاللا ياردەم قىلدى، ئەمما بىز سەۋەب قىلدۇق. يەنى بىر نەچچە يۈز قېرىندىشىمىزنى ساق-سالامەت بارىدىغان مەنزىلگە يەتكۈزگەن. بۇ قېرىنداشلىرىمىزنىڭ ئالدىغا بىز باردۇق. مەن بارسام ئۇ يەرگە بىر نەچچە مىڭ قېرىندىشىم كەپ بولاپتۇ ئۇ يەرگە. ئەپسۇس، بىزنىڭ ئۇلارنى قايتۇرۇش، ۋەتەنگە قايتۇرۇش شارائىتىمىز يوق، ئۇنداق بىر ئىمكان يوق، چىقىپ بولاپتۇ بۇلار. بۇلارنى بوران-چاپقۇندىن، بىر قىسىم يامان نىيەتلىك، غەرەزلىك كىشىلەرنىڭ قولىدىن قۇتۇلدۇرۇش ۋە ئۇيغۇرنى كېلەچەكتە بۇ رادىكال تېررورىست دەيدىغان ما قالپاقتىن توساش ئۈچۈن مەن جىق تىرىشتىم بۇنىڭغا. ئۇلار بىلەن جىق جەڭگىچىلەر ئوينىدۇق. ئۇلار ياخشى بىلىدۇ. ئىسىم-ئىسىم بىلىدۇ بۇلار. مەن ئۇلارنى بىلىمەن. ئاللانىڭ ياردىمى، تۈركىيە دۆلىتىنىڭكى ھىمايىسى، ئەمدى ئەردوغاننىڭمۇ بۇ يەردە ھەقىقەتەن ئەمدى بىر گەپ بار. يىگىتنى ئۆلتۈر، ھەققىنى يېمە دەيدۇ. ئەردوغاننىڭمۇ ئاشۇ يەردە بىر ئەركەكلىكى بار. مەن ئەردوغان بىلەن كۆرۈشتۈم. ھۆرمەتلىك ئەردوغان بىلەن كۆرۈشۈپ، ئەپەندىم، مۇشۇنداق ئۇيغۇرلار خىتاينىڭ زوراۋانلىقى بىلەن تۈركۈملەپ، تۈركۈملەپ مالايزىيە، تايلاند، ۋيېتنام، كامبودژا ئارقىلىق قېچىۋاتىدۇ. بۇلارنى بىز قۇتۇلدۇرمىساق، بوران-چاپقۇنغا، بۇلاڭ-تالانغا قۇربان بولىدۇ. بىر قىسىم رادىكال گۇرۇپپىلار بۇلارنى ۋەيران قىلىۋاتىدۇ. بىزدىكىمۇ تېررورىست ئۇيغۇرلار دېگەن، ما دائىشچى ئۇيغۇرلار ياكى ئەل-قائىدىچى ئۇيغۇرلار دېگەن قالپاق كىيىلىپ قالدى دەپ، ئۆزىگە دېسەم، بولىدۇ، بىز ياردەم قىلدۇق دەپ، مالايزىيە باش مىنىستىرى نەجىپ ئابدۇرازاق بىلەن كۆرۈشتى. بىزگىمۇ تۈركىيەنىڭكى مەلۇم يەرلىرى بېرىڭلار دېدى، باردۇق. مەن ئەۋۋەل ئىككى ئادىمىمنى ئەۋەتتىم. ئۇ ئىككى ئادىمىم بېرىپ كۆرۈپ، ھەممە ئىشنى تەكشۈرۈپ بولغاندىن كېيىن بىز باردۇق. ئاللانىڭ ياردىمى، 12 مىڭ ئۇيغۇرنى بىز مالايزىيە ئارقىلىق ئەكەلدۇق. ئىندونېزىيە ئارقىلىق ئەكەلدۇق. ۋيېتنامدىن كەلدى، كامبودژادىن كەلدى. بۇ قېرىنداشلىرىمىزنىڭكى كەلگەندىن كېيىن، ئاۋاي دېدىمغۇ، بىر قىسىم كۈچلەر بۇلارنى سۈرىيەگە ئاپىرىپ، ئۇ يەردە بىر يەردە ئىشلەتمەكچى. مەن بۇنىڭغا ئالدىنى ئېلىش ئۈچۈن قەيسەرىدە نەچچە مىڭ ئۇيغۇرنىڭكى جايلىشالايدىغان، ئورۇنلىشالايدىغان بىر ماكاننى بىز بۇ يەرنى ئېچىپ، بىزگە بەرمىدى ئۇ يەرنى. قۇلۇپلىرىنى چېقىپ، بۇ يەردە مەمۇر كادىرلاردىن بىكار بولغان بىنا چېقىپ، يېڭىدىن بىنا سالىدىغان بىر بىنا. لېكىن ئاشۇ بىنا ئولتۇرغىلى بولغۇدەك، رېمونت قىلسا ئادەم ئولتۇرالىغۇدەك يەردە. ئاشۇ يەردە بىر باشلىق بىلەن كۆرۈشسەم، سېيىت ئەپەندىم، بىز سىزنى ياخشى كۆرىمىز، ياخشى خىزمەت قىلىۋاتىسىز. مېنىڭ دېگىنىمنى دېمەڭ، ئەمما ئىشىكنى، قۇلۇپىسىنى چېقىپ، ئاشۇ يەرگە ئورۇنلاشتۇرۇڭ دېدى. مەن بۇنى دېسەم، مېنىڭ كاللام كېتىدۇ. مەن خەتەر ئاستىدا قالىمەن، ئەمما بۇنى قىلىڭ دېدى. ئۇ ئادەمنىڭ ئۇ گېپىنى ئاڭلىغاندىن كېيىن بىز ئۇ مالايزىيەدىن كەلگەن قېرىنداشلىرىمىزنىڭ بىر قىسمىنى قەيسەرىگە يەرگە ئورۇنلاشتۇردۇق. لېكىن ئاشۇ بىر قىسىم قارا نىيەتلىك كىشىلەر ئۇلارنى سۈرىيەگە يوللىدى. مەن شۇنچىلىك دەپ باقتىم. ئاللا شاھىت بۇنىڭغا. ھەتتا ئۆمەر قانات بىلەن نۇرى تۈركەل قېرىندىشىمىز كېلىپ، بۇ ئىككىسى قەيسەرىدىكى مۇشۇ ئۇيغۇرلار بىلەن سۆھبەت قىلغاندا، مېنى كۆرۈشەڭلار دېدىم. سېيىت ئاكا، ھە. يا. بىزنىڭ ۋاقىت ئېتىبارى بىلەن بىلىمەن. سوئاللىرىمىز بار. بىلىمەن. ما گەپ بەك مۇھىم. بەك مۇھىم ما گەپ. ما گەپ، چۈنكى بۇ بىزنىڭ ئۈستىمىزدىكى سېيىت تۈمتۈك دائىشنى قوللايدۇ، سۈرىيەگە قوراللىق ئادەم تەربىيەلەيدۇ دېگەن سوئالغىمۇ جاۋاب بېرىدۇ. ھەم ئامېرىكاغىمۇ نېمىشقا كىرەلمىگەنلىكىمنىڭ سوئالىنىڭ جاۋابى مۇشۇ يەردە بار. شۇنىڭ ئۈچۈن 5 مىنۇت ماڭا پۇرسەت بېرىڭ. شۇنىڭ بىلەن بۇ قېرىنداشلىرىمىزنى بىز شۇ قورۇغا ئورۇنلاشتۇردۇق. ئەمما ئا كۈچلەر جەننەت، جىھاد، ھۇرى، ھەممىسىنى ۋەدە قىلغاندىكىن، مەن ئۇنى ۋەدە قىلغان يەردە مەن جەننەتنى ۋەدە قىلالمايمەن. جىھادنى ۋەدە قىلالمايمەن. چۈنكى ئۇ يەردە بىزنىڭ خىتايدەك بىر دۈشمىنىمىز بار يەردە مەن سۈرىيەدە جەڭ قىلالمايمەن دېسەم، مەن مىللىتىمگە، ۋەتىنىمگە خىيانەت قىلغان بولىمەن. مېنىڭ دۈشمىنىم خىتاي. جىھاد قىلىدىغان بولساقمۇ، جەڭ قىلىدىغان بولساقمۇ، خىتاي. شۇنىڭ بىلەن بۇ يەردە ئۇ قېرىنداشلىرىمىزدىن بىر گۇرۇپ كەتتى سۈرىيەگە. بۇنى بىر قىسىم كىشىلەر سېيىت تۈمتۈك بۇ مالايزىيە، ئىندونېزىيەدىن كەلگەنلەرنى قوراللاندۇرۇپ سۈرىيەگە سالدى دېگەن پىتنىنى مېنىڭ ئۈستۈمدىن تارقاتتى. ئەمدى ئامېرىكالىقلارغىمۇ بۇ گەپنى دېگەنلەر بولۇشى مۇمكىن. بۇنى كىم دەيدۇ؟ مۇشۇ ئۇيغۇرلار ئارىسىدىكى پىتنە تارقاتقانلار، بىزگە قىلتاق سالغانلار، بىزنى بۆلگەنلەر مۇشۇلار دەيدۇ. ئامېرىكالىقلار كىم كۆرۈشكەن بولسا. بۇنى ئەڭ ياخشى ئامېرىكانىڭ ئۆزى بىلىدۇ. مەن ئۇلارغىمۇ دېدىم ھەم دەيمەن. ئىنشائاللا، بۇ نۆۋەتمۇ دەيمەن. بۇ سەۋەب بىلەن ھازىر ماڭا مۇشۇ تۈركىيەدىكى ماۋچىلار، مۇشۇ پەرىنچەكنىڭ ئەتراپىدىكىلەرمۇ بۇ دائىشنىڭ ئادىمى دەيدۇ ماڭا. مەن قانداق قىلىپ دائىشنىڭ ئادىمى بولىمەن؟ دائىش كىم؟ مەن دائىشقا قارشى. دائىش ئۇيغۇرنىڭكى پۈتۈن دۇنيادا تېررورىست بولۇشىغا، تېررورىست دېگەن نامنى ئېلىشىغا خىتايغا دەسمەسەپ بەردى. بىزدىكى قىلچىلىك پايدىسى بولمىدى. شۇنىڭ ئۈچۈن بىرىنچىسى، مېنى دائىشنىڭ ئادىمى دېگەن بۇ چاققىشىق قىلغان بولۇش، ئىككىنچىسى، تۈركىيەنىڭ ئادىمى دېگەن تۆھمەت. سېيىت تۈمتۈك تۈركىيەنىڭ ئادىمى، سېيىت تۈمتۈك مىتنىڭ ئادىمى دېگەن گەپ. ئەي قېرىنداشلار، مەن بىرىنچىسى ئاللانىڭ بەندىسى، ئىككىنچىسى ئۇيغۇرنىڭ ئەۋلادى. ئۇيغۇرنىڭ ئەۋلادى بولغانلىقىم ئۈچۈن، مەن ئەگەر تۈركىيەنىڭ ئادىمى بولغان بولسام، ئۇ يەرنىڭ مىللىتىنىڭ ئادىمى بولسام، يا تۈركىيە ئادىمى بولغان، ماڭا بۇنچىلىك بېسىم، بۇنچىلىك زوراۋانلىق، بۇنچىلىك تارچىلىق بولماستى ھېچقاچان. ئاز تولا ئەقلى بار، ئىزئانى بار، ۋىجدانى بار ئادەم بۇنى بايقىيالايدۇ. نېمىشقا قالغانلار ھەممىسى، تەشكىلاتلار، خىتاي تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى كەلگەندە خىتاينىڭ بايراقلىرىغا تۈكۈرۈپ، مىشقىرىپ نامايىش قىلالايدۇ؟ مەن ئەجەب خىتاي ئەلچىخانىسىغا دېموكراتىك ھەققىمىزنى ۋە خىتايدىكى بۇ قەتلىئامنىڭ ھېسابىنى سورايمىز، ھەممە ئادەم چىقسۇن دەپ چاقىرىق قىلسام، 2 سائەت كېيىن ساقچىلار كېلىپ مېنى ئۆيگە سولاپ قويىدۇ. مەن قانداق ئۇيروپا يەرنىڭ ئادىمى بولىمەن؟ بۇ بىر مەسىلە. ئىككىنچىسى، تۈركىيەدە يەنە شۇ پەرىنچەك بىلەن يەنە بىر قىسىم ماۋچى كوممۇنىستلار بۇ سېيىتتىن تۈرك ئامېرىكانىڭ ئادىمى، سىئايئېنىڭ ئادىمى دەيدۇ. قېرىنداشلار، مەنمۇ بىلىمەن مەن كىمنىڭ ئادىمى بولغانلىقىنى، مەنمۇ بۇنى غەيرەت قىلىمەن. ئەمما مەن شۇنى بىلىمەن، مەن بىرىنچىسى ئاللاھنىڭ بەندىسى، ئىككىنچىسى ئۇيغۇرنىڭ ئەۋلادى. ئۇيغۇرنىڭ ئەۋلادى بولغانلىقى ئۈچۈن ھەم تۈركىيەدە ياشاپ قالدۇرۇلدى، ھەم ئامېرىكاغا شىكايەت قىلغان مۇشۇ پىتنىخور، تۆھمەتخورلار سەۋەبىدىن ئامېرىكادا يېتىم قالدۇرۇلدى. ئەمدى ئامېرىكانىڭمۇ ئەقلى بار، ئامېرىكا بىر جاھانگىر دۆلەت. ئامېرىكا دۇنيانى سوراۋاتقان بىر دۆلەت. مۇنداق قاراپ باقىپ، توختاپ تۇرە، بۇ سېيىتتىن تۈركنى بىزنىڭ ئادىمىمىز دەيدۇ بۇلار. بۇ ئادەم بىزنىڭ ئادىمىمىز بولمىسا، بۇنداق ئادىمىمىز باركەن، بىزنىڭ خەۋىرىمىز يوقمىدى يا دېگەن بولۇشى مۇمكىن بەلكىم. ئەمدى بۇلار بىزنى مەدە بىر ئادىمىمىز باركەن دەپ چاقىرغان بولۇشى مۇمكىن، مەن بىلمەيمەن. ئەمدى بۇنى كۆرىمىز، ئاللا خالىسا. بىر نەرسە بار، ئاللا تائالا دەيدۇكى، ئايەتتە دەيدۇ. ومكروا ومكر الله والله خير الماكرين. ھەممىسى ھىيلە قىلدى. خىتاي بىرىنچى ھىيلىگەر، بىرىنچى سۇيىقەستخور، بىرىنچى دۈشمەن، بىرىنچى خۇمسى، بىرىنچى قاتىل. مېنىڭ نەزىرىمدە. بىر قىسىم يەنە ئۇيغۇرلارنىڭ ئىچىدە ئۆزىنى دەۋاگەر دېگەننىمۇ مۇشۇ مېنىڭكى مۇشۇ ھالەتكە كېلىشىمگە، پۇت-قولۇمغا ئىشكەنجە سېلىشىغا سەۋەب بولدى. بۇ تۈركىيەدىمۇ بار، ياۋروپادىمۇ بار، باشقا يەردىمۇ، ئامېرىكادىمۇ بار. ئىشىنىڭلا بار. ئەمما نېمە بولدى بىلەمسىز سىزنىڭ؟ ئامېرىكاغا مېنى دائىشنىڭ ئادىمى، تۈركىيەنىڭ ئادىمى، مىتنىڭ ئادىمى دېگەن ئادەم كىم بولسا ئامېرىكاغا، ئىككىنچى ئۇنىڭ گۇۋاھلىقى نۆل بولدى. ئامېرىكا ئۇنى بىلمەمدۇ؟ ئەمدى ئامېرىكا ۋىزامنى ئېچىۋەتتى. پۇت-قولۇمدىكى ئىشكەل ئېچىلدى ھازىر. بۇلار بىلەن كۆرۈشىمىز. مەن بىرىنچى قېتىم كەلمىدىم، 10 قېتىم كەلدىم بۇ يەرگە. يەنە 10 قېتىم يەنە كېلىمەن، 20 قېتىم يەنە كېلىمەن. چۈنكى ۋەتەننىڭ مۇستەقىللىقىدا بىز ئۈچۈن ئىككى-ئۈچ مۇھىم يەر بولسا، مەركەز بولسا، بىرسى تۈركىيە، بىرسى ئامېرىكا، ياپونىيە، ھىندىستان، بەلكىم قاراپ تۇرۇڭلار، رۇسىيە دەيمەن. رۇسىيەمۇ بىلىدۇ. رۇسىيە ھازىر غەرب بىلەن ئۆزىنىڭ مەنپەئەتى ئۈچۈن جەڭچىلەر ئويناۋاتقان بىلەن رۇسىيەنىڭ ئاساس دۈشمىنى خىتاي، قېرىنداشلار. بۇنى كۆرىسىلەر. رۇسىيەمۇ بۇنى بايقايدۇ. ئەنە شۇنىڭ ئۈچۈن بىز بۇنىڭدا ھەقىقەتەن بەدەل تۆلىدۇق. بەدەل تۆلىدۇق. ئەمما بۇ تۆلىگەن بەدەللىرىمىز بىزنىڭ ئەۋلادلىرىمىزغا، مىللىتىمىزگە شەرەپ مېدالياسى دەپ قارايمەن. ئەرزىيدۇ. بۇ مىللىتىمنىڭكى ۋەتەندىكى تۈرمىدە، لاگېردا خىتاينىڭكى باسقۇنچىلىقىغا، خىتاينىڭ زوراۋانلىقىغا، خىتاينىڭ جىنايەتلىرىگە قارىتا كۆزىنى مۇنداق قارىيالمىغان ئاچا-سىڭىللىرىمنىڭ، قېرىنداشلىرىمنىڭ، بۇرادەرلىرىمنىڭ، قەھرىمانلىرىمنىڭكى تارتقان جاپا-مەشەققەتنىڭ مىليوندا بىرىنى مەن تارتمىدىم. مىليوندا بىرىنى. ئەمما سىلەرگە بىر نەرسە دەي. ئىچىم شۇنچىلىك ھۇزۇرلۇق. ئۆزۈمنى شۇنچىلىك غۇرۇرلۇق ھېس قىلىمەن. شۇنچىلىك پەخىرلىك ھېس قىلىمەن. شۇ ھالەتتىمۇ قاراڭلار، ۋەتەندىن ئىمكان شارائىتى بولماي تۇرۇپ، بىر يەرگە چىقىپ، ماڭا تېلېفون قىلىپ، سېيىت ئەپەندىم، ئاللا سىزدىن رازى بولسۇن. پۈتۈن ئىشلىرىنى بىز بىلەلمىسەكمۇ، ئەمما سىلىنىڭ ھەر بىر سۆزلىرى خەلقىمىزگە، مىللىتىمىزگە ئۈمىد بېغىشلاۋاتىدۇ. ھەرگىز يانمىسىلا، بېشىڭىزغا كەلگەن مۇسىبەتنى ئاڭلاۋاتىمىز. لېكىن بىز سىلى بىلەن بىرگە، قولىمىزدىن دۇئادىن باشقىسى كەلمەيدىكەن، ھەرگىز بىزنى يېتىم قالدۇرمىسۇن دېگەن مۇشۇ سۆزلىرى ماڭا ئەڭ چوڭ مەدەت، قېرىنداشلار. ئاللا رازى بولسۇن خەلقىمىزدىن. مېنىڭ دەيدىغان جاۋابىم بۇ. ئازراق ئاڭلىغانسىلەر ئەمدى. ئىنشائاللا بۇ ئىشلار ئەمدى تۈگىدى. ئەمما مەن يەنە دەيمەن، مېنىڭ ھېچكىم بىلەن ئاداۋىتىم يوق. مېنىڭ بىردىنبىر دۈشمىنىم خىتاي، قېرىنداشلار. ئاباي كۇزات قېرىندىشىمنىڭ سوئالىغا جاۋاب، تاھىر ئىمىن قېرىندىشىمنىڭ سوئالىغا جاۋاب. ھەر بىر ئۇيغۇرنىڭكى شەرقىي تۈركىستان داۋاسىدا قىلىدىغان رولى، ۋەزىپىسى، مەسئۇلىيىتى بار. ھەممىسى ئۆزىنىڭ رولىنى جارى قىلىدۇ. بىزمۇ ئىنشائاللا خىتايدىن قىساس ئالىدىغان، مىللىتىمىزدىن قىساسنى ئالىدىغان، ۋەتەنگە بەدەل تۆلەش ئارقىلىق ئىنشائاللا بىر نۇسرەتنى يارىتىدىغان خىزمەتنى قىلغىلى بىز تەشنا. مەن ۋە مېنىڭ ئەتراپىمدىكى بۇرادەرلەر. تۈنۈگۈن دېدىمغۇ مەن سىزگە، تۈنۈگۈن ئىستانبۇلدا مەن كۆرۈشكەن قېرىنداشلىرىمنىڭ دېگەن جاۋابى شۇ. بىز ئۆلگىلى ئامراق سېيىتكا. بىز ئۆلگىلى ئامراق. ئاللا ئۈچۈن ۋەتەن ئۈچۈن، مىللەت ئۈچۈن، داۋا ئۈچۈن بىز ئۆلگىلى ئامراق، بىز ئۆلگىلى تەشنا. خىتاي ياشىغىلى تەشنا. ئارىمىزدىكى پەرق شۇ. مانى بىلىپ يولغا چىقسىلا جۇمۇ، بىز ئاقىللىرىدىن دېگەن خەلقىمنىڭ دەستىكى، ياردىمى، دۇئاسى مېنىڭ ئارقامدا بار. شۇنىڭ ئۈچۈن ئىنشائاللا بۇ قەدىمىمىز مۇبارەك بولسۇن. ئىنشائاللا سىلەر بىلەن بىرگە بۇ سەپنى، بۇ سەپەرنى بىرگە ئاخىرلاشتۇرىمىز. مېكسىكام دېمەكچى، تۈركىيەدە بىر تۈركۈم ئەسكەرلىرىم قالدى. سىلىچۇ؟ دەيدۇ. ياخشى. خوش، ئەمدى نۇرغۇنلىغان سوئال باركەن، ھازىر ھەممىگە نۆۋەت بېرىشىمىز كېرەك دەپ ئويلايمەن. چۈنكى بۇ سىزگە يەنە قاچاندۇر پۇرسەت بولىدۇ بىلمەيمىز. ھەم بۈگۈنكىسى تۇنجى كۈنى بولغان بولغاچقا، بىر قىزىقچىلىق سورىمىزدا كېيىن سورىغۇسى كەلمەيدىغان بولۇپ قېلىشى مۇمكىن، ئادەملەرنىڭكى. شۇڭا مېنىڭ تەكلىپىم، سېيىتكا، سەل ھېلىقى جاۋابنى سەل قىسقارتسا، چۈنكى بەزىدە تەكرارلىنىپ قالىۋاتىدۇ، شۇڭا. خانىم جاۋاب بېرىپ بولدىما؟ خوش، ئابدۇجېلىل ئاكا. خوش، سېيىت ئەپەندى، خوش كەلدىڭىز. رەھمەت. 10 يىلدەك بولدى. تەقرىبەن. مېنىڭ سوئالىم بۇ يەردە مەن ژۇرنالىست بولۇپ سورىمايمەن بۇ سوئالنى. ئامېرىكا ئۇيغۇر جامائىتىنىڭ بىر نەپىرى بولۇش سۈپىتىدە سورىماقچى. ئەمما رېئال بىر مەسىلىنى سورىماقچى، ئەمما سىزنىڭ شۇنىڭغا سەمىمىي، رېئال بىر جاۋاب بېرىشىڭىزنى ئۈمىد قىلىمەن. سىزمۇ بىلگەندەك، بۇ بىزنىڭ ئۇيغۇر ھەرىكىتىنىڭ خەلقئارادىكى ئەڭ چوڭ دۇچ كېلىۋاتقان بىر قىيىنچىلىقلىرىنىڭ بىرى. بۇ ئامېرىكا بىلەن، مەيلى غەربتىكى باشقا دۆلەتلەر بولسۇن، مەيلى بۇ تۈركىيە بولسۇن، بۇلار ئوتتۇرىسىدا ئۆزىنىڭكى ئۇيغۇر مەسىلىسىدە قانداق پوزىتسىيە تۇتۇش مەسىلىسىدە چوڭ بىر پەرق بار. تۈركىيەنىڭكى پوزىتسىيەسىمۇ، ئۇيغۇر كىمنى دەۋاتىسىز؟ ئاساسەن ئامېرىكا بىلەن باشقا دۆلەتلەرنىڭ. مەسىلەن، بۇنى بىر مىسال ئالساق، ھازىرغىچە ئامېرىكا ئۇيغۇر مەجبۇرىي ئەمگىكىنىڭ ئالدىنى ئېلىش قانۇنىنى ماقۇللىغىلى بىرەر يىلدەك بولدى. شۇ 6-ئايدا ئىجرا قىلىدۇ بۇنى. ئەمما ھازىرغىچە ياۋروپادا بىر دۆلەتنى ئامېرىكا مۇشۇنىڭغا ئوخشاش بىر قانۇننى چىقىرىشقىمۇ قايىل قىلالمىدى ئەمدى. توغرا. بۇ بىر مەسىلە. تۈركىيەنى مىسالغا ئالساق، تۈركىيە تېخىمۇ بىر مۇرەككەپ بۇ جەھەتتە. توغرا. قارىساق، ئامېرىكىنىڭكى خەلقئارادا تەشۋىق قىلىۋاتقان ياكى ئالغا سۈرۈۋاتقان مەنپەئەتى بىلەن تۈركىيەنىڭ مەنپەئەتى ئوتتۇرىسىدا ناھايىتى چوڭ پەرق بارلىقىنى كۆرۈۋاتىمىز. توغرا. ئەلۋەتتە، دۇنيا سىياسىتىنى چۈشىنىدىغانلار دۆلەتلەر ئوتتۇرىسىدا بۇنداق بىر پەرقنىڭ بولىدىغانلىقىنى نورمال بىلىمىز ئەمدى. ئەمما تۈركىيەنىڭ كۈندىلىك خەۋەر كۈنتەرتىپلىرىنى تەقىب قىلىۋاتقان، كۆرۈۋاتقان پۈتۈن قېرىنداشلارنىڭ ھەممىسى بىلىدۇ. تۈركىيەنىڭ ئاخباراتلىرىدا بولسۇن، مەيلى ئاساسلىق ئاخباراتلىرىدا بولسۇن، مەيلى ئۈچ پارتىيەدە بولسۇن، مەيلى ھۆكۈمەتتە بولسۇن، ئامېرىكىغا قارشى ئىنتايىن بىر كۈچلۈك ئانتى ئامېرىكىنىزمچى بىر تېندېنسىيە بار. توغرا. ھەتتا ئامېرىكىنىڭ ئەڭ بىتەرەپ دېگەن مۇتەخەسسىسلىرىنىڭمۇ مۇنازىرىلەردە ئالدى بىلەن ئامېرىكىنى تىللىۋېتىپ، ئۇندىن كەينىدىن ئۇيغۇر مەسىلىسىنى سۆزلەيدۇ. ھەتتا بەزىدە خېلى ئادەملەر ئۇيغۇر مەسىلىسى بۇ ئامېرىكا كەينىدىن تۇرۇپ قاشاۋاتقان مەسىلە دەيدۇ. ئەمما رېئاللىقتا ھەممىمىز بىلىمىز. ئەمەلىيەتتە ئۇيغۇر مەسىلىسىنى ئامېرىكىنى سۆرەپ كىرگەنلەر بىز ئۇيغۇرلار ئۆزىمىز. توغرا. بۇ 30 يىل، 40 يىلنىڭ ياغى مۇشۇ مەسىلىگە كۆڭۈل بۆلمىدىڭ دەپ ئەكىردۇق بۇ يەرگە. شۇنداقمۇ؟ توغرا، توغرا. بۇنداق تۈركىيەدە ئامېرىكىغا قارشى بۇنداق بىر زەھەرلىك ھاۋا، مەيلى ھۆكۈمەتتىن تارتىپ كىچىك ئەمەلدارلارنىڭ، ھۆكۈمەتنىڭ سىياسىتى دېمەيمىز بۇنى. ئاساسىي مەنپەئەتلەردە بۇنداق بولۇۋاتقان ئەھۋال ئاستىدا، سىزنىڭ ھازىر ئامېرىكىنىڭ يولىدا ئېچىلغان بۇنداق ئەھۋال ئاستىدا، بۇ ئىككى دۆلەت ئوتتۇرىسىدىكى بۇ بىر-بىرسىگە قارشى نۇرغۇن ساھەلەردە مەنپەئەت توقۇنۇشى بولۇۋاتقان ئەھۋال ئاستىدا ئۇيغۇرنىڭ سىياسىتىنى تۈركىيەدە، تۈركىيەنىڭ بۇ زەھەرلىك بىر ھاۋاسىدا قانداق مۇۋاپىق، ھېچقانداق بىر تەرەپنى كۆڭلىنى رەنجىتمەي، تەڭپۇڭ بىر ئىستراتېگىيە ياكى تاكتىكا بىر ۋاسىتە بىلەن ئېلىپ بارسام، ئېلىپ بارىمەن دەيدىغان مۇنداق بىر پىلانىڭىز بار؟ مەن سىزگە ئامېرىكا باش ئەلچىسى بىلەن بولغان سۆھبىتىمدىكى بىر نەچچە جۈملىنى دېسەم، ھەقىچان سىز مۇشۇ سوئاللىرىڭىزغا جاۋاب تاپالايسىز. ئامېرىكا باش ئەلچىخانىسىنىڭ سىياسىي بيۇرونىڭ باشلىقى، كامۇ دىپلوماتىيىسى باشلىقى، يەنى تۆت-بەش كىشىلىك بىر ھەيئەت بىلەن قەيسەرىگە كېلىپ سىز بىلەن كۆرۈشىمىز دېدى. مەن ھېچكىمگە سورىماي، كېلىڭ دېدىم. بىز قارشى ئالىمىز دېدىم. كۆرۈشتۇق. ئۇلارغا دېگەن بىرىنچى جاۋابىم شۇ. بىرىنچىسى، ۋاقتىدا ترامپ پىرېزىدېنتى. باشقان ترامپقا، تاشقى ئىشلار مىنىستىرى پومپېيوغا، ئامېرىكا كونگرېسىگە، ئامېرىكا خەلقىگە، ئامېرىكا دۆلىتىگە ئۇيغۇر مەسىلىسىگە كۆرسەتكەن مۇشۇ تىرىشچانلىقىڭلار، سەمىمىيىتىڭلار ئۈچۈن مىننەتدارلىق بىلدۈرىمەن. بۇ بىر. ئىككىنچىسى، مۇشۇ ئىشىڭدا ئەگەر سىلەر سەمىمىي بولساڭلار، تۈركىيە بىلەن ياخشى ئۆتەشنى، دوستلۇقنى سەمىمىي ئورنىتىشىڭلارنى ئۈمىد قىلىمەن. چۈنكى بىز شەرقىي تۈركىستان دەۋاگەرلىرى تۈركىيەدە ياشاۋاتىمىز. ئاساس بىزنىڭكى زور كۈچىمىز تۈركىيەدە. ۋە تۈركىيەنىمۇ مۇشۇ ئىشتا بىز ئارقىمىزدا بىر سەپ دەپ قارايمىز. ئەگەر سىلەر تۈركىيە بىلەن مەلۇم سەۋەبلەر بىلەن تىركىشىپ، زىددىيەتلىشىپ ياكى مۇشۇ بىر قىسىم تېررور گۇرۇپپىلارنى قوللاپ تۈركىيەگە قارىتا بۇنى قىلىپ قالساڭلار، تۈركىيەنى ئىسلاھ قىلىمىز دەپ بۇنى قىلىپ قالساڭلار، بىزگە بۇ تۈركىيە تار كېلىدۇ. بىز مانىڭدا نۇرغۇن زىيانكەشلىككە ئۇچرايمىز ھەم بىزنىڭمۇ تىلىمىز كېسىلىدۇ دەپ ئۆزىگە دېدى. بۇ بىرسى. ئىككىنچىسى، باش ئەلچى ئەنقەرەدە مېنى قوبۇل قىلغاندا، باش ئەلچىگىمۇ ئوخشاش گەپنى قىلدى. باشقا يەردىمۇ ئۇلار بىلەن ئۇچراشقان ۋاقتىمدا مۇشۇ گەپنى داۋاملىق دېگەن. ئەمدى بۇنىڭ نەدىن چىقىدۇ دېسىڭىز، بىرىنچىسى، تۈركىيەدىكى سىياسەتچىلەرنىڭكى ئۇسلۇبى، سىياسىي مېساژلىرى ئامېرىكا بىلەن گاھى ۋاقتىدا قارشى-قارشىغا توقۇنۇشلۇق ئېلىپ بېرىۋاتىدۇ. بۇنى سىزمۇ كۆرۈۋاتىسىز. بۇ بىر تەرەپلىمىلىك خاتالىق ئەمەس. ئىككى تەرەپتىمۇ ئاز تولا خاتالىق بار. لېكىن بۇنىڭ قانداق ئوڭشىلىدىغىنى توغرۇلۇق مەن سىلەرگە كونكرېت بىر نەرسە دېسەم، رۇسىيە ئۇكرائىناغا كىرگەندىن كېيىن، تۈركىيە بىلەن ئامېرىكا ئارىسىدا بىر قىسىم ياخشىلىنىش سىياسەتتە، مەيلى ئەسكىرىيدە، ھەربىيدە، مەيلى ئىقتىسادتا بىر قىسىم ياخشىلىنىشلارنىڭكى يۈز بەرگەنلىكىنى كۆرۈۋاتىمىز. بۇنىڭغا ئىككى-ئۈچ ئۆرنەك بېرىمەن سىزگە. بىرىنچىسى، ئامېرىكادىن يۇقىرى دەرىجىلىك بىر زىيارەت بولدى. يۇقىرى دەرىجىلىك، باشقان دەرىجىسىدە ئەمەس، لېكىن بيۇروكراتلارنىڭكى، ئەڭ قىممەتلىك بيۇروكراتلارنىڭكى زىيارەتلىرى بولدى. ئۇلار مۇشۇ ئۇكرائىنا سوقۇشتىن كېيىن بولدى. ئاندىن F-16، بىلىسىز، ئۇ S-400، رۇسىيەنىڭكى دودەم دەيمىزغۇ، فۈزە. S-400 تۈركىيە ئالغاندىن كېيىن، ئامېرىكا بەرمىگەنتى، پاترىيوتنى بەرمىگەندىن كېيىن، ئامال يوق، تۈركىيە ئۆزىنىڭكى ھاۋا ساھەسىنى قوغداش ئۈچۈن رۇسىيەدىن S-400 ئالدى. ئانداق بولغاندىن كېيىن F-35 پروجېكتتىن تۈركىيەنى بۇلار ئېھتىياج قىلىپ چىقىرىۋەتتى، سەن رۇسىيەدىن ئالدىڭ دەپ. شۇنىڭ بىلەن بىر سۈركىلىش پەيدا بولدى. بۇ مەسىلىلەرگە F-16نى ھازىر بۇ رۇسىيە ئۇكرائىناغا كىرگەندىن كېيىن تۈركىيەنىڭكى كۆرسەتكەن پىداكارلىقى، تەرەپسىز تۇرۇپمۇ يەنە ئۇكرائىنانى قوللاپ، ئامېرىكانىڭ سىياسەتلىرىگە قارشى چىقمىغانلىقى، رۇسىيەنىڭ ئىشغالچى بولغانلىقىنى بايان قىلىپ تۇرغانلىقى، بۇمۇ ئامېرىكانى خۇرسەن قىلغانلىقىنىڭ نەتىجىسىدە F-16 ساتىمىز دېگەن گەپلەر ھازىر تاشقى ئىشلار مىنىستىرلىكىدە بولاۋاتىدۇ. بەلكىم F-35مۇ ئېچىلىپ قېلىشى مۇمكىن. بەلكىم S-400نى توختىتىپ قويسا، ئۇنى ئىشلەتمىسە، پاترىيوت ياكى باشقا ھاۋا ساۋۇنما سىستېمىلىرىنىڭكى بېرىلىشى مۇمكىن. بۇ، مەنچە، مېنى خۇرسەن قىلىدىغان بىر ئىش. چۈنكى تۈركىيە بىلەن ئامېرىكا ئارىسىدىكى سىياسەت ياخشىلانسا، تۈركىيەنىڭمۇ، ئامېرىكانىڭمۇ، شەرقىي تۈركىستان خەلقىنىڭمۇ ئورتاق دۈشمىنى بولغان خىتايغا قارىتا بۇلار كۈچ بىرلىكى قىلالايدۇ. مەنچە، رۇسىيە فېدېراتسىيونىنىڭ ئىشى بۇ 5-10 يىلغا سۆرەلمەيدۇ، بۇ 5-6 ئاي ياكى بىر ئاي ئىچىدە بىر تەرەپ بولىدۇ. بولغاندىن كېيىن ئامېرىكامۇ ئويلايدۇكى، تۈركىيەنى قېشىمغا ئالسام، مېنىڭ كاللام كۈچلۈك بولىدۇ، خىتايغا قارىتا تۈركىيە بىلەن مەن بىرگە ئىش قىلىمەن دەيدىغان كاللىسىدا ئوي بار دەپ گۇمان قىلىمەن. تۈركىيەمۇ ئامالسىزلىقتىن ئامېرىكانىڭ بىر قىسىم خاتا سىياسەتلىرى سەۋەبىدىن خىتاي، ئۇرۇس، ئىران قاتارلىق بۇ دۆلەتلەرگە، بۇ دىكتاتور دۆلەتلەرگە يان باستى. تۈركىيەنىڭ ۋەزىيىتى مۇشۇ ئەمدى. ئۇنداق بولغاندىن كېيىن خىتاي قانداق قىلدى؟ تارىختا ھېچقاچان ئۇيغۇرغا بۇنداق زوراۋانلىق قىلالمىغان خىتاي، مۇشۇ تۈركىيەنىڭ خىتاي، ئۇرۇس، ئىران قاتارلىق دۆلەتلەرگە ئىستراتېگىيەلىك بۇرمىلىنىشى سەۋەبى بىلەن شەرقىي تۈركىستاندىكى لاگېر، جىنايەت، قەتلىئامنى ئەڭ پەللىگە چىقارغان بولدى. ئىنشاللا بۇلار ئۆزگىرىدۇ. بىزمۇ بۇنىڭ ئۆزگىرىشى ئۈچۈن تۆھپە قوشۇشىمىز كېرەك. بىزغۇ كىچىك بىر ئاممىۋى تەشكىلات دەيلۇق يا كىچىك بىر ئۇيغۇر جامائىتى. ئەمما ئامېرىكانىڭ مەنپەئەتى بىلەن تۈركىيەنىڭ مەنپەئەتى بىر ئورتاق نۇقتىدىن چىقسا، بۇ ئەجەب ئەمەس، بۇ بولمايدىغان بىر پىلان ئەمەس، بۇ بولۇشى مۇمكىن. بەلكىم بىزنىڭ بۇ زىيارەتلىرىمىزمۇ بۇنىڭغا بېشارەت، بىلمەيمىز، بۇنى ئاللا ئۆزى بىلىدۇ. ئىنشاللا بۇنىڭدا قاتتىق قايغۇرمايلۇق، قاتتىق غەم يېمەيلۇق. تۈركىيەنىڭ مەنپەئەتىمۇ، ئامېرىكانىڭ مەنپەئەتىمۇ ئىككىسىنىڭ دوستلۇقىدىن ئىبارەت دەپ قارايمەن. سوئال جاۋاب يېتەرلىكمۇ؟ ئەگەر سوئال قالغان بولسا يەنە جاۋاب بېرەلەيمەن. يېتەرلىك. ۋاقىت مۇناسىۋىتى، لېكىن ئەسسالامۇئەلەيكۇم. مېنىڭ سوئالىم، سىز تۈركىيەدىكى ۋەزىيەتلەرنى بۇ يەردە خىتاي ياخشى چۈشىنىسىز دەپ ئويلايمەن. ئاۋازىڭىز يېقىنراق كېلىڭ. ھە، ماياق كېلىڭ ئۇكام بولمىسا. چۈنكى مەن ھازىر ئەرەبلەرنى ئىككىلا قۇلىقىم مېنىڭكى پۈتۈك. ھە، يېقىنراق بېرىڭ. ئەمدى سىز ھەم بىزگە قارىغاندا تۈركىيەنىڭ ۋەزىيىتىنى ھەم ئوبدان چۈشىنىسىز ھەم بىلىسىز دەپ ئويلايمەن. ئامېرىكىدا مەسىلەن نۇرغۇن قېتىم نۇرغۇن گەپلەرنى ئاڭلىدۇق. ۋاي تۈركىيە ئاق چىقكەن، تۈركىيە كۆك چىقكەن، تۈركىيە پالانچىنى قايتۇرۇپ بەردى، پىستانچىنى قايتۇرۇپ بەردى دەيدۇ. يەنە بىر تەرەپتىن ياق، تۈركىيە قايتۇرۇپ بېرىمىز دەپ قويۇپ، كېيىن قايتۇرۇپ بەرمىدى دەيدۇ. بۇ گەپلەر مەسىلەن، تاكى ئاشۇ گەپلەر چىققاندىن تارتىپ ھازىرغىچە، بۈگۈنگىچە تۈركىيە ھەقىقەتەن بىر ئۇيغۇرنى قايتۇرۇپ بەردىمۇ؟ كېيىن مۇشۇ دىياسپورادىكى، مەيلى كىم، قايسى شەخس بولسۇن قەتئىينەزەر، دىياسپورادىكى ئۇيغۇرلار تۈركىيە ھۆكۈمىتىگە قانداق مۇناسىۋەتتە بولۇش كېرەك؟ دوستانىمۇ ياكى ئۇلارنى تىللاش كېرەك؟ بىرىنچىسى ئۇكام، تۈركىيە بىزنىڭ دوستىمىز. تۈركىيە بىزنىڭ ئاكىمىز، ئىنىمىز، قېرىندىشىمىز. بىز بىر مىللەت، بىر دىن، بىر قېرىنداش. سىياسەتچىلەر گاھى خاتالاشسىمۇ، مىللەتنىڭ يۈرىكىدە شەرقىي تۈركىستانغا، ئۇيغۇر خەلقىگە مېھرى، مۇھەببەت ئەسلا ئۆچمەيدۇ. مانا 100% ئېنىق بىلىمەن. چۈنكى مەن ئۇيغۇر خەلقىگە ۋاكالىتەن تۈرك خەلقى بىلەن ناھايىتى زىچ ئالاقىدە بولغان بىر كىشى. سىياسەتچىلەر دۆلەت مەنپەئەتى ياكى سىياسىي ئۇسلۇبتا گاھى خاتالاشسىمۇ، بۇ مىللەتلىككە كاپالەت قىلالمايدۇ. بۇ بىر. ئىككىنچىسى، ئۇيغۇرلار مەسىلىسىدە، مەسىلەن، ئۇيغۇرلارنى قايتۇردىمۇ دېگەن مەسىلىنىڭ سوئاللىرى مېنىڭكى نۇتۇق بۇرۇندا، سۆھبەتلىرىمدە بار. بۇنى بۇ يەرگە كېلىپ بۇ گەپنى دېسەم، ماڭا ياراشمايدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ گەپنى سىز سورىمىغان بولاڭ، مەنمۇ جاۋاب بەرمىگەن بولاي. ئەمما ئىنشائاللا بۇندىن كېيىن تۈركىيە بىر ئۇيغۇرنى قايتۇرمايدۇ. ماڭا توغرۇلۇق مەن ئېنىق ۋەدە ئېلىپلىك، بۇلارمۇ قەسەم بىللا قىلىۋېرىڭ. ئاباي تۈركىيە ئامېرىكا مۇناسىۋىتى ھەققىدىمۇ خېلى تەپسىلىي توختالدۇق. خۇددى دېگىنىمىزدەك، ئامېرىكىدا مۇشۇ جامائەت، مۇشۇ كەلگەنلەر نەچچە مىڭغا ئۇيغۇرغا ۋەكىللىك قىلىدۇ. بۇنىڭ ئىچىدە ھېچقانداق، مەن ئامېرىكىغا كەلگەن 4.5 يىلدىن بېرى ھېچقانداق بىر ئۇيغۇرنىڭ تۈركىيەنى تىللىغىنىنى، مەسىلەن، تۈركىيە دۆلىتىنى، تۈرك مىللىتىنى ھاقارەت قىلغىنىنى، تىللىغىنىنى كۆرمىدىم. ھەممىسى تۈركىيەنى ياخشى كۆرىدۇ. مۇشۇ سىز ئۇيغۇرلارنىڭ بىر ئەلچىسى بولۇش سۈپىتى بىلەن تۈركىيەگە ئەۋەتكەن. ئاشۇ تۈركىيە ھۆكۈمىتىگە يەتكۈزۈپ قويسىڭىز خۇرسەن بولىمىز. داۋام قېرىنداشلار. ئەلۋەتتە، ئەلۋەتتە، ئەلۋەتتە. ئۇنىڭدا ھېچ شۈبھەم يوق مېنىڭ، تاھىر. ھەر قانداق بىر ئۇيغۇر ئەگەر قېنىدا ئۇيغۇر قېنى بولسا، ئۇيغۇر دېگەن، تۈرك دېگەن شۇ. گاھىلارغا مەن ئۇيغۇر تۈركى دېسەم، گاھى قېرىنداشلار فېيسبۇكتا، تىۋىتتېر، ئىنستاگرامدا مېنى تەنقىدلەيدۇ. بۇ تۈركنى قوشقان بولسا بولامدۇ، بىز ئۇيغۇر دېسەك دەيدۇ. ھەي قېرىنداشلار، مەھمۇد قەشقەرى دىۋانى لۇغاتى موڭغۇل، دىۋانى لۇغاتى خىتاي يا دىۋانى لۇغاتى گېرمان دەپ يازمىدى، دىۋانى لۇغاتى تۈرك دەپ يازدى. شۇڭا بىز مۇشۇ تۈرك دۇنياسىنىڭكى ئەڭ ئۈنۈملۈك، ئەڭ ئاساسلىق بىر پارچىسى ئۇيغۇرلار. بۇنى شۇنى مۇنداق چۈشىنىش كېرەك. يەنى بىز ئۇيغۇرلار ئايرىم بىر مىللەت، تۈركلەر ئايرىم بىر مىللەت ئەمەس. ئەلۋەتتە، بىز ئاشۇ تۈركنىڭكى ئاساسى، بىز ئۇلى بىز. ئۇلى بىز يەنى. خوش، باشقا سوئال بارمۇ، تاھىر؟ قايسى مەشھۇرنىڭ سوئاللىرى بار؟ خوش، ئانا بىر سوئالىم بار. خوش. مۇشۇ سورۇنغا كەلسەم، لىدېرشىپقا، رەھبەرلىككە قىزىقىدىغان قېرىنداشلىرىمىز كۆپكەن. سىز ئۆزىڭىزنىڭكى 30 يىلدىن ئارتۇق مۇشۇ ئۇيغۇر سىياسىي داۋاسىدا رەھبەرلىك قىلىش، ھەرىكەت، ئاكتىۋىزم قىلىش تەجرىبىڭىزنى ئالغان چاغدا بىر لىدېردا قانداق بىر خىسلەت، قانداق بىر ئىقتىدار بولۇش تېگىشلىك؟ بۇنى بەشكە يىغىنچاقلاپ بەرسىڭىز. بولدى. بەش جۈملىدە مەن جاۋاب بېرىمەن. بىرىنچىسى، قېرىنداشلار، ئەخلاق ۋە پەزىلەت. بىرىنچىسى، ئۆزىنىڭ ئەھلى بالىلىرىغا، ئايالىغا ساداقەت قىلمىغان بىر كىشى مىللىتىگە، ۋەتىنىگە، دۆلىتىگە ئەسلا ساداقەت قىلمايدۇ. بۇ بىر. ئەلۋەتتە، بۇنىڭدا راستچىللىق ۋە سەمىمىيەت بەك مۇھىم. بۇ ئائىلىدىن باشلايدۇ، ئەلۋەتتە، مىللىتىگە ۋە ۋەتىنىگە سەمىمىيەت، ساداقەت. بىز ھېچقانداق بىر قىممەتنى، ھېچقانداق بىر مەنپەئەتنى مىللىتىمىزنىڭكى ۋە ۋەتىنىمىزنىڭ ۋە شەرقىي تۈركىستاننىڭكى مەنپەئەتىنىڭ ئالدىغا قويماسلىقىمىز كېرەك. چۈنكى بۇنىڭ ئالدىغا قويۇپ قويساق، ئۇلارنى ئىشلىتىدىغانلار كۆپ بولىدۇ، ئىشلىتىپ كېيىن ئەخلەت خالتىسىغا تاشلىۋېتىدۇ. ئۇنى كۆرۈۋاتىمىز، ئالدىمىزدا نۇرغۇن مۇشۇنداق ئۆرنەكلەر بار، تىپىك ئۆرنەكلەر بار. مىسال، مەن بىر سۆزۈمدە شۇ گەپنى قىلدىم. ھارۇن خانھاجى، جۇما قارىغۇ ياكى نۇربەكىر بۇ ۋەتەندىكى ئۇچىغا چىققان خائىن مۇناپىقلار قاتارىدا تىلغا ئېلىنىدۇ، شۇنداقمۇ؟ يالغۇز بۇ مۇناپىقلار ۋەتەندە ئەمەس، ۋەتەندىكىلىرىنىڭ سىمۋول ئىسىملىرى بۇلار. لېكىن ياۋروپادا تۇرۇپ، ئوتتۇرا ئاسىيادا تۇرۇپ، تۈركىيەدە تۇرۇپ، ئامېرىكادا تۇرۇپمۇ ھارۇن خانھاجى، جۇما قارىغۇ، نۇربەكىر قاتارىغا چۈشۈپ قالغان مۇناپىقلاردىن ئاللا ساقلىسۇن. ماۋۇ بەك مۇھىم، قېرىنداشلار. بىزنىڭ بىرىنچى مەنپەئەتىمىز، بىرىنچى ئەۋزەللىكىمىز شەرقىي تۈركىستان ۋە ئۇيغۇر خەلقىنىڭ مەنپەئەتى بولۇشى كېرەك. بىز مانى ئاساس قىلالىغان ۋاقتىمىزدا ھېچكىم بىزنى سېتىۋالالمايدۇ. ھېچكىم بىزنى ئۆزىنىڭ مەنپەئەتى ئۈچۈن، ئۆزىنىڭ دۆلىتىنىڭ، ئۆزىنىڭ مىللىتىنىڭ مەنپەئەتى ئۈچۈن ئۇيغۇر خەلقىنى، ئۇيغۇر داۋاسىنى، شەرقىي تۈركىستان داۋاسىنى سۇيىئىستېمال قىلالمايدۇ. بۇنىڭغا جۈرئەتمۇ قىلالمايدۇ. ئەلۋەتتە، بۇنىڭغا ھەر ئادەم بەدەل تۆلىيەلمەيدۇ، بەرداشلىق بېرەلمەيدۇ، لېكىن بۇنىڭغا بەرداشلىق بېرىپ، بەدەل تۆلىيەلىگەنلەر لىدېر بولالايدۇ. شۇڭا مىللىتىمىزنىڭكى ئامانىتىنى ئاللاھنىڭ ئامانىتى دەپ، بۇنى بىرىنچى ئورۇنغا تۇتالىساق، بىز نەتىجە قازىنالايمىز. مىللىتىگە ساتقىنلىق قىلغان ئادەم مەيلى ۋەتەندە بولسۇن، مەيلى چەت ئەلدە بولسۇن، ھېچكىم بۇنىڭغا قىممەت باھا بەرمەيدۇ، ۋاقىتلا ئىشلىتىدۇ. ئىشلىتىپ بولغاندىن كېيىن بۇنى ئېيتقاندەك ئەخلەت تالىسىغا تاشلايدۇ. بۇنى ئوچۇق بىلىڭلار. قاراڭلار، مەن بىر نەرسە يەنە دەيمەن. تۈركىيەدىمۇ بىزنىڭ پۇت-قولىمىزغا بەن بولدى. بۇ يەردىمۇ كىرەلمىدۇق. ئوتتۇرا ئاسىياغا بارالمايمىز ھازىر. مەن ئوتتۇرا ئاسىياغا كىرىشىم توسۇلغانلىق. 15 يىلنى ياقى قازاقىستان، قىرغىزىستان، ئۆزبېكىستانغا بارالمايمەن. ئەرەبىستانغا بارسام، بىر كۈن مېنى ئايرودرومدا سولاپ، سوراققا تارتىدۇ. تۈركىيەگە تېلېفون قىلىمەن. تۈركىيەدىكىلەر ئارىغا كىرسە قويۇپ بېرىدۇ. بۇ يەرگە مەن باشقىچە بارماي، تۇغقانغا ئوخشىماي، شۇ ئىبادەتكە بارىمەن، يا ئۆمرىگە، يا ھەجگە بارىمەن. ئەمما قانداق بولدى قېرىنداشلار؟ ئەگەر سىز راستچىل بولسىڭىز، سەمىمىي بولسىڭىز، توغرا بولسىڭىز، ھېچكىم توسالمايدۇ. ئاخىر پۈتۈن ئۇ ئىشكەللەرنىڭ ھەممىسى بىر-بىر ئېچىلىدۇ. شۇڭا مېنىڭ تەۋسىيەم مىللىتىگە، ئاللاھقا، ئائىلىسىگە، ۋەتىنىگە ساداقەت بولۇش كېرەك. ئەخلاق ۋە پەزىلەت مۇشۇ بەك مۇھىم دەپ قارايمەن. قالغان ھەممە نەرسە تېپىلىدۇ. مۇشۇ بولسا، ئاللا تائالا پۈتۈن ئالاھىدىلىكلىرىنى، پۈتۈن قىممەت باھالىق نەرسىنى ساڭا ياغدۇرۇپ بېرىدۇ. بىرىنچىسى نېمە؟ مىللىتىڭنىڭ مۇھەببىتى. بۇ قىممەت باھالىق نەرسىنىڭ ئەڭ قىممەتلىكى، ئەڭ مۆتىۋىرى مىللىتىڭنىڭ دۇئاسى، مىللىتىڭنىڭ ئۈمىدى، مىللىتىڭنىڭ تەشنالىقى. شۇنىڭ ئۈچۈن بۇنى يوقىتىپ قويغان ئادەم ھېچ نەرسىنى تاپالمايدۇ. مانا بىلىڭلار قېرىنداشلار. مېنىڭ دەيدىغان گېپىم مۇشۇ. ئەگەر مۇشۇ مىللەتكە يېتەكچىلىك قىلىمەن دەيدىغان بولساڭلار، مۇشۇ سۆزلىرىمگە دىققەت قىلىڭلار. خوش. باشقا، قىزات. مانا ئەمدى ئۆزۈممۇ ئاشۇنداق بەك قىزىقىمەن بۇ سوئالنىڭ جاۋابىغىچۇ. بۇ بىر قانچە چوڭلاردىن ئاڭلاپ قالدىم، ھەم جەمئىيەتتە ئاشۇنداق ئاڭلاپ كېلىدۇ. مۇناپىقلىق، خائىنلىق ھەققىدە بەك جىق گەپ تالاش-تارتىشلار بار. بەزىلىرى دەيدىكەن، قولۇمدىكى ئىسپاتنى ھېلى ئاشكارىلايمەن، مانا ئاشكارىلايمەن، ھېلى توردا ئاشكارىلايمەن دەيدىكەن. بىر ئەگەر ئارىمىزدا مۇناپىق بولسا، مۇشۇ مىللەتكە خىزمەت قىلىۋاتىمىز دەپ ئالدىغا چىققانلارنىڭ ئىچىدە مىللەتنى ساتقانلار بولسا، سىز بىلەمسىز بىرەرسىنى ياكى بولمىسا نېمە دەپ بۇنى ئوتتۇرىغا چىقىرىپ، مىللەت ھەممىمىز خەۋەردار بولالمايمىز؟ مەسىلەن، خائىنلار نېمە دەپ بىز بېشىمىزغا كۆتۈرۈپ يۈرىمىز؟ شۇڭا بۇنىڭ بىر ھېچكىمگە يا خائىنلىق قىلغان 100% ئىسپاتلىق قالمايدىكەنمىز. ئاندىن كېيىن توردا خائىنلار ئاكا، خائىنلار ئاكا دەپ ھەتتا بىزنىڭ چوڭلىرىمىز باشلاپ دەپ يۈرگەندىكىن، خەلقنىڭ ئارىسىدا نىپاق بولۇپ، سىزنى خائىن دەيدىكەن، بەزىلەر، بەزىلەر مېنى خائىن دەيدىكەن. بۇ خائىن زادى كىم؟ قولىمىزدا ئىسپات بارمۇ خائىن؟ بۇ ئەسلىدە بىر يەردە بىزنىڭ ئاجىزلىقىمىز. چۈنكى بىر شەخسىي ئاداۋىتىمىز بولۇپ قالسا، بىرسى بىلەن بىزنىڭ شەخسىي ئاداۋىتىمىز ياكى بىر رىقابىتىمىز ياكى بىر كېلىشمەسلىكىمىز بولۇپ قالسا، ئاسانلا بۇنىڭغا خائىن، مۇناپىق دەيدىغان بىر خاراكتېر بىزگە سىڭىپ كېتىدۇ. بۇ خىتاينىڭ بىزگە سالغان بىر كېسىلى ياكى بىر يۇقۇملۇق دېسەم بولىدۇ. لېكىن مۇنداق بىر نەرسە، مەن بۇ يەردە ئىسىم ئاتىمايمەن، لېكىن ئىستانبۇلدا تۇرۇشلۇق، خىتايغا ئىشلەيدىغانلىقى ئوچۇق ئاشكارا بىلىنگەن بىرسىنى ھەممىڭلار بىلىسىلەر. مەن ئۇنىڭغا تېلېفون قىلىپ، سەن مۇنداق بىر جەمئىيەت قۇرۇپسەن، ما جەمئىيەتنى سەن كىمدىن ئالغان ۋاكالەت بىلەن، كىمنىڭ نامىدا قۇرۇۋاتىسەن؟ سەن ھەددىڭنى بىل، ما ئىشقا ئارىلاشما دېگەن ئادەممەن. ئۆزىگە دېدىم مەن. شۇ ئۇنى، سىز دېگەن ئالاھىدىلىكلەر بار شۇنىڭدا. ھەممە ئادەم بىلىدۇ. 1 يىل، 2 يىل ئاشمىدى بۇنى. كېيىن خىتايدىن ئالغان ئىمتىيازى، خىتاينىڭ بەرگەن دەسمايىسى، پۇرسەتلىرى كۆپ بولغاندىن كېيىن، تۈركىيە بۇنى قوللىغاندىن كېيىن، ئۇ قۇردى. نۇرغۇن ئىشلارنى، تاراق-تۇرۇق ئىشلارنى قىلدى ۋە ھاكازا. مەن ئوچۇق ئاشكارا بىلگەن خائىننى ئالدىدىمۇ، ئارقىسىدىمۇ، يالغۇز يەردىمۇ، كۆپچىلىكتىمۇ خائىن دەپ دېدىم. ئەمما مۈجمەل، گۇمان بىلەن بىرسىنى خائىن دېيىشتىن ئاللا ساقلىسۇن. ئۇ ۋاقىتتا يا سەن خائىن بولىسەن، يا ئۇ خائىن بولىدۇ. ئىككىسىدىن بىرسى خائىن بولىدۇ. بۇ بەك دىققەت قىلىشقا تېگىشلىك بىر ئىش. سوئال. رابىيە خانىم ھاياتى بويىچە مىللىتىمىز ئۈچۈن جىق كۈرەش قىلدى. بەدەلنى ئارىمىزدا ھەممىدىن كۆپ. بىلدى. ئەمما ئىنتېرنېتتا خانىمنى ئەڭ كۆپ تىللاۋاتىدۇ. ھەتتا ھازىرمۇ تىللىۋاتىدۇ خانىم. سىز بۇنىڭغا قانداق قارايسىز؟ خانىم خائىنمۇ سىزنىڭچە؟ ئەلۋەتتە، بۇنىڭغا جاۋابىم بار مېنىڭكى. قاراڭلار، مەن رابىيە خانىمغا ھەقىقەتەن قاتتىق ھۆرمەت قىلىمەن. ئۇ تىللاۋاتقانلار ئاز سانلىق، كۆپ سانلىقلارغا ۋەكىللىك قىلالمايدۇ. مەن رابىيە خانىمنى بەرگەن باھانىمنى سىلەرگە دەپ بېرەي، مىللىتىمىز بىلسۇن بۇنى. بىلىسىلەر، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ قۇرغۇچىسى مەن، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ قۇرغۇچىسى مەن. بىر نەچچە كىشى بولسا، بىرسى مەن، قۇرغۇچىلاردىن بىرسى. رابىيە خانىم ۋەتەندىن خىتاينىڭ تۈرمىسىدىن چىققاندىن كېيىن، قۇرۇلتايغا رەئىسلىككە نامزات كۆرسىتىلدى. ئەركىن ئالپتېكىن بەگ دېدىكى، ئەپەندى، خانىم دېدى، بىز سىلىگە بۇنى ئۆتكۈزۈپ بېرىمىز دېدى. مەن بار بۇ يەردە. دېگەندىن كېيىن رابىيە خانىم دېدىكى، سىلىگە ئۆتكۈزۈپ بېرىمەن دېدىلەر دېدى. ئۆتكۈزۈپ بەرمىسىلىمۇ مەن بۇنى ئالىمەن دېدى. بۇ مىللەتنىڭ داۋاسى. ما ئىرادە. بۇ مىللەتنىڭ ئامانىتىگە بولغان ساداقەت. ما ئىرادە، ما جاسارەت. بۇ بىر. ئىككىنچىسى، يەنە رابىيە خانىم قۇرۇلتايغا رەئىس بولىدىغان ۋاقتىدا گېرمانىيەدە، مەن شۇ يەردە قىشتا، قارىمغا تېلېفون كەلدى. بىر يەردىن. خانىمنىڭ چىرايى، رەڭگىرويى ئۆڭدى. كۆزىدىن ياش ئاقتى. ئاڭلاۋاتىمەن گەپلىرىنى تېلېفوندا. ئاڭلىساق، سىز قۇرۇلتايغا رەئىس بولىدىغان بوپسىز. ئەگەر قۇرۇلتايغا رەئىس بولسىڭىز، بالىلىرىڭىز قولىمىزدا، خۇدىڭىزنى تۇيۇڭ، ھوشىڭىزنى بىلىڭ. بالىلىرىڭىزغا بىز قىلىدىغان قىلىقىمىز بار، دەپ خانىمغا تەھدىت قىلغانلىق. خانىم تېلېفوندا كۆرۈشۈۋاتىدۇ. كۆرۈشۈپ بولغاندىن كېيىن، مەن ئاڭلىدىم گەپنى، ئەمما ئۆزۈمنى ئاڭلاي دەپ سورىدىم. نېمە بولدى؟ مۇشۇنداق، مۇشۇنداق بولغان. خىتايدىن تېلېفون كەلدى، سىز قۇرۇلتايغا رەئىس بولىدىغان بوپسىز. ئەگەر قۇرۇلتايغا رەئىس بولسىڭىز، بالىلىرىڭىز قولىمىزدا، مانى ئۇنتۇپ قالماڭ دەپ مېنى تەھدىت قىلىۋاتىدۇ. لېكىن مېنىڭ بالىلىرىم مىللىتىمنىڭ بىر پارچىسى. مەن ئەسلا ۋەتەندىكى مىللىتىمنى يالغۇز قويمايمەن. بالىلىرىم نېمە كۆرسە، ئاللاھتىن كۆرىمەن. لېكىن مېنىڭ بالىلىرىم بولغانلىقى ئۈچۈن خىتاي بەكرەك قىينايدۇ، دەپ شۇ يەردە ئىرادىسىنى ئوتتۇرىغا قويدى. لېكىن مەن ئەسلا ۋاز كەچمەي، قانداق قىلدىم دېدى. قۇرۇلتايغا رەئىس بولامدۇ، بولمامدۇ دېسەم، مەن ۋاز كەچمەيمەن، بولىمەن دېدى. دېگەندىن كېيىن مەن شۇ يەرگە خانىمغا دېدىمكى، خانىم دېدىم، مەن نەچچە يىلدىن ياقى دېدىم، ماشۇنداق بىر ئىرادىگە تەشنا. ساغلام بىر ئىرادىگە تەشنا، سەمىمىي بىر مەسئۇلىيەتكە تەشنا. ئەگەر سىلەر مۇشۇ ۋەدىلىرىنى ئورۇنلايمەن دېسىلەر، مەن ھاياتكى بار، ئارقىلىرىدا مىختەك تۇرىمەن. سىلەر ۋەتەنگە، مىللەتكە خىيانەت قىلمىسىلىكى، ئۆلگۈچە سىلىنى قوللايمەن دېدىم. مەن، مانا خاتا چۈشەنمەڭلار. بىزنىڭ دىنىي ئېتىقادلىرىمىزدا ئايال كىشى رەھبەر بولمايدۇ دەيدىغان بىر ئېتىقاد بار بىزدە. شۇنداقمۇ، شۇنداق ئەمەسمۇ؟ ئۇنى بىلىپ تۇرۇپ مەن دېدىمكى، بىر دەرەختىن ياپراقنىڭ، يەنى يوپۇرماقنىڭ، غازاڭنىڭ چۈشكىنىگە ئاللا ئۆزى شاھىت، ئاللانىڭ قۇدرىتى بىلەن چۈشىدۇ. ئەگەر رابىيە قادىر خانىم مۇشۇ ئۇيغۇرغا ۋەكىللىك قىلىپ، بىر رەھبەرلىك قىلىپ، بىر سىمۋول خاراكتېرلىك بىر ئانا سۈپىتىدە مۇشۇ داۋانى قىلسا، بۇ ئاللاھتىن مۇستەسنا بولامدۇ؟ ھاشا. ئاللاھنىڭ ئىزنى بىلەن بولىدۇ. شۇنداقمۇ، شۇنداق ئەمەسمۇ؟ مەن دېدىم، خانىم، ئارقىڭدا مەن تۇرىمەن. ۋە شۇ ۋەدەمنى ئاخىرغىچە مەن ئورۇنلىدىم. تاكى خانىم ئۆزى، بالام، بۇ داۋانى مەن تۆت مۇناپىققا تاپشۇرۇپ بەرمەيمەن، خاتىرجەم بولسۇن دەپ تۇرۇپ، ئاخشىمى تېلېفون تاقىۋېتىپ، مەن ئۆتكۈزۈپ بەردىم داۋانى دېگەنگىچە مەن ئارقىسىدا تۇردۇم. شۇنداق بولدىمۇ، بولمىدىمۇ، خانىم؟ شۇنداق بولدىمۇ، بولمىدىمۇ؟ ھەممەيلەن ئاڭلىسۇن. مەن ۋەدەمدە تۇردۇم. نېمىشقا تۇردۇم؟ مەن دەپ بېرەي، مانا بىلىڭ قېرىنداشلار. بىرىنچىسى، رابىيە قادىر خىتاينىڭ كۆزىگە مىختەك سەنچىلگەن بىر مىخ، بىر ئوق، بىر زەھەر خىتايغا، خىتاينىڭ يۈرىكىگە سەنچىلگەن. بۇ بىر. مەن رابىيە قادىرنى نېمە ئۈچۈن قوللىغانلىقىمنى ئويلاڭلار. ئىككىنچىسى، ئۇيغۇر خەلقى رابىيە قادىرغا ئىشىنىدۇ، ھۆرمەت قىلىدۇ ۋە ئارقىسىدىن ئەگىشىدۇ. بۇ ئىككى. ئۈچىنچىسى، رابىيە قادىر خەلقئارادا تونۇلغان بىر سىمۋول بولدى. ئۇ بايراق رابىيە قادىرنىڭكى ئىسمى بىلەن ئۇيغۇر بايرىقى لەپىلدىدى، كۆك بايراققا ئايلاندى. بۇ ئۈچ. شۇنىڭ ئۈچۈن مەن رابىيە قادىر خانىمغا ئاقىۋەتكىچە دېدىم، ھەرگىز دېدىم، خانىم، ھەرگىز. ما مىللەتنىڭكى ئاۋازى بىلەن سىز رەئىس بولدىلا. مانى ئۆزلىرىنىڭ ئىرادىلىرى بىلەن بېرەلمەيلا. بۇ خىيانەت بولدى دېدىم. لېكىن ئەمدى خانىم قايسى سەۋەب بىلەن، قانداق گۆرۈگە ئېلىندى، قانداق تەھدىت قىلىندى، نېمە خىجالەت بولدى بىلمەيمەن. بولمىسا مەن خانىمغا دېدىم، خانىم، ئىقتىساد دېسىلە مەن ئىقتىسادنى مەن دەپ بېرىمەن. سىلىگە بولغان پۈتۈن ھۇجۇمنى مەن قارشى ئالىمەن دېدىم. ۋە قارشى ئالدىممۇ ئالمىدىممۇ سىلىگە بولغان ھۇجۇمنى؟ خانىمغا، قاراڭلار، قېرىنداشلار، بۇ دەيدىغان گەپ ئەمەس، لېكىن ئەمدى بۇنى بىلىشىمىز كېرەك. خانىم قۇرۇلتايغا رەئىس بولدى. بىر يىل، 2 يىل ئۆتمەي تۇرۇپ، ۋەتىنىم تور بېتىدە ھازىر سىز دېگەن خائىن دېگەن گەپلەردىن تارتىپ، لاپ-لۇپقىچە ھاقارەتلەر رابىيە خانىمغا قىلىندى. ھەي، بىز ئەگەر ئۇيغۇر بولساق، بىز ئەگەر مەزلۇم بولساق، بىز ئەگەر ھەقىقەتەن داۋا ئىگىسى بولساق، بىر مەزلۇم ئايالنى سەن چىققىن دەپ سايلاپ قويۇپ، ئارقىسىدىن بىر يىل ئۆتمەي ۋەتىنىم تۇرۇپ دەپ، بۇنداق نومۇسسىزلارچە، ھاقارەت تىل، شەرەپسىزلەرچە پۈتۈن زۇلۇمنى قىلساق، ئاللا بىزگە ياردەم قىلامدۇ؟ ئاللا بىزگە ياردەم قىلامدۇ؟ مانا سورايمەن مەن. شۇنىڭ ئۈچۈن بۇ نۆۋەت رابىيە خانىمنىڭكى بۇ بېشىدىن ئۆتكەن ئىشنى ھازىرقى سوئالغا جاۋاب دەپ دېيىشىم. دېمەك، جاۋابىڭىز رابىيە قادىر خانىم خائىن ئەمەس. ئەسلا. مەن بىر خائىننى قوللايدىغان بىر ئەخمەق، بىر نادان، بىر جاھىل ئەمەس. ئەسلا. رابىيە خانىم خائىن ئەمەس. ئانداق بولسا نېمە؟ رابىيە خانىم، مەن سىزگە شۇنى دەي. ئۇيغۇر خەلقى ئۈچۈن بەدەل تۆلىگەن بىر ئانا. بىر قەھرىمان ئانا. قەھرىمان ئانا، ئەلۋەتتە. قەھرىمان ئانا. بىر چاۋاك چېلىڭلار. رابىيە خانىم قۇرۇلتاينى ئۆتكۈزۈپ بەردى. 5-6 يىل بولدى شۇنداقمۇ؟ سېنى ھازىر بىر سىياسىي لىدېر ئەمەس. بىر تەشكىلاتنىڭ باشلىقى ئەمەس. يا سېنىڭ قانداق بىر نەپرەت بۇ يا؟ قانداق بىر غەزەپ؟ قانداق بىر ئۆچمەنلىك بۇ؟ ھازىرغىچە بۇ مەزلۇم ئايالنى سەن تىللايسەن. ئەگەر بۇ ئايال، رابىيە خانىم، ۋەتىنىم، مىللىتىم، خەلقىم دېمىگەن بولسا، نەچچە يۈز مىليون دوللارلىق مەبلىغى بار، ئىقتىسادى بار، يۈز ئابرۇيى بار، سىياسىي ئوبرازى بار، ياشاپ كېتەلەمدۇ؟ شۇنىڭ ئۈچۈن مانا قەدىرلىمىگەن ئىنسان ۋەتەننى، مىللەتنى، داۋاسىنى ئەسلا قەدىرلىمەيدۇ. مېنىڭ نەزىرىمدە ئەسلا داۋاگەر ئەمەس. بۇنى نېمە سىياسىي قويمىچى دەپ قارايمەن بۇنداق ئىنسانلارغا. شۇنىڭ ئۈچۈن مەن ھازىرغىچە رابىيە قادىر خانىمغا يەنە ھۆرمەت قىلدىم، يەنە ھۆرمەت قىلىمەن. ئەلۋەتتە، ياشلاندى. سىياسىي ساھەدىمۇ بىز سىياسىي رەھبەر بولمىسىمۇ، ئۆزىنىڭ مەسلىھەتىدىن، ئۆزىنىڭ پىكىرلىرىدىن، تەجرىبە سىناقلىرىدىن بىز يەنە ھەر دائىم پايدىلىنىمىز. چۈنكى بىر رابىيە قادىر بۇ دۇنياغا ئاسان كەلمەيدۇ، ئاسان يېتىشمەيدۇ. بۇ بەدەلنى تۆلەيدىغان رابىيە قادىرمۇ ئاسان چىقمايدۇ. شۇنىڭ ئۈچۈن ھەممىڭلارنىڭ ھۇزۇرىدا مەن يەنە قايتا-قايتا رەھمەت ئېيتىمەن. ئاللا رازى بولسۇن. ئامېرىكا جامائىتىنىڭ ئالدىدا رابىيە قادىر خانىم بۈگۈندىن باشلاپ خائىن ئەمەس. بۇرۇنمۇ خائىن ئەمەس. رابىيەنى خائىن دېگەن گەپ ئىككى قېتىم گەپ دېيىلدى. بىرىنچى، رابىيەجان رەئىس بولۇپ، ھازىر خىتاي بولۇۋاتقان تا دۇنيا داڭ چىقىرىۋاتىدۇ. بىزنىڭ زىيالىيلىرىمىزنىڭ كونترولىدىكى ۋەتەن تورىدىكى بولدى. مانا بۇ خائىنلىقنى كىم قىلدى؟ ئۆزى قىلدى. ھازىر بولدى، خىتاينىڭ قىلىۋاتقان خائىنلىقى ئۇ بىر كۈرەنلىك قىلار. يوق، بىرىنچى كېرەك، بۇرۇنقىسىغا قارايسىز. ھازىر رابىيەجان توغرا، مېنىڭكى بىر گېپىم بار. مەن گېپىمنى چۈشەندىم. دېمەكچى بولغىنىم مۇنداق گەپ. مەسىلەن، ھەر بىرىمىز بىر ئادەم بىلەن يۈزتۇرانە كۆرۈشكەن ۋاقتىمىزدا، ئالدىغا كەلگەن ۋاقتىمىزدا، تاھىرجان، مىللەت ئۈچۈن ياخشى قىلىۋاتىسىز. كوزات، مىللەت ئۈچۈن جاپا چېكىۋاتىسىز. سېيىتكا، مىللەت ئۈچۈن جاپا چېكىۋاتىسىز دەيمىز. ۋاھالەنكى، بىر قىسىم ئاشۇنداق بىز دەۋاتقان بىر نەچچە توغرا خاتانى بىلەلمىگەن ياكى خاتا ئۇچرىغان ياكى مەقسىتى خاتا بولغان ياكى غەرەزلىك ئىنسانلار شۇ گەپلەرنى پەيدا قىلغان ۋاقتىدا، مۇشۇنىڭغا ئوخشاش جامائەتلىرىمىز بىلىپ تۇرۇپ، پىكىر بېرىشتىن، رەددىيە قايتۇرۇشتىن قاچىدۇ. ئەگەر خانىمغا ئوخشايدىغان ۋە يەنە نەچچە ئونلىغان قېرىنداشلىرىمىزغا ئوخشايدىغان ھاياتى بويىچە مىللەت ئۈچۈن جاپا چەككەن ئىنسانلارنى ھىمايە قىلىشنى داۋاملاشتۇرمىساق، تاشلىۋەتسەك، بىز، مەسىلەن، خانىم ۋە باشقىلار ئۇ ئازاردىن رەنجىمەي، مەن يانمايمەن دېسىمۇ، لېكىن ئەتراپتا كۆزىتىۋاتقان، مىللەتنىڭ خىزمىتىنى قىلسام بولدى دەۋاتقان نۇرغۇن ياشلار بار. ئۈمىدسىزلىنىدۇ، مىللەتتىن كۆڭلى سوۋۇيدۇ. مەن پەقەت بىر نۇقتىنى دېمەكچى. ئۇ بولسىمۇ، بىز كۆرۈشكەن ۋاقتىدا، يۈزتۇرانە كۆرۈشكەن ۋاقتىدا ئېتىراپ قىلماي، يوق يەردىمۇ، ئۇنىڭغا تەنقىد ھۇجۇملار بولغان ۋاقتىدىمۇ لىللا ھالدا، قېرىندىشىم، دوستۇم، بۇ گېپىڭ خاتا بولۇپ قالدى. مەن سېنى تىللىمايمەن، ئۇرمايمەن، دەسسىمەيمەن، ئۈستۈڭدىن ئەرز قىلمايمەن، ئەمما سېنىڭ بۇ گېپىڭ خاتا دېيىشنى ئادەتكە ئايلاندۇرساق، جەمئىيەتتىكى پاسسىپ ئېنېرگىيەلەر خېلى بەك ئازلايدۇ. ھېچ بىر خاتا گەپنى چىققان ۋاقىتتا يول قويسا، ھەممىمىز سۈكۈت قىلسا، خاتالىق ئىش قىلغۇچىلار ھۆكۈمرانلىق قىلىدۇ. شۇنىڭ دەيدىغىنىم، باشقا ئادەمنى ھىمايە قىلالمايسىلەر، بىلىمەن. ھېچ بولمىسا ئاناڭلاردەك مۇشۇ بىر موماينى ھىمايە قىلىپ قويۇڭلار. كوزاتنىڭكى سوئالىغا يەنە بىر جاۋاب. كونكرېت، ئىسپاتلىق جاۋاب. مۇشۇ رابىيە خانىمغا ۋەتىنىم تور بېتىدە خائىن، مۇناپىق، لاپ-لۇپ دېگەن مۇشۇ ئەخلاقسىزلارچە ھۇجۇم باشلىغان ۋاقتىدا مەن گېرمانىيەگە بېرىپ، ۋەتىنىم تور بېتىنى باشقۇرۇۋاتقان بۇ بىر نېمىگە تاپتىم ئۇنى. قۇرۇلتايدىكى ئەڭ يۇقىرى دەرىجىلىك رەھبەرلەرنى ئاپىرىپ، ئاشۇنىڭ قېشىغا بىر چايخانىدا ئولتۇرۇپ. نۇرمەت مۇساباي شاھىت. شۇنداقمۇ نۇرمەت؟ سەن باردىڭمۇ شۇنىڭدا؟ قەھرىمان غوجامبەردىنى چاقىردىم، قەھرىمان غوجامبەردى كەلگىلى بولمىدى. ئەسقەر بار، دولقۇن بار. ئاندىن كېيىن ئۇ ۋەتىنى تور بېتىنى باشقۇرۇۋاتقان مۇشۇ بار. ئەي دېدىم، ئاناڭ يېشىدا بىر ئايال بۇ مىللەتكە خىزمەت قىلىۋاتىدۇ، نۇرغۇن بەدەل تۆلىدى. سەن بۇنىڭغا مۇشۇنداق ھاقارەتنى قىلدۇرغۇدەك بىر تور بەتنى باشقۇرۇپ، سەن نېمە ھۇزۇرلىنىسەن؟ نومۇس قىلمامسەن، ئاللاھتىن قورقمامسەن؟ تاپتىم مەن، ئۆزى شۇ، ئۆزى ئەمدى. كىمنىڭ باشقۇرۇۋاتقانلىقى، كىمنىڭ پۇل ئۇرۇۋاتقانلىقىنى، كىمنىڭ قىلىۋاتقانلىقىنى ھەممىسىنى دەپ بەردى شۇ يەردە. يا مۇنداق خىيال چاغلىما، گۈزەل ئۇكام سەن. ئەگەر مەن بىرسىنىڭ مۇناپىق، خائىنلىقىنى بىلسەم بارغۇ، ۋاللاھى، ئۇنىڭ ياقىسىنى سىقىپ ھېساب سورايمەن. ئەمما مۈجمەل كىشىلەرگە گېپىم يوق. مانا شۇنى بىز دېدۇق، ۋەتىنىم تور بېتى شۇ كۈندىن تارتىپ خانىمغا ئۇ لاپ-لۇپ دەيدىغان، خائىن، مۇناپىق دەيدىغان گەپ توختىدى. شۇنداق بولدىمۇ خانىم؟ مەن ئىنشائاللا ھۆددىسىدىن چىقالمايدىغان ئىشقا ۋەدە قىلمايمەن. خۇدايىم بۇيرۇسا قىلىمەن دېگەن ئىشنى قىلىمەن. مانا بىلىپ قويۇڭلار. ياخشى. ھاياتىمدىكى مۇشۇ گېپىم، ئۇ پەقەت خانىمغىلام ئەمەس. مەسىلەن، دولقۇن ئەيسا ئەپەندى، چىگدەم تۈرك ئەپەندى، قوزات دوستىمىز ۋە ھەممىمىز بار. بىز سىياسىي ساھەدىكىلەر خەلقتىن بەك چوڭ ئۈمىدلەرنى، مەدھىيەلەرنى قوللاشنى كۈتمىسەكمۇ، ھېچ بولمىسا شەخسىي ئائىلە ئەزالىرىمىزنى ئاشۇنى سۆرەپ تىللىماسلىقنى كۈتىمىز. مەن نۇرغۇن ئۆمەر قانات بىلەن پاراڭلاشسام، ئۆمەر قانات ماڭا دېدى، خەلق قوللىمىسىمۇ تىللىمىسا بولاتتى دەيدىچۇ. ئەمدى بۇ بىر ئاددىي بىر ئارزۇ بولۇشى مۇمكىن. ھازىر ماڭا بىرسى، مەن سىزنى قوللايمەن تاھىرجان دېسە، دېمەك، ما ئادەم مېنى ئۇرمايدىكەن دەپ چۈشىنىمەن. ھە، ما ئادەم ماڭا مەن سىزنى ئۇرۇپ تاشلىمايمەن دەپ ۋەدە بەردى دەپ چۈشىنىمەن. دېمەكچى بولغىنىم، پەقەت ئاددىي بىر نەرسە، بىر-بىرىمىزگە جامائەتچىلىكنىڭ ئىچىدە بولسا ئارتۇق ئېنېرگىيە تارقاتساق ياخشى، ياخشى گەپلىرىمىزنى قىلىپ، سىتكامدىن تارقالغان ۋە باشقا نۇرغۇن ئادەمدىن تارقالغان ئېنېرگىيەلەرنى تارقاتساق ياخشى. تارقىتالمىغان تەقدىردىمۇ يامان گەپلەرگە سۈكۈت قىلىشنىڭ ئۆزى مانا مىللەتنىڭكى ئېنېرگىيەسىنى بۇزىدۇ. مەن مايىقىمدا يەنە بىر لېكسىيە سۆزلىمەكچى. بىزدىكى ئەڭ خەتەرلىك ئاپەت بۈگۈنكى كۈنلۈكتە ئىچكى ئۆچمەنلىك. ئۇيغۇرنىڭ ئۆزىگە ئۇيغۇرنىڭ ئۆچ بولۇپ قېلىشى. ئەگەر ئۇيغۇر بىر-بىرىگە ئۆچ بولاۋەرسە، بۇ مىللەتنىڭ داۋاسىنى كىم قىلىدۇ؟ سەن ئۆزۈڭ ئۆچ كۆرگەن ئادەمدىن جان بېرىشنى خالامسەن؟ خالىمايسەن. ساڭا بىر ئادەم ئۇيغۇر چىشقاق، ئۇيغۇر سىگەك، ئۇيغۇر ئەسكى، ئۇيغۇر خائىن، ئۇيغۇر دۆت، ئۇيغۇر كالۋا دېسە، سەن بۇ مىللەت ئۈچۈن نېمە ئىش قىلغىڭ كېلىدۇ؟ ھېچ ئىش قىلغىڭ كەلمەيدۇ. ئەگەر ساڭا بۇ ئۇيغۇر گۈزەل، تارىختىن بېرى كۈچلۈك، ئەقىللىق، مېھماندوست، سۆيگۈ بار، مېھىر-مۇھەببەت بار، ئەقىللىق دېسە، سەن بۇ مىللەتنىڭ ئۇ تەرەپلىرىنى كۆرگەن بولغاندىكىن، ئۇنىڭغا قايىل بولىسەن، بۇ ئارتۇق ئېنېرگىيە تارقىلىدۇ. شۇ مېنىڭ دەيدىغىنىم، مەيلى سەن قايسى پارتىيە بول، قايسى تەشكىلات بول، قايسى قۇرۇلتاي بول، سېنىڭ قىلغان بىردىنبىر ئىشىڭ ئۇيغۇر مىللىتىنى ھىمايە قىلىش، ياخشى كۆرۈش، مۇھەببەت قىلىش، ئۇنىڭ ئۈچۈن كۈرەش قىلىش. ئۇنىڭ باشقىسى بىكار. خوش، ئەزىز قېرىنداشلار، يەنە قانداق بىر سوئاللىرىڭ بار، سىتكام بار؟ ئاددىي بىر سوئال، بىز تۈركىيەنىڭ ۋەزىيىتىنى چۈشەنمەيمىز. نېمىنى ئامېرىكىدىكى ئۇيغۇر جامائىتىدىكى، مەسىلەن، بىزنىڭ تارىخىي يىلتىزىمىز بىر دېيىشتۇق. بىزنىڭ، مەسىلەن، بىز مىشەدە شەرقىي تۈركىستان داۋاسىنى قىلىش جەريانىدا بىز نېمىلەرگە دىققەت قىلىشىمىز كېرەك؟ مەسىلەن، تۈركلەر بىلەن بولغان مۇناسىۋىتىمىزنى ئۈزۈپ قالماسلىقى، ئۆچمەنلىك، مەسىلەن، ئىليام دېدىڭىز، خىتاي ھەر قانداق بىر تۆشۈكتىن، ھەر قانداق بىر يەردىن پايدىلىنىپ، ئۆزئارا بىر-بىرىمىزنى ئۈزۈشكە ئۇرۇنىدۇچۇ. مەسىلەن، ۋەتەندىمۇ يەنە تارىخىمىزنى، يىلتىزىمىزنى ئۈزۈشكە ئۇرۇنۇۋاتىدۇ. ۋەتەننىڭ سىرتىدىمۇ بۇ تۆشۈكتىن ئامان پايدىلىنىدۇ. مەسىلەن، ئاشۇ شارائىتنى يارىتىپ بەرسەك. شۇنىڭغا ئامېرىكا جامائىتى بولۇش سۈپىتىمىز بىلەن، بولۇپمۇ شەرقىي تۈركىستان داۋاسىدا تۇرۇۋاتقان، سىياسەتنىڭ ئىچىدە تۇرۇۋاتقان ئاۋانگارت بولۇش سۈپىتىمىز بىلەن بىز نېمىلەرگە دىققەت قىلىشىمىز كېرەك؟ بولۇپمۇ سوشال مېدىيادا تۈركىيە بىلەن بولغان مۇناسىۋەت، ئىنتېرنېت مۇناسىۋىتىدە، گەپ سۆزلەردە، مەسىلەن، ئامېرىكىدىن بولغان نېمىلەرگە دىققەت قىلىشىمىز كېرەك؟ ئۆزىمىزنى بىر ئىزدىشىمىز كېرەك، شۇ تۆشۈكتىن يېتىپ تاشلاپ كۆرسىتىشىمىز كېرەك. بۇ شۇنى توغرا. مەن بۇ ھەقتە بۇرۇن تارتىپ رابىيە خانىمغا، ئۆمەر قاناتقا، مۇشۇ ئامېرىكادىكى سىياسىي دەۋاگەرلەرگە دېگەن سۆزۈمنى سىزگە بېرىمەن. ئامېرىكا بىلەن تۈركىيە ئارىسىدىكى گاي چۈشىنىشسىزلىك، گاي زىددىيەتلەرنىڭكى يوقىتىلىشى، تۈركىيە بىلەن ئامېرىكا ئارىسىدىكى دوستلۇقنىڭ تېخىمۇ مۇكەممەل بولۇشىدا ھەر بىر ئۇيغۇرمۇ بىر گراژدان بولغاندىن كېيىن، بىر پۇقرا بولغاندىن كېيىن، سايلامدا بېلەت تاشلايدىغان بىر پۇقرانىڭكى ئەلۋەتتە بىر قىممەت، بىر دەۋرى بار. شۇنىڭغا تۆھپە قوشساق، مەنچە ئامېرىكا بىلەن تۈركىيە ئارىسىدىكى سىياسەتنىڭ ياخشىلىنىشى، دوستلۇقنىڭ تېخىمۇ كۈچىيىشى بىلەن بىرگە، بىزنىڭ ئۇيغۇر داۋاسىمۇ باشقا بىر لىنىيەگە، باشقا بىر يۆنىلىشكە ماڭىدۇ. بىز يۇقىرىدا مىسال، جېلىل مۇسا قېرىندىشىم دېدى. تۈركىيە بىلەن ئامېرىكا ئارىسىدىكى بۇ زىددىيەت سەۋەبى بىلەن تۈركىيەدىكى ئۇيغۇرلار داۋا قىلىشتا بەك قىيىن ئەھۋالدا قالىدىغانلىقىنى دېدى. بۇنى ئەڭ يېقىن ھېس قىلغىنىم مەن، قاراڭ. ئامېرىكالىقلار بىرەر بىر ياخشى ئىش قىلسا، مەن ئۇنى قوللاپ ياكى بىر فېيسبۇكقا، تىۋىتتېرغا، سوتسىيال مېدىياغا چىقىرىپ قالسام، مېنى ئامېرىكاچىلار دەيدۇ. ئەمما بىر ھەقىقەت بار. سەئۇدى ئەرەبىستاننىڭكى پادىشاھى يا ئىراننىڭكى دۆلەت باشلىقى يا پاكىستاننىڭكى باش مىنىستىرى ئۇيغۇرنىڭ ئاغزىغا ئاپ باقمايدۇ بۇ ئېلان قىلىشقاندا. خەۋىرىڭلار بار، 2-3 ھەپتە بۇرۇن پاكىستان باش مىنىستىرى ئىمران خان سايلام ھەرىپىسىدە ئۆزىنىڭكى مەنپەئەتىنى، ئۆزىنىڭكى قولتۇقىنى، سىياسىي ئوبرازىنى ساقلاپ قېلىش ئۈچۈن خىتاي ھەزرىتى مۇھەممەدنىڭ يولىنى ئىز بېسىۋاتىدۇ دېگەن مۇشۇ سەپسەتىنى سۆزلىدى. بىر ئىسلام دۇنياسىدىن ياكى بىر تۈرك دۇنياسىدىن بىر سىياسىي رەھبەر يا بىر پۇقرا ياكى بىر ئاكتىۋىست ئۇنىڭغا رەددىيە بەرمىدى. ئەگەر مۇشۇنى غەربتىن بىرسى دەپ قالغان بولسا، ھەممىسى چاپاننى تەتۈر كىيىپ، ئۇنى كاپىر، مۇرتەت ئېلان قىلىپ، ئۇنى چاممىكېزەك قىلاتتى. شۇنداقمۇ ئەمەسمۇ؟ شۇنىڭ ئۈچۈن بىز، مەن ئامېرىكانىڭكى باش ئەلچىسى بىلەن كۆرۈشكەن ۋاقتىمدا دېگەن گېپىم شۇ. سىلەر ئۇيغۇرغا يېتىشىۋاتىسىلەر، ئۇيغۇرنى داۋاسىدا قوللاۋاتىسىلەر. نىيىتىڭلار، مەقسىتىڭلار نېمە بولۇشىدىن قەتئىينەزەر، ھېچكىم بىزگە ئىگە چىقمىغان بىر دەۋردە بىزنىڭ ئاۋازىمىز بولۇۋاتىسىلەر. بۇ بەك قىممەتلىك بىز ئۈچۈن. ئەمما نىيىتىڭلارنى مەن بىلمەيمەن. مۇشۇنىڭغا مەن رەھمەت ئېيتىمەن، مۇشۇنىڭغا تەشەككۈر ئېيتىمەن، چاۋاك چالىمەن دېدىم. بۇنى ھەقىقىي سەمىمىي دەيمەن. چۈنكى ھازىر ئامېرىكانىڭكى مۇشۇ تىرىشچانلىقى بىلەن بىرگە ئۇيغۇر داۋاسى ھەقىقەتەن خەلقئارانىڭكى كۈن تەرتىپىگە كىرىۋاتىدۇ. قېنى، نەدە بىزنىڭ ئىسلام دۇنياسى؟ ئەمما تۈركىيە 3 ھەپتە بۇرۇن پاكىستاندىكى ئىسلام ئىشبىرلىكى تەشكىلاتىنىڭكى يىغىنىدا، تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭكى يىغىنىدا پاكىستاننىڭكى بۇ سىياسەتچىلىرى خىتاينىڭ تاشقى ئىشلار مىنىستىرىنىمۇ چاقىردى ئۇ يەرگە. ئۇمۇ بار. شۇ سۆھبەتتە تۈركىيە تاشقى ئىشلار مىنىستىرى ھۆرمەتلىك مەۋلۇت چاۋۇشئوغلۇ دېدىكى، خىتاي دېدى، ئۇيغۇرغا قىلىۋاتقان زۇلۇم، ئىنسان ھەقلىرى ئىخلاللىرى، بۇنى بىز ئەسلا دېدى، كۆرمەسكە سالالمايمىز دېدى. بۇ بىر رېئاللىق دېدى. ئەمما بۇ مەسىلە ئۇيغۇر مەسىلىسى دېدى. ئۇيغۇر تۈركلىرىگە بولۇۋاتقان بۇ قىيىنچىلىق، بۇ ئىنسان ھەقلىرى ئىخلاللىرى دېدى، يالغۇز تۈركىيەنىڭ مەسىلىسى ئەمەس دېدى. ئەي ئىسلام دۇنياسى دېدى. ماۋۇ ئىسلام ئىشبىرلىكى تەشكىلاتىنىڭكى تاشقى ئىشلار مىنىستىرلىرى يىغىنى دېدى. مانىڭغا نېمىشقا سىلەر سۈكۈت قىلىپ تۇرىسىلەر دېدى. بۇ ئىززەت، بۇ ئابرۇي ھەممىمىزنىڭ ئەمەسمۇ دېدى. ئاشۇ يەردە. تۈركىيەنى گاھى ۋاقىتتا مەن تەنقىدلەيمەن. قاتتىق، قاتتىقمۇ تەنقىدلەيمەن. بىلىسىلەر بەلكى سىلەر كۆرۈشتە. لېكىن مانىمۇ چاۋاك چالىمەن، مانىمۇ رەھمەت ئېيتىمەن. شۇنىڭ ئۈچۈن ئامېرىكانىڭكى بۇ يەردىكى ھەر بىر مۇشۇنداق ياخشى سۆزلىرىنى ئەلۋەتتە بىز قوللايمىز. لېكىن ئامېرىكا بىلەن تۈركىيەنىڭ ئارىسىدىكى سىياسەتنى ياخشىلىنىش ئۈچۈن ھەممە سوتسىيال مېدىيادا كامپانىيە باشلىتىلۇق ياكى بۇنى قوللايلۇق، شېئىر قىلىلۇق. بۇنىڭغا بىزمۇ شۇ بىر كىشىلىك تۆھپىمىزنى قوشايلۇق. مەسىلەنكى، تۈركىيە بىزنىڭكى ھازىر شەرقىي تۈركىستان داۋاسىدا بىزلەر پاسپورت تۇرۇۋاتىدۇ، لېكىن ناھايىتى مۇھىم بولغان بىر ئورۇن دەپ دېدىڭىز. بۇنىڭغا بىزمۇ قوشۇلىمىز. ئەمما مەسىلەن، شۇنداق پاسپورتلار تۇرغاندا خۇددى تاھىر ئىمىن ئۇيغۇر ياكى يەنە قاشۇنداق ئالگورىتملىرىمىز چىقىپ ياكى ئۆزىمىز شەخس بولۇش سۈپىتىمىز بىلەن ئەردوغاننى تەنقىدلىسەك ياكى تۈركىيە ھۆكۈمىتىگە نارازىلىقىمىزنى بىلدۈرسەك، نېمە ئۈچۈن بىز بىلەن بىر تارىخىي يىلتىزىمىز بار تۇرۇپ، سەن نېمە ئۈچۈن بىزگە ئىگە چىقمايسەن دېگەندەك سۆزلەرنى قىلساق زىيانلىق بولامدۇ، بولمامدۇ؟ يا، بۇ مىسال، تىپىك مىسال. كۇزات ئولتۇردى، مانا كۇزاتقا دەيمەن. كۇزاتنىڭكى تۇتقان سىياسىتى، مانا ئازراق تەنقىدلەپ قوياي. بەلكىم ۋىجدانى قايناپ، يۈرىكى چىدىماي، بەلكىم ناھەقچىلىققا، بۇنىڭغا سۈكۈت قىلالماي، لايى ئەردوغاننىمۇ قاتتىق تەنقىدلىگەن يەرلىرى بار. بۇنى توغرا چۈشەنگەنلەر بەلكى توغرا چۈشىنىدۇ، تەنقىدلىدى، بۇ بىر سىياسىي تەنقىد دەپ توغرا چۈشىنىشى مۇمكىن. لېكىن بىر قىسىم كىشىلەر بۇنى ھېلىقى قالپاق بىلەن كىيگۈزۈپ، بۇ مانداق ھۇجۇم قىلدى دەپ، پۈتۈن ئۇيغۇر جامائىتىنىڭكى، ئۇيغۇر ئامېرىكان ئاسسوسىيېيشنىنىڭكى باشلىقى بولغاچقا، ئاباي تاھىر ئىمىن قېرىندىشىمنىڭكى مۇشۇنداق كۆز قاراش بارمۇ سېيىتكا دېگەن سوئالىغا دەل ئاشۇنىڭغا ئاساس بولۇپ قالىدۇ. شۇڭا مەن، گەرچە ئىنشائاللا بۇ ئىشلارنى سىلەر مەندىن ياخشى بىلىسىلەر، لېكىن مېنىڭ تەۋسىيەم شۇ. بۇ ئۇسلۇبلىرىمىزغا دىققەت قىلساق، بىز بىر قىسىم ئاچچىقىمىزنى چىقىرىۋالدۇق، دەردىمىزنى ئېلىۋالدۇق دېگەن بىلەن ما جامائەتكە چوڭ بىر قالپاق كىيدۈرۈپ قالىمىز. ما جامائەتنى تۈركىيەنىڭ نەزىرىدە بىر قىسىم دۈشمانلارغا كوزۇر بېرىمىز، دەسمايە سەپ بېرىمىز. مۇشۇ سەلمى چەكتەك ياكى بىر قىسىم ماۋچى، بىر قىسىم كوممۇنىستلاردەك ئۇيغۇرلارنىڭ قولىدا بىز تۈركىيەنىڭ دۈشمىنىدەك كۆرسىتىلىشكە سەۋەب بولۇپ قالىمىز. بۇنىڭغا دىققەت قىلايلى. ياخشى گەپ. چۈنكى بۇ كۆرۈنۈۋاتقان، ئەلۋەتتە بىزمۇ خاپىمىز، تۈركىيەدىن بىزمۇ تەنقىدلەپ چىققان. بۇنى سىز تەنقىدلىسىڭىز بولىدۇ، قاراڭ، سىڭلىم. ياكى بىزنىڭكى سەنئەت تەنقىدلىسە چوڭ ئىش ئەمەس. ئەمما بۇ جەمئىيەتنىڭ باشقا تەنقىد قىلغاندىكىن پۈتۈن جامائەت شۇنداق ئوخشايدۇ دېگەن بىر كۆز قاراش شەكىللىنىپ قالىدۇ. بۇنىڭغا دىققەت قىلساڭلار بولىدۇ. مەن ھەرگىز تەنقىدلىمەڭلار دېمەيمەن، چۈنكى مەن بىر جەمئىيەتنىڭكى باشلىقى. مەنمۇ تەنقىدلەيمەن، ئەمما تۈركىيەدە تۇرۇپ تەنقىدلەيمەن. گايىدا ئۈچ تەنقىدلىسەم، بىر قېتىم ماختاپ قويىمەن. بۇ پەقەت ماڭا دۈشمەنكەن دېمىسۇن، بۇ دەيمەن. شۇڭا گايىدا تەڭپۇڭ ساقلاپ قالىمەن. شۇڭا سىلەرمۇ مۇشۇنىڭغا دىققەت قىلىپ، ئوتتۇرا يولنى تېپىپ ماڭساڭلار بولىدۇ. خوش، قېرىنداشلار، سېيىتكام بۈگۈن مېھمان، خېلى ھاردۇردۇق، يىغىن سوئاللارنى سورىدۇق. يا، ھەرگىز ھاردۇرمىدىم. بۈگۈن ئازراق بولسا، ئەتە يەنە سوئال سوراپ، يىقىلىۋەتسەك بولۇشى مۇمكىن. ئاشۇ يىقىلمايمەن، قاپلان تاھىر سۆزلەيدۇ. رەھمەت، ئەمما ھەقىقەتەن مەن تاھىرنىڭ گېپىنى تارتىۋالدىم. يەكشەنبە كۈنى ئارام ئالىدىغان، دەم ئالىدىغان ئائىلە بالىلىرىڭلار بىلەن كۆڭۈللۈك ئۆتكۈزىدىغان ۋاقتىڭىزدا بىزگە 3-4 سائەت ۋاقىت ئاجرىتىپ، بۇ يەردە بىزگە ۋاقىت بەرگىنىڭلارغا مەن رەھمەت ئېيتىمەن. بۇ قىممەتلىك ۋاقتىڭلارنى ئىنشائاللا مىللىتىڭلارغا بەردىڭلار دەپ ئويلايمەن. ئاللا رازى بولسۇن ھەممىڭلارغا. ئىنشائاللا يەنە بىرلىشىمىز، يەنە كېلىمىز. سىزنى بىر قېتىم قويۇپ قالمايمىز. بىز بەرىبىر 12 كۈن بار. ئامېرىكا ئۇيغۇر بىرلەشمىسى بۇ پائالىيەتنى ئامېرىكا ئۇيغۇر جامائىتىنىڭكى داۋاملىق سىرتتىن كەلگەن سىياسىي پائالىيەتچىلىرىمىز، ئۇستازلىرىمىزنى كۈتۈۋالىدىغان ئەنئەنىسى بويىچە ئۆتكۈزدى دەپ چۈشىنىمەن. بىر مېھمان سۈپىتىدە ئۆتكۈزدى. ئەمدى بۇ سورۇندا دېيىلگەن، ماڭا ۋاكالىتەن دېيىلگەن، مېنىڭ ئاغزىمدىن چىققان گەپلەر تاھىرىمغا ۋەكىللىك قىلىدۇ. رابىيە قادىر خانىم دېگەن سۆزلەر رابىيە قادىر خانىمغا ۋەكىللىك قىلىدۇ. سېيىتكام دېگەن گەپلەر سېيىتكامغا ۋەكىللىك قىلىدۇ. سېيىتكامنىڭ سۆزى ئەگەر توغرا بولسا، بىز ئاڭلايمىز، قوبۇل قىلىمىز، ئۆگىنىمىز. خاتا بولسا، بۇنى تەنقىد قىلىمىز، بۇنىڭغا قارىتا پىكىر بايان قىلىمىز. تاھىرىمنىڭ سۆزىمۇ شۇ، ئۇستاز ئەپەندىنىڭ سۆزىمۇ شۇ، رابىيە خانىمنىڭ سۆزىمۇ شۇ. بۇ ناھايىتى ئېنىق بولۇشى كېرەك. ھە. ئۇنداق بولسا باشقا توختىمىسا، پەرھات ئاكا، سىزنىڭ كەلگەن سۆزىڭىز بارمۇ؟ ياق، رەھمەت. سېيىتكام ياخشى گەپ قىلدى. ھە. پەرھات ئاكا، سىزنىڭ مەن بىر سوئال. خوش. ئەمدى ھازىر بۇ يەردە بىر مەسىلە بار. يەنى ھازىر تەشكىلاتلار ئارا ئىختىلاپنىڭ، تەشكىلات باشلىقلىرى ئارا ئىختىلاپنىڭ جامائەتكە ئەكس ئېتىۋاتقان، بۇ جامائەتتە بىر ھۇزۇرسىزلىق پەيدا قىلىۋاتقان ئەھۋال بار. ئەمدى مۇشۇنى بىر تەرەپ قىلىشتا بىز تەشكىلات رەھبەرلىرى بولۇش سۈپىتىمىز بىلەن، ئادىللىك بولۇش سۈپىتىمىز بىلەن بىز ما نۇقتىغا دىققەت قىلىشىمىز كېرەككەن؟ بۇ ئىتتىپاقلىقنىڭ باشلامچىسى بولۇش ئۈچۈن بىز مانىغا ئەھمىيەت بېرىشىمىز كېرەككەن دەيدىغان، مەيلى سېيىت مۇدىر ئەپەندىمدە بىر پىلان، ئوي بارمۇ؟ چۈنكى بۇ توقۇنۇشلار يېقىندىن بېرى كەسكىنلىشىۋاتىدۇ. ئەلۋەتتە، بۇرۇندا ۋەزىيەت، خەلقئارا ۋەزىيەت، تارىخ، خىتاينىڭ قىلمىشلىرى ۋە مىللىتىمىزنىڭ تەقەززاسى بىزنى بىرلەشتۈرىدۇ. بىز بىرلەشتۈرىمىز دەيدىغان مانداق بىر مۇددىئادا يوقمەن، مانا بىلىڭلار. كىمنىڭ ۋىجدانى بار، كىمنىڭ ئىمانى بار، كىمنىڭ مۇشۇ ھەقتە سەمىمىيىتى بار؟ قاراڭلار، بۇ مىللەت ئۆلۈپ يوقىلىش ئالدىدا بىز نېمىنىڭ تالىشىنى قىلىمىز، ئەي قېرىنداشلار؟ ئاللاھتىن قورقايلۇق. ئىككى كۈنلۈك دۇنيا، ئىككى تال مەنپەئەت. بۇنىڭدىن ۋاز كېچەلەيمىز. مەن شەخسەن ئومۇمىي بىرلىك ئۈچۈن ھەممە نەرسىدىن ۋاز كېچەلەيمەن. يېتەركى ئاشۇ مىللىتىمىزگە بىر قېرىندىشىمىزنىڭكى ئاھۇ-زارىغا دەرمان بولالىساق، ئۇھ دېگۈزەلىسەك، بۇ يېتەرلىك. شۇنىڭ ئۈچۈن سەمىمىيەت ئۇ يالغۇز ئاغزىدا بولمايدۇ. ئېغىزدا بولمايدۇ، ئەمەلىيەتتە بولۇشى كېرەك. مەن ئاۋاي دېدىم يۇقىرىدا. ھەر قانداق بىر تەشكىلاتنىڭكى چاقىرىقى بولسا مەن بارىمەن. باردىم، بۇندىن كېيىن بارىمەن. سايلام قىلسۇن، سايلامدا بىزنى تەكلىپ قىلسۇن. سايلامغا بارىمەن، بېلەتمۇ تاشلايمەن، نامزاتمۇ بولىمەن. باشقىلارمۇ ئۆزىگە ئىشەنسۇن، مىللىتىگە ئىشەنسۇن. بىز چاقىرغان ۋاقتىمىزدا كەلسۇن، ئەزا بولسۇن، نامزات بولسۇن، رەئىسلىككە ئۆزىنى كۆرسەتسۇن، ئوچۇق. خائىن، مۇناپىق بولمىغان ھەممە ئادەمگە بىزنىڭ بۇ باغرىمىز ئوچۇق. بىز مىللەتنىڭ ئىرادىسىدە بىرلىشىمىز. مانداق بىرلىشىش ياخشىما؟ مېنىڭ چاتايلىقىمدا بىرلەش دەيدىغان ما بىرلەشمە بىرلەشكە بولمايدۇ. مېنىڭ كونتروللۇقۇمدا بىرلەش، مېنىڭ يونچۇقۇمدا بىرلەش، مېنىڭ رامكامدا بىرلەش، بۇ بىرلەشمە بولمايدۇ. ئاللاھنىڭ رىزالىقىدا، ۋەتەن مىللەتنىڭ مۇستەقىللىق يولىدا مىللەتنىڭ ئىرادىسى ئاستىدا بىرلىشىمىز دېگەن ئىرادە، مۇشۇنى ئەمەلىيلەشتۈرەلىسە، بىزنىڭ ھېچقانداق بىر بۇنىڭغا قارشى تۇرىدىغان يېرىمىز يوق. ئەگەر تۇرمىساق، بىز مۇناپىققا ئايلىنىمىز ئۇ ۋاقىتتا. قاراڭلار، يەنە دەيمىزغۇ، بۇ مىللەتكە ئىچىمىز ئاغرىسۇن، بۇ مىللەتكە مەرھەمەت قىلايلۇق. ۋەتەندە دۇئا قىلىۋاتقان، ئەي رەببىم، بىزگە ياردەم قىلىدىغانلار يوقمۇ دەپ دۇئا قىلىۋاتقان قېرىنداشلىرىمىزنىڭ دۇئاسىغا بىز ئىجابەت قىلىدىغان بولساق ئەگەر، سەمىمىي بولايلۇق. شۇنىڭ ئۈچۈن بۇنى ئىنشائاللا، بىز ئەمدى تېخى بىرىنچى قېتىم كېلىشىمىز ئامېرىكاغا نەچچە يىل، 7 يىل، 8 يىل كېيىن. سىياسىي، دۇنيانىڭ سىياسىي مەركىزى بۇ يەر، ۋاشىنگتون. مەن نېمىشقا قىممەتلىك بۇ يەرگە كېلىشىمىز؟ بۇ بۇ ئىشىمىزنىڭكى، ۋىزىمىزنىڭ ئېچىلىشىنىمۇ شۇ ئەھمىيەتلىك دەپ قارايمەن. داۋام ۋەتىنىم، مىللىتىم ئۈچۈن قىممەتلىك دەپ قارايمەن. ھازىر بەك ئارتۇق نەرسىنى دېگۈم يوق. نۇرغۇن گېپىم بار. قوزغىغاندا شۇنچىلىك دەرد جىقكى. سىلەرگە پاراڭلاشسام بەلكى 1 سائەت، 2 سائەت ئەمەس، بىر نەچچە كۈن يەتمىگۈدەك دەردىم بار دەيدىغان. ئەمما ھەممىسىنى بىر قېتىم دەپ سىلەرنىڭ كاللاڭلارنى ئاغرىتقۇم يوق. ئاللا خالىسا يەنە كېلىمىز، يەنە بىز بار. ئىنشائاللا بىرلىشىمىز قېرىنداشلار. بىرلەشمەك مىللەت بىرلەشتۈرىدۇ. مىللەتنىڭ ئىرادىسى بىرلەشتۈرىدۇ. ئانا، ئىككى كەلىمە سۆز باركەن. يامان جىق سوئاللار چۈشتى. شۇنىڭ ئۈچۈن مەن ئازراق بىر ئىزاھات بېرىپ ئۆتۈپ كېتەي. بىز بىر-بىرىمىزنى خائىن، مۇناپىق دەپ تورلاردا، ئىنتېرنېتلەردە تىللاشتۇق. دەھشەت زىددىيەت ئەۋجىگە كەتتى. ئەمدى قوبۇل قىلالمايدىغان بىر-بىرىمىزگە بولغان بېسىملەر بولدى. بۇ بىرسى بىزنىڭ سىياسىي تەجرىبىمىزنىڭ تۆۋەنلىكى، ئىككىنچى ئۇيغۇرلۇق نادانلىقىمىزنىڭ. ئۈچىنچى، خىتاينىڭ ئىچىمىزگە كىرىپ، ئارىمىزغا پىتنە سېلىپ، قانداق قىلساق تاتىلاپ چىقىرىپ، ئانىمانى بىلەن ئۇرۇشتۇرىمەن دەپ كېچە-كېچە ئۇخلىماي ماقالە يېزىپ، پالانچى مۇنداق قىلدى، خەلقنى سېتىۋەتتى، پوكۇنچى مۇنداق قىلدى. بۇ يەردە ئۇيغۇرنى سېتىۋەتكەن ھېچقانداق ئادەم يوق. بىز پەقەت شۇ ۋاقىتتا ئۆزىمىزنىڭ سەۋىيەمىز ۋە ئۆزىمىزنىڭ ئىقتىدارىمىز بويىچە مەن يېڭى تۈرمىدىن چىققان، مېنىڭمۇ چاغلىق بىلگەن نەرسەم. ئانىڭدىن كېيىن زادى مەندە تەلەپ بەك يۇقىرى. سېيىتتىمۇ شۇنداق ئۆز ئالاھىدىلىكى تەلەپ يۇقىرى. دولقۇن ئەيسادىمۇ ئۆزىنىڭ ئالاھىدىلىكى تەلەپ يۇقىرى. يەنە بىرسىدىمۇ تەلەپ يۇقىرى. ۋەتەننىڭ ئىچىدىكى نەرسىنى مەيەگە كۆچۈرۈپ كېلىپ، نۇرغۇن نىزا، نۇرغۇن ئىختىلاپلار بولدى. پەقەت بىز مۇشۇنى كەچۈرۈۋەتسەكلا، چوڭ مەسىلە بولمايدۇ. ھەممىمىز ئۇنتۇپ كەتسەك، تۈنۈگۈنكى جېدەلنى، تۈنۈگۈنكى بىر-بىرىمىزگە چاپلىغان بوھتاننى بىر-بىرىمىز كەچۈرۈۋەتسەكلا، بوينىمىزغا ئالساقلا، بىز بىر-بىرىمىزنى قۇچاقلاپ ئىتتىپاقلاشساقلا، ئارىلىقتىن قۇسۇر ئېيتىپ دەيدىغانلار ھېچكىم چىقىرالمايدۇ. بۇ خۇدايىم بۇيرۇسا، پات ئارىدا سېيىتنىڭ بۇ يەرگە كىرىشى، بىز سېيىتنىڭ نېمە ئۈچۈن كىرگۈزۈلمىگەنلىكى ياكى سېيىتنى قانداق، بۇنىمۇ بىز بۇندىن كېيىن ئوتتۇرىغا قويۇپ چاتىقىمىز يوق. بولدى، ئۆتۈپ كەتتى. ئامېرىكا ئەكىردى ھەممە ئىشلارنى. زادى قانداق قىلساق بىر قۇسۇر ئىزدەپ پالانچىنى. ئەي، مەن مۇنداق بىر گەپ قىلاي. باياتىن دېدىڭلار، رابىيە خانىم مۇنداق قىلىپ بەردى، ئانداق قىلىپ بەردى. مەن ئەمەس، مۇشۇ قۇرۇلتاينىڭ ئىچىدىكى ھەممە ئادەمنىڭ ئارتۇقچىلىقى بار، كەمچىلىكى بار. ھەممىمىزنىڭ ئارتۇقچىلىقى بار، كەمچىلىكى بار. زادى ئاشۇ كەمچىلىكنىڭ ئۆزىگە ئېسىلىۋالساق، بىز ئۇنچىلا سەۋىيەلىك ئەمەس. مەسىلەن، ئىندىجېنەس پىپل دېگەن توغرۇلۇق مۇشۇ بولۇۋاتقان جېدەللەر شۇنداق جىق. بىز شۇ ۋاقىتتا ئىندىجېنەس پىپل دېگەننىڭ نېمىلىكىنى ئۆزىمىز ئۇقمايمىز. مەنمۇ تۈنۈگۈن تۈرمىدىن چىققان. ھەتتا بىزنىڭ ئىنگلىزچە ئوقۇغانلارمۇ شۇنىڭ يەنە بىر ئاتالغۇسى باركەن، يەنە بىر ئاتالغۇسى باركەن. ئۇنى ئاشۇ بىر-بىرىمىزنىڭ بېشىغا كالتەك قىلىپ ئېتىپ، ئۇرۇپ، تىللاپ، رەسا ئۇنداق قىلىشنىڭ ھاجىتى يوق. ئوڭشىساقلا بولىدۇ. ئارىمىزدا ئوڭشىپ، بىر-بىرىمىزنىڭ مۇناسىۋەتنى ياخشىلاپ، بىر-بىرىمىزنى كەچۈرسەكلا بولىدۇ. مەن قەتئىي كەچۈرمەيمەن دېگەن. باياقى ۋەتىنىم تور بېتىنى دەپ ئۆتۈپ كەتتى، كىملەرنىڭ باشقۇرغىنى. شۇلاردىن بىر-بىر ئۆچ ئالىمەن دېگەن ئادەممەن. لېكىن ھازىر مەن ئۇنىڭدىن ئۆتتۈم. ئۆچ ئالمايمەن، كەچۈردۈم. تۈنۈگۈنگىچە بارتى خاپىلىقىم. يەنە ئويلىدىم، ۋاي ئۇنداق قىلسام بولمايدۇ دېدىم. خۇدايىم نىيىتىمىزنى قىلىپ سېيىتىم تۇرۇپ كەلدى. بىز بىر-بىرىمىز بىلەن قۇچاقلىشىمىز، ئىتتىپاقلىشىمىز، ھەمكارلىشىمىز، كەچۈرىمىز. پەقەتلا بىر-بىرىمىزنى كەچۈرسەك، خىتايغا بولغان بىرلىكىمىز بولسا، ھەممە ئىش مۇشۇ ئەمەلگە ئېشىپ كېتىدۇ. مېنىڭ ئاخىرقى سۆزۈم مۇشۇ، شۇ. ئەمدى قاپ قالغان يەرلىرى بولسا ئۆزۈڭلار. رەھمەت. ھەممىڭلارغا رەھمەت. ئاللا رازى بولسۇن. بىر ئوپچە رەسىم چۈشۈپ قويۇپ، قېرىنداشلار، خاتىرە بولۇپ قالسۇن. بولدۇق، قېرىنداشلار. ئەسسالامۇ ئەلەيكۇم. ياخشىمۇ قېرىنداش؟ نەق مەيدان قىلىۋاتقان. بوپتۇ قېرىنداشلار، بۈگۈن مانا قولامدا تۇتۇپ تۇرۇپ نەق مەيدان قىلدىم. قوللىرىم بەك ئاغرىپ كەتتى، راست گەپ قىلسام. سېيىت ھاجىم ئاكام كەپتۇ، خوش بولدۇق. ناھايىتى ياخشى سوئاللارغا جاۋاب بەردى. كۆڭلۈمدىكى بىر قىسىم تۈگۈنلەرمۇ يېشىلدى ئەمدى. چۈنكى ئەينى ۋاقىتتا سېيىت ھاجىم ئاكامنى سۈرىيەگە ئادەم سالدىكەن، سۈرىيەگە ئادەم سالغان دېگەن ئاشۇ بۆھتان سەۋەبلىك مەنمۇ سېيىت ھاجىم ئاكام ئوتتۇرىمىزدا زىددىيەت پەيدا بولغان. مۇشۇنداق مەندىن ئىبرەت ئېلىڭلار قېرىنداشلار، ئالدىراپ بىر ئادەملەرنىڭ يالغان ياۋىداق گەپلىرىگە ئىشىنىپ كەتمەڭلار. ئىتتىپاقلىق ھەممىدىن مۇھىمكەن. ئەسلى مەنمۇ بۈگۈن نۇرغۇن سوئاللارنى سوراي دەپ ئويلىغانتىم، لېكىن بۈگۈن كەيپىيات ياخشىكەن، كەيپىياتنى بۇزغۇم كەلمىدى، ۋاراڭ-چۇرۇڭ قىلغۇم كەلمىدى. ئاخىرىدا مېنىڭكى ئۇيغۇر قېرىنداشلاردىن ئۈمىد قىلىدىغىنىم، سېيىت ھاجىم ئاكام كەپتۇ مانا ئامېرىكىغا. بولسا تۈركىيەدىكى دەرنەك قۇرغان، تەشكىلات قۇرغان باشقا باشلىقلارمۇ كەلسۇن. ئامېرىكا خەلقى، ئامېرىكىدىكى پۈتكۈل ئۇيغۇر خەلقى سىلەرنى قوش قوللاپ قارشى ئالىدۇ. قولىمىز كۆكسىمىزدە. مانا. مانا. ماقۇل، مەن باراي. بولدى، قېرىنداشلار، ئاللاغا ئامانەت ئەمىسە، ئاللاغا ئامانەت.